Go ahead. ሰላማት ወመርሓባ ንኹሉ። እንኳዕ ደሓን መጻኹም። ኣብዚ ሩም ትሳተፉ ዘለኹምን ኣብ ኦንላይን ከኣ ፌስቡክ ትከታተሉ ዘለኹም፣ እንኳዕ ናብ ሓዳስ ዓርቢ ከኣ ኣብ ደጊሙ ኣራኸበና። ጋሻና ዓብዱራዝቅ ስዒድ፣ እንኳዕ ደሓን መጻኻ። ሎሚ መንእሰይ ዓብዱራዝቅ ስዒድ ጌላዋይ ሓደ ኣገዳሲ ኣርእስቲ ሒዙልና መጺኡ ኣሎ። እቲ ርእስቲ ዘተ ኣብ መንጎ መንእሰያትን ሓይልታት ተቃውሞን። ኣይ ቲንክ እዚኣ ጽብቕቲ ርእስቲ እያ፣ ምኽንያቱ እዚ ኒው ጀነሬሽን ኣብዚ ቃልሲ ብናህሪ ዝኸይድ ዘሎ ምስቲ ዝጸንሐ ነባር ተቃዋማይ ቁሩብ ተፋናቲቱ እዩ ዝቃለስ ዘሎ። ኣብተን ውድባት ይዓስል የለን። ኢንሻላህ ዘቀራርብ ናብ ዝዓበየ ጽምዶ ናይ መንእሰያትን ናይ ሲኒየር ተቃወምትን ዘቀራርብ ሓሳብ ሒዙ መጸና። ዓብዱረዛቅ፣ ካብ መጀመርያ ጀሚርካ ስጋዕ መወዳእታ ነብስኻ ባዕልኻ ኢኻ ከተላልያ። ናተይ ቁርጽራጽ ካይከውን። ብርግጽ፣ ኩሉ በቃ ካብ ዝተወለድካሉ ከባቢ ጀሚርካ፣ ጉዳይ ትምህርትኻ፣ ኣብ ቃልሲ ዝተሳተፍካሉ ግዜ፣ ክሳብ እዛ ሕጂ ዝሪኣ ዘለኻያ ግዜ ኣብ ምንታይ ትነጥፍ ኣለኻ? ባዕልኻ ኣላልየና፣ ወቲ መድረኽ ንዓኻ እዩ፣ ትፈደል። السلام عليكم ورحمة الله وبركاته. نرحب بالأستاذ عبد الرازق سعيد جليواي، وإن شاء الله حيخاطبنا في ندوة بعنوان منصة حوار بين الشباب وقوى المقاومة. فمرحبا بكم ومرحبا بالجميع داخل المنصة وفي البث المباشر. تفضل عبد الرازق. شكرا، شكرا أستاذ أبو ناصر والأستاذ معاشو. في البداية، يعني، تحية طيبة لكما ولكل المناضلين والمشاهدين. حقيقة ده شرف عظيم أن أكون موجود اليوم في هذا اللقاء، وأنه أتحدث باسم الشباب، وفي أوجه التقارب ما بين الشباب وقوة والتنظيمات السياسية، يعني. فصراحة أنا، يعني، من ناحية فخور جدا أن أكون موجود معاكم، ومن ناحية أخرى برضو ما أشوف نفسي أهلا ما بين أنه أتقدم المناضلين الشرفاء اللي قدموا حياتهم كلها من أجل الوطن. وأنا، يعني، كل الحب والاحترام والتقدير لكل ما بذلوه في مسيرتهم الطويلة. فصراحة أنا فخور أن أكون موجود معاكم. وأكرر برضو أنه اللقاء اليوم اللي حيكون هو حيكون وجهة نظري كشاب، يعني، عنده تجربة بسيطة جدا. بالمقابل، يعني، أنا جاي عشان أستفيد أكثر صراحة. فاللقاء هذا إن شاء الله حيكون تعبير عن الشباب ووجهة نظر الشباب من خلال خبرتي البسيطة جدا في ال15 سنة اللي فاتت. فأتمنى إن شاء الله أنه يكون لقاء ودي. وفي الأول والأخير صراحة أنا زي ما قلت جاي عشان أستفيد أكثر من الآراء بتاعهم. فشكرا مجددا على الفرصة. تعريفا بنفسي، أنا عبد الرازق سعيد قليواي، عبد الرازق سعيد عبد الله قليواي. اتولدت في مدينة كرن وتربيت في مدينة كرن ودرست بها كل المراحل، ومنه زيي وزي الشباب اتجهت إلى الغربة، بعد معاناة طبعا في داخل إريتريا إلى الغربة، وعشت في السودان لفترة قصيرة جدا، ودرست أيضا في السودان، وبعدها انتقلت إلى سويسرا، ككل الشباب عن طريق البحار إلى أوروبا. جيت سويسرا في عام نهاية 2006، واستقريت في سويسرا. وفي سويسرا يعني أعتبر نفسي أنا من ضمن الكوكبة الشبابية اللي أسست الحراك الشبابي، وإحنا كنا من ضمن، يعني أنا من ضمن المجموعة اللي أسست الحراك الشبابي في سويسرا قبل ثورة الربيع العربي حتى يعني. وبعدها من ضمن المؤسسين لحركة الشباب الإريتري للتغيير في سويسرا، وما زلت لحد الآن عضو قيادي في الحركة. ده تعريف بسيط لشخص الضعيف يعني. ኣቡ ናስር ممكن ትተርጅሞ ዋላ ባዕልኻ ኢኻ ዓብድረዛቅ ትርጉሞ? ኦኬ፣ ባዕለይ ክትርጉሞ እሞ ክፍትን እየ። መጀመርታ ሎሚ ነዚ ዕድል እዚ ዝሃብኩኒ ብጣዕሚ እየ ዘመስግን። ብፍላይ ንግሩፕ ዘተ ኣብ ዋትሳፕ፣ ከምኡ እውን ንኣዳላዊ ኡስታዝ ኣቡ ናስር ብጣዕሚ እየ ዘመስግን። ከምቲ ትፈልጥዎ፣ ከምቲ ዝበልክዎ እውን ታሪክ ዘለዎም ተጋድሎ እዮም ሎሚ ምሳና ዘለዉ ኣብዚ። ኣነ ከዓ ከም መንእሰይ ኣብዚ መፂአ ቅድሚኦም ብዛዕባ ጉዳይ ናይ መንእሰይን ውድባትን ክዛረብ ብጣዕሚ ሓጎስ እዩ ዝስምዓኒ። ነዚ ዕድል እዚ ከዓ ዝሃብኩኒ ብጣዕሚ እየ ዘመስግን። ዝያዳ ከዓ ክመሃር እየ መፂአ ዘለኹ እምበር ከምህር ኣይኮንኩን መፂአ ዘለኹ ሎሚ ማለት እዩ። ስለዚ ዝተፈላለየ ጀነሬሽን ስለ ዝኾንና ኣብ ሓደ መንገዲ ክንራኸብ መታን ኢለ መፂአ ዘለኹ። ስለዚ ብጣዕሚ እየ ዘመስግን። ኣነ ከም ዓብዱራዝቅ ነፍሰይ ከፈልጥ እንተ ደኣ ኮይነ፣ ኣነ ዓብዱራዝቅ ሰዒድ ጊላዋ ይበሃል። ኣብ ከረን ተወሊደ፣ ኣብኡ ዓብየ ማለት እዩ። ኣብኡ እውን ተማሂረ። ሽዑኡ ከም ኩሉ መንእሰይ ኤርትራ ካብ ኤርትራ ንስደት ኣምሪሐ፣ ኣብ ሱዳን እውን ውሑድ ዓመታት ተቐሚጠ፣ ኣብኡ እውን ትምህርቲ ቀፂለ። ሽዑ ከዓ ከም ኩሉ መንእሰይ ኤርትራዊ ብባሕሪ ናብ ኤውሮጳ መፂአ ማለት እዩ። ኣብ መወዳእታ 2006 ከባቢ ናብ ስዊዘርላንድ ኣትየ። ኣብ ስዊዝ ምስ መፃኹ ከዓ ካብቲኦም ቀንዲ መንእሰያት ንምንቅስቃስ ናይ መንእሰያት ዝጀመርኩ ኣብ ስዊዝ እየ ማለት እዩ። ከምኡ እውን ምንቅስቃስ ኤርትራውያን ንለውጢ ኣብ ስዊዘርላንድ ትብል ሓደ ካብቲኦም ነዚ ምንቅስቃስ እዚ ዝመስረቱ እየ። ክሳብ ሎሚ ከዓ ኣባል ናይ ኮሚተ ኮይነ ይሰርሕ ኣለኹ ማለት እዩ። Thank you. ናብቲ ኣጀንዳ ቀጥታ ክትቅፅል ትኽእል ኢኻ ሓጂ ዓብድረዛቅ። تمام. طيب، أنا حرجع الآن. طبعا أنا يعني حاولت بقدر الإمكان أنه أحدد ثلاثة نقاط، واللي هي التحديات اللي بتواجه الشباب، عشان حتى نعرف الإشكالية اللي موجودة في الشباب وما يعانيه الشباب. والنقطة الثانية هي يعني عزوف الشباب عن التنظيمات السياسية أو عدم انخراطه في التنظيمات السياسية. والنقطة الأخيرة إن شاء الله حتكون التقارب ما بين التنظيمات السياسية والشباب. فطبعا زي ما احنا كلنا بنعرف، لابد من أن تشخيص القضية عشان نقدر نلقى لها حل يعني. فالتحديات اللي بتواجه الشباب هي تحديات كبيرة وكثيرة جدا. وأنا أبدأ ممكن بالظروف اللي موجودة في داخل أريتريا. الشاب الأريتري يعني من ما يولد في أريتريا بيمر بظروف صعبة جدا ويعاني، ويلقى نفسه أنه ما عنده أمل أصلا في أنه يستمر حياة طبيعية، لأنه حياته تكون مربوطة بأنه يكون يعني، آسف للكلمة هذه، ولكن عبد للنظام اللي موجود في أريتريا. لأن الشاب في أريتريا ما يملك نفسه ولا يملك مستقبله، وده هو السبب الرئيسي أنه حتى الشباب أصبح يفكر في اللجوء والهروب من داخل أريتريا. فبالتالي الوضع اللي موجود في داخل أريتريا، الظلم الواقع في الشباب بالتحديد، والقمع اللي موجود، يعني له تأثيرات كبيرة جدا وحتى لو رجعنا إحنا الآن في نقاط إن شاء الله أنا حأذكرها، ولكن حتى التأثيرات بعد ما يطلع الشاب بتكون مستمرة معاه وملاحقاه لسنين طويلة جدا يعني. وده قاعد يأثر حتى بعد ما الشاب يطلع، والنقطة هذا حنجيها يعني. إضافة إلى ذلك، بعض الظروف السيئة اللي موجودة في داخل إريتريا، بعد ما يخرج من إريتريا أيضا في ظروف أحلك منها وأصعب منها تواجهه في طريق الهجرة. أولا الخروج من إريتريا، إضافة إلى العبور الصحراء، والأوضاع اللي بيلقاها في دول الجوار، أو في سيناء، الأوضاع اللي يتعرض لها، المآسي في الصحراء وفي ليبيا، وبعدها وصولا إلى إيطاليا عن طريق البحر. ودي لها تأثيرات كبيرة جدا، لأن الممارسات اللي بيتعرض لها الشاب يعني ممارسات صعبة جدا. يعني أنا لما الآن أرجع وأتذكر الواحد مر بشنو، صراحة الظروف صعبة وسيئة جدا، الإنسان الطبيعي ما يتحملها يعني. الآن إحنا لما نتناقش فيها، ما زي ما الواحد بيعيشها ويشوفها يعني. فنتائجها بتكون صعبة جدا، وفي جزء كتير من الشباب طبعا يفقدوا أرواحهم ويتعرضوا إلى تعذيب وانتهاكات على كل المستويات يعني. فدي لها طبعا تأثيرات جانبية في شخصية الشاب الإريتري. والإنسان من طبعه، يعني إحنا الآن زي ما إحنا شايفين في دول الغرب، الإنسان لما يتعرض لأشياء بسيطة ممكن توصله لمرحلة انتحار في الدول المتقدمة هذه. ولكن الممارسات اللي بتتمارس في الشاب الإريتري في داخل إريتريا، واللي تلاحقه حتى بعد ما يخرج، يعني طريق الهروب من إريتريا إلى وجوده في السودان أو أثيوبيا أيا كان، ومنه أو اليمن، عن طريق البحر الأحمر أيضا، إضافة إلى الصحراء ويعني الصعوبات اللي واجهها في الصحراء، وبعدها البحار. يعني أنا شخصيا كعبد الرازق عندي تجربة، يعني من التجارب اللي يمر بها أي شاب إريتري، أنه لما كنت جاي، أنا أصلا 2005 تحركت من ليبيا عشان أمشي إيطاليا، وحصلت مشكلة في المركب، ولمدة 5 يوم أنا كنت تايه في البحر. وبعد ذاك رجعت إلى إيطاليا، عفوا، إلى ليبيا، ومن ليبيا تم إبعادي للسودان، وبعدها رجعت مرة ثانية. فالقضية أنا عاوز أقرب يعني للمشاهد أو المناضلين اللي موجودين معانا عشان يعرفوا المعاناة اللي احنا قاعد نعانيها كشباب، هي معاناة كبيرة جدا. وصراحة يعني نتائجها اللي احنا قاعد نشوفها حتى في التصرفات الغير لائقة ممكن موجودة الآن في الشباب يعني. فالظروف القاسية هذه من الطبيعي أنه حتولد شاب يكون قاسي في تعامله، في أسلوب حياته، ويكون عنده أصلا مشاكل يعني. وده طبعا له جوانب يعني سلبية كبيرة جدا في العامل النفسي. يعني أنا أتذكر في عام 2000 وتقريبا و15 لو ما نسيت، في جامعة بازل السويسرية عملوا دراسة ولقوا أنه أغلبية الشباب الأريتري اللي بيجي عن طريق البحر تقريبا 80% عنده مشكلة نفسية. فبالتالي دي بتأكد فعلا الإشكاليات اللي قاعد تواجه والصعوبات والضغوطات اللي قاعد تواجه الشاب. فعشان كده يعني احنا لما نشوف الشاب الآن في المستوى اللي هو موجود فيه، لابد من أنه نعرف الضغوطات اللي هو مر بها في الفترة اللي فاتت في داخل أريتريا وبعد ما خرج من أريتريا. ودي طبعا لها تأثيرات حتى في مستقبل أريتريا كدولة، لأنه إحنا ما قاعد نتكلم الآن مثلا في الشباب اللي قاعد يخرج من أريتريا بس، لأنه في مشاكل برضه حتواجهنا في كيفية ممكن إعادة يعني هذا الشاب عشان حتى نستفيد منه في داخل أريتريا، لأنه الآن أريتريا أصبحت يعني شبه خالية من الشباب. والشباب اللي موجود في خارج إريتريا واللي عايش في الغرب بالأخص، إذا كان يعني حتى مستقبلا لو ما لقينا حلول إنه ممكن كيف يكون في يعني عودة طوعية له عشان الاستفادة منه في داخل إريتريا، دي برضو حتكون فيها إشكالية. إضافة إلى الإشكاليات اللي موجودة هذه، بعد ما يطلع يكون عنده في رأسه أو في التفكير اللي عنده على المعارضة الإريترية أو التنظيمات الإريترية، هو أثناء ما هو موجود في إريتريا بيكون دائما سمع كلام غير اللي موجود في الواقع. يعني في إريتريا النظام يحاول بقدر الإمكان يشوه صورة المناضلين وصورة التنظيمات السياسية، ويدخل في مخ الشاب أن التنظيمات هذه أصلا يعني تنظيمات تتعامل مع دول غربية من أجل مصالح فردية، وأن التنظيمات هذه بتبيع أريتريا، وهذا الكلام اللي احنا كنا بنسمعه. يعني هذه التنظيمات ما تهتم بأريتريا، هذه التنظيمات تتعامل مع الويانة زمان طبعا، هذه التنظيمات تتعامل مع أمريكا، وهذا طبعا يعني بيخلي الشاب حتى في توهان. فلما يخرج من أريتريا بيكون عنده صورة معينة. في جانب برضو أنه ديل هدفهم هم أنه إسلاميين هم، ديل همهم هم هو اللغة العربية أو عاوزين يعملوا الدولة دولة عربية. يعني النظام يحاول بقدر الإمكان يشوه صورة المعارضة، بحيث أن الشاب لما يخرج في أريتريا ما يكون عنده أي علاقة مع التنظيمات السياسية ويبعد. فدي إشكاليات برضو موجودة. الشيء الثاني اللي موجود، الانقسامات اللي موجودة في الساحة الأريترية. يعني الشاب لما يجي بيلقى في انقسامات موجودة في الساحة الأريترية على مستوى يعني التنظيمات السياسية. يعني في تنظيمات كثيرة في الساحة، وصراحة يعني ده من جانب الواحد لما يفهم حتى معنى الديمقراطية بيعرف أن كثرة التنظيمات هي ضمان للديمقراطية. يعني كل ما تكثر تنظيمات كل ما تكون في فرصة أن البلد يكون فيه ديمقراطية، وعكس ذلك هو ما موجود في أريتريا. يعني اليوم في أريتريا عشان ما في تنظيمات سياسية موجودة الناس قاعد تعاني يعني، ولكن بالمقابل لو كان في فرصة لتنظيمات سياسية كان الوضع ما يكون بهذا الشكل. والنظام زي ما انتم عارفين قفل الباب هذا من بداية التحرير يعني. أضيف إلى ذلك أن النظام يحاول بقدر الإمكان يعني يبعد الشباب بالتخويف أيضا عن طريق تهديد الأسر، عن طريق دفع غرامات مالية، يعني لمن خرجوا من أريتريا، إضافة إلى أنه يحاول بقدر الإمكان أنه يتابع تحركات الشباب ويعني يوصل رسائل تهديدات عن طريق السفارات اللي موجودة، عن طريق أجهزته الأمنية اللي موجودة في الخارج. وده طبعا يدخل حتى الرعب في أريتريا، لأنه يعني أي شاب الآن مثلا لو أخذنا مثال أي شاب جاي من أريتريا، وده كثير أنا بسمعه كمان في النقاشات، بيقول لك واحد يا أخي هو يكون طالع من أريتريا له 10 سنة، فيقول يا أخي أنا ما زلت أحلم مرات بالليل، يعني في أيام بيجوني في الحلم وكنت بجري يعني. فده بيوريك أنه مستوى الخوف واصل لدرجة كيف في الشاب الأريتري. فالتأثيرات دي تأثيرات كبيرة جدا. إضافة إلى ذلك زي ما قلنا الانقسامات اللي موجودة في الساحة على مستوى السياسي من تنظيمات سياسية من منظمات مدنية، دي برضو لها تأثيرات كبيرة جدا، لأن الشاب بيقول لك يا أخي أنا يعني أتجه وين ما أعرف. تركيبة التنظيمات السياسية في حد ذاتها، وده كله طبعا أسباب هو. والأكبر من كده البعد الجغرافي. البعد الجغرافي بيلعب دور كبير جدا، لأنه كل ما الإنسان يكون بعيد، في مثل بالعربي بيقول لك كل ما هو بعيد عن العين يكون بعيد عن القلب يعني. فكل ما الإنسان يبعد من أريتريا أكثر كل ما الاهتمام يكون أقل. إضافة إلى ذلك الظروف في حد ذاتها، يعني الواحد كشاب لما يخرج هو عاش في معاناة وعارف أن أسرته عايشة في معاناة، فهدفه يعني أنه يوفر بقدر الإمكان يعني ظروف معيشية أحسن لأسرته، ما يفكر بأنه هو يغير الواقع اللي موجود في إريتريا، بل هو يغير في أنه يحاول، يفكر في أنه يغير واقعه هو فقط في خلال أسرته. وده طبعا لها جوانب كثيرة سلبية أيضا، لأنه كلما الإنسان يعني تفكيره بيكون ضيق في مستوى أسرة معينة فقط، في أسرته فقط، فعشان يطلع من الإطار ده في إطار أنه يساعد الشعب أو في إطار الدولة، بيحتاج برضه لوقت. وبعد كده طبعا يحاول يدخل في مسألة الاندماج حتى في دول الغرب يعني، ودي برضه بتأخذ زمن. فبالتالي الأسباب هذه بتعمل إشكالية فعلا في عقل الشباب. ولما يكون في حتى عمل بتكون في إشكالية، لأنه ما تكون في رؤية واضحة جدا. فالساحة الأريترية، الساحة الشبابية بشكل عام، فيها مشاكل كبيرة جدا، انقسامات موجودة على مستوى مناطق، على مستوى ديانات، على مستوى مدن. فالإشكالية هذه لها تأثيرات كبيرة جدا. فالشاب بيكون دائما يعني عايش في توهان حتى مع نفسه، حتى هو ذاته ما يكون عارف ماشي وين. ودي طبعا من ضمن الإشكاليات اللي قاعد تواجهنا. فبالتالي أنا أشوف أن النقاط هذه هي من ضمن النقاط الأساسية. حاولت بقدر الإمكان أنا أختصرها عشان نحاول ممكن نشرح فيها أكثر أو نتبادل فيها الآراء أكثر في المداخلات إن شاء الله يعني. ብትግርኛ ትርጉም ክፍትን እየ ነዚአን ነጥብታት ዝጠቕሰን ዝነበርኩ። እሱ ከዓ እቲ ብፍላይ ኣነ ንኣብነት ኣብ ሰለስተ መቒለየን ኣለኹ። ከምቲ ዝበልኩ እቲ ኩነታት፣ እቲ ብድሆታት ንመንእሰያት ዘጋጥም ዘሎ፣ ከምኡ እውን ዘይምቅርራብ ኣብ ማእኸል መንእሰያትን ውድባትን ዝኸውን ዘሎ ምኽንያት እንታይ እዩ? ሳልሰይቲ ከዓ ከመይ ጌርና ንዚ ዘተ ንገብሮ ዘለና ኣብ ማእኸል መንእሰያትን ውድባትን ዘቀራርብ ይኸውን ማለት እዩ። እቲ ነጥብታት ሲ ንዚ ጉዳይ እዚ ክንሰርሓሉ ዝግብኣናስ እንታይ እዩ ዝብል ኣብ ሰለስተ መቒለ ኣለኹ ማለት እዩ። ሕጂ ኣብቲ ጉዳይ ናይ መንእሰያት ክንርኢ እንተ ደኣ ኮይንና፣ መጀመርታ እቲ መንእሰይ ኣብ ኤርትራ ንኣብነት መንእሰይ ኮንካ ክትነብር፣ ከምቲ ኩሉ ሰብ ዝፈልጦ፣ ዳርጋ ብዙሕ ሰባት ኣለዉ። ንኣብነት ኤርትራ ምስ ሳውዝ ኮርያ ክሳይ ገብርዋ። ኣነ ግን ብናተይ ርእይቶ፣ ዋላ ብቐዳማይ እውን ምስ ሓደ ዛረብ ነይረ፣ ኣብ ሳውዝ ኮርያስ ውልቃዊ ሰብ ኮይንካ ክትነብር መሰል ኣለካ፣ ከም መንእሰይ ማለት እዩ። ኣብ ኤርትራ ግን ወላ ውልቃዊ ሰብ ኮይንካስ ናብራኻ ክተመሓዳድር መሰል የብልካን። ስለዚ እቲ ኩነታት ኣብ ኤርትራ ዘሎስ ንዕኡ ዝመስል እውን ኣብ ካልእ ሃገር ኣሎ ክብል ኣይክእልን እዩ። ሕጂ እንታይ ክብል፣ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ሲ ኩልና ጽቡቕ ጌርና ንፈልጦ ኢና። እቲ መንእሰይ ኣብ ኤርትራ ንኣብነት ጸገማት ኣብኡ ዝረኽቦ ቀሊል ጸገም ኣይኮነን። እቲ ንዕኡ ዘጋጥሞ ነገራት ሲ ዓቢ ዝኾነ ሽግራት እዩ። ነፍሲ ወከፍ መንእሰይ ኣብ ካልእ ዓለም እውን ኣብ ካልእ ሃገራት ክሕልፎ ዘይኽእል እዩ። ብፍላይ ሕጂ ክንሪኦ እንከለና ኣብ ኤርትራ ሓደ መንእሰይ ክውለድ እንከሎ ካብ ዝውለድ ክሳብ ካብቲ ሃገር ዝወፅእ ከም ባርያ ኮይኑ እዩ ዝነብር። ስለዚ እዚ ንባዕሉ እቲ መንእሰይ ፊውቸር ከም ዘይብሉ እዩ ዝኣምን፣ መጻኢ ከም ዘይብሉ ብኤርትራስ ይኣምን እዩ። እቲ ናቱ ዕላማ ከዓ ምውፃእ፣ ከመይ ጌርካ ካብ ኤርትራ ትወፅእ ጥራሕ እዩ ዝኸውን። ስለዚ እቲ ኩነታት ኣብኡ ዘሎ፣ እቲ ጸቕጢ ኣብ ኤርትራ ዘሎ ንሓደ ሰብሲ ጥዑይ ዘይኮነ ትንኩፍ ዝኾነ ኣብ ርእሲ ሰብ እዩ ዘውፅእ ዘሎ ማለት እዩ። እዚ ጉዳይ እዚ ንኣብነት እንተ ደኣ ርኢና ኣብ ውሽጢ ኤርትራ እቲ ኩነታት ጥራሕ ዘይኮነ፣ ዋላ እቲ መንእሰይ ካብ ኤርትራ ክወፅእ እንከሎ ስግሪ ዶብሲ እቲ ንዕኡ ዘጋጥሞ ዘሎ ጸገማትሲ ከቢድ ነገር እዩ፣ ቀሊል ነገር ኣይኮነን። ዋላ ካብ ኤርትራ ወፂኡ ንኣብነት ብሰላም ይነብር እንተ ደኣ ዝኸውን ምናልባሽ ሓደ ፖዚቲቭ ነገር ምተጸበና ነርና። ጸገም ዘሎ ግን ካብ ኤርትራ ወፂኡ ኣብ ዓቢ ዝኾነ ሽግር እዩ ዝወርድ። ንሱ ከዓ እቲ ንዕኡ ዘጋጥሞ ኣብ ሰሃራ ይኹን ኣብ ሲናይ ይኹን ኣብ ባሕሪ ይኹን ኣብ ኩነታት ኣብ ሊብያ ዘሎ ንኣብነት ኣብ ሱዳን ዝሕልፎ ኣብ በዓል ኢትዮጵያ ዝነበረ ኣብ የመን ዘሎ ብኩሉ ገራ ኣብቲ ቦታ ክንርኢ እንከለና ካብ ሕማቕ ናብ ሕማቕ እዩ ዝኸይድ። እዚ ኩሉ ኩነታት ንባዕሉ ንኣእምሮ ዝትንክፍ እዩ። ዋላ እቲ መንእሰይ ሕጂ እውን ኣብዚ ኣብ ኤውሮጳ በፂሑ ንኣብነት ክንሪኦ እንከለና ዋላ ካብዚ ዘለዎ እውን ንላዕሊ ሕማቕ እንተ ደኣ ኮይኑ ክንፅበዮ ዘለና ነገር እዩ። ለኣኑ እቲ እሱ ዘሕልፎ ዘሎ ኩነታት ሲ ቀሊል ኩነታት ኣይኮነን። ንኣብነት ኣነ ሕጂ ከም ኤግዛምፕል ጠቒሰ ነይረ ብዓረብ፣ ኣነ ንኣብነት ከም ዓብዱራዝቕ ሓደ ካብቲኦም ብባሕሪ ዝመጻኹ እየ። ካብ ሓሙሽተ መዓልቲ ባሕሪ ጠፊእና ኢና። ሽዑ ናብ ሊብያ መሊሶምና፣ ካብ ሊብያ ከዓ ንሱዳን መሊሶምና ካልኣይ ግዜ መፅእ። ሕጂ ኣነ ንባዕለይ ክዝክሮም ከለኹ እቲ ኩነታት ሲ ኣብኡ ዘጋጠመ ክሳብ ሰባት ዝሞቱ ኣለዉ። ሕጂ ክሪኦም ከለኹ ከምዚ ፊልም ኮይኑ እዩ ዝስምዓኒ። ዋላ ንነፍሰይ ይሓትት እየ፣ ክንድዚ ዝኸውን መረራ ኢና ኣሕሊፍና። ሕጂ እዚ ኩሉ እንታይ ዝገብር? ሓደ ሰብ ሲ እዚ ኩሉ ኩነታት ኣሕሊፉ ናብዚ ክመጽእ እንከሎ እውን ንመጀመርታ እሱ ዝደልያ ኣነ ከመይ ገይረ ብሰላም ይነብር እዩ ዝፍትሽ። ስለዚ እቲ ኩነታት ንባዕሉ ንመንእሰያት ዘጋጥም ዘሎ ኣብ ውሽጢ ኤርትራ ይኹን ኣብ ደገ ይኹን ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ኩነታት ንሕና ከም መንእሰያት ኤርትራ እውን ተቐቢልናዮ ምስኡ ከም ኖርማል ወሲድናዮ ንነብር ዘለና ኣብ ካሊእ መንእሰያት ወሪዱ እንተዝኸውን ኣይምተቐበልዎን ነይሮም ማለት እዩ፣ ወይ ኣብ ህልቂት ምበፅሑ ነይሮም። ንኣብነት ሕጂ ኣብዚ ዌስት ሃገራት ክንርኢ እንከለና ብዙሓት ሰባት ኣለዉ ነፍሶም ዝቐትሉ ብናእሽቱ ነገራት ማለት እዩ። ሕጂ ምስኡ ክተዛምዶ እንከለኻ ሲ ቀሊል ዘይኮነ ነገራት ኢና ኣሕሊፍና። እሱ ጥራሕ ዘይኮነ ዋላ ካብ ኣብ ኤውሮጳ ምስ በጻሕና እውን ብዙሕ ብድሆታት ኣሎ ኣብዚ እውን ዘጋጥመና ማለት እዩ። እሱ ከዓ እንታይ እዩ? ንኣብነት ካብ ኤርትራ ከይወፀ እንከሎ እቲ መንእሰይ ኣብ ርእሱ ኩሉ ግዜ እቲ ስርዓት ዘእተዎ ነገራት ኣሎ። ንኣብነት እዚአን ውድባት እዚአን ሲ ሸየጥቲ ሃገር እየን፣ እዚአን ውድባት እዚአን ኤርትራ ዘይውክላ እየን፣ ኤርትራውያን ከማን ኣይኮኑን፣ እዚኦም ገሊኦም እቲኦም ኣስላም ጅሃድ እዮም፣ እቲኦም ክርስትያን ዓጋመ እዮም፣ ቀደም ማለት እዩ ሰላም ከይገበረ እንከሎ። ሕጂ እቲ መንእሰይ ንባዕሉ ብዙሕ ዝተፈላለየ ሓሳባት እዩ ሒዙ ዝወፅእ ካብ ኤርትራ። ምስቲ ፍርሒ ምስቲ ፀገማት ዘለዎ ከዓ ኣብዚ ምስ መፅአ ከመይ ገይረ ኣነ ብሰላም ይነብር ጥራሕ ዝብል ሓሳብ እዩ ዝህልዎ። ናብኡ ጥራሕ እዩ ዝኸይድ። ካልእ እውን ዘጋጥም ምስኡ እንተዳርኢና እቲ ስርዓት ንባዕሉ ካብ ኤርትራ ምስ ወፀ እቲ መንእሰይ እውን ብሰላም ኣይገድፎን እዩ። ኣብዚ እውን እቲ ከራኹር ናይ ህግደፍ ከምቲ ኩለና ንፈልጦም ለይትን መዓልትን ነቲ መንእሰይ ከርሕቅዎ ካብቲ ደንበ ተቃውሞ እዮም ዝፍትኑ። እሱ እዩ ስርሖም። ብምፍርራሕ ድዩ ብስድራ ቤቶም ገንዘብ እንዳኽፈሉ ድዩ፣ ንኣብነት ካብ ኤርትራ ዝወፅእ ሕጊ ዝነበረ ቀደም 50,000 ክኸፍል ኣለዎ ሓደ ሰብ ካብ ኤርትራ ዝሃደመ። ሕጂ ውልቂ ሰባት ኣለዉ እውን ኣብ ስድርኦም መፂኦም ንስድርኦም ዘፈራርሑ። እዚ ነገራት እዚ ኩሉና ዘሕለፍናዮ ፅቡቅ ጌርና ንፈልጦ ኢና። ሕጂ እቲ ስርዓት እውን ዓቢ ተራ እዩ ዝፃወት ኣብዚ ግዜ እዚ ነዚ መንእሰይ እዚ ከርሕቆ። ዋላ ንኣብነት ሕጂ ቅድሚ 10 ዓመት እንተ ደኣ ርኢና እቲ ፀቕጢ ናይቲ ስርዓት እውን ዓብዪ ነይሩ። ንምንታይ እንተ ደኣ ኢልና ሽዕኡ ዝንቀሳቐሱ መንእሰያት እውን ውሑዳት ነይሮም። ሕጂ ብቐሊል ኢኻ ከተፍርሖም ወይ ስድርኦም ክትበፅሕ ትኽእል። ኣብዚ ግዜ እዚ ግን እንዳበዝሐ ስለ ዝመፀ እዚ ጉዳይ እዚ እውን እንዳቀለለ መፂኡ ማለት እዩ። ከምኡ እውን እቲ መንእሰይ ከምቲ ዝበልክዎ ኣብዚ ምስ መፀ እውን እዚ ኩሉ ሽግራት እዚ እውን ተደሚሩ ኣብ ካሊእ ሽግር እዩ ዝመፅእ። ንኣብነት ወረቐት ክፅበ፣ ስማዕ ኣለኹ ኣነ? እዎ፣ ቀጽል፣ ቀጽል። ሰላም እዩ ዝብል ዘሎ። ኦኬ። ቀጽል። ሕጂ ከምቲ ዝበልኮ ኣብዚ እውን ብዙሕ ሽግራት እዩ ዝረክብ ማለት እዩ። ብዓረብ እውን ጠቒሳያ ነይረ። ንኣብነት ኣብ ስዊዝ፣ I think ኣብ 2015 ይመስለኒ፣ ኣብ ባዝል ዩኒቨርሲቲ መጽናዕቲ ገይሮም ነይሮም ብዛዕባ መንእሰያት ብባሕሪ ዝመጹ። ሕጂ ኣብቲ መጽናዕቲ እንታይ ይብሉ? 80% ካብዚኦም መንእሰያት ሲ ሽግር ናይ ኣእምሮ ኣለዎም። እዚ ኸኣ ብናተይ ርእይቶ ባህርያዊ እዩ። ለኣኑ እቲ መንእሰይ ዝርእዮ፣ ዘጋጠሞ ነገራት ቀሊል ነገራት ኣይኮነን። ሕጂ እዚ ጉዳይ እዚ ኩሉ ክንርእዮ እንከለና፣ ምስቲ እውን ኣብቲ ማእኸል ደንበ ተቃውሞ ዝረኽቦ እውን ምስ መፀ፣ እቲ ምፍልላይ እውን ዘሎ ኣብ መንጎ፣ ኣብ ማእኸል ሃይማኖት ይኹን ኣውራጃ ይኹን ቀቢላ ይኹን ዘሎ ነገራት፣ ኣነ ንኣብነት ሕጂ ደንበ ተቃውሞ ብሓፈሻ ይብል ዘለኹ ማለት እዩ፣ ዋላ ኣብቲ መንእሰያት ንባዕሉ እቲ ቅድሚኡ ዝነበረ። ሕጂ እዚ እውን እንታይ ይገብሮ እዩ? ንዕኡ እውን የርሕቆ እዩ ካብቲ ምቅዋም ማለት እዩ። ስለዚ እዚ ነገራት እዚ ዓቢ ተራ ዝፃወት ነገራት እዩ። ንዚ መንእሰይ እዚ ብፍላይ ካብቲ ጉዳይ ናይ ሃገር ዘርሕቆ ማለት እዩ። ደጊምና፣ ከምኣ እውን ሓንቲ ነጥቢ ዘላ፣ እቲ ምርሓቕ ንባዕሉ፣ ንኣብነት ሕጂ እዚ ሓድሽ መንእሰይ እዚ፣ እዚ ሓድሽ ወለዶ ካብ ኤርትራ ምስ ወፀ ዳይሬክት ናብ ኤውሮፓ ወይ ናብ ኣሜሪካ እዩ ዝስግር ዘሎ። እቲ ቅድምና ዝነበረ ጀነሬሽን ግን ካብ ውሽጢ ኤርትራ ናብ ሰውራ ምውፃእ እዩ ዝነበረ ማለት እዩ። እንተርሒቑ ናብ ሱዳን ይኸይድ ማለት እዩ። ሕጂ ኣብቲ ከባቢ ስለ ዘሎ እውን እቲ ሓሳብ ናቱ ኩሉ ግዜ ያኒ ምስቲ ናይ እቲ ህላወ ናይቲ ኩነታት ናይቲ ሃገር ምስኡ ዝተኣሳሰረ ስለ ዝኾነ፣ ብቐረባ ስለ ዘሎ ከዓ ዝኾነ ነገር ክስራሕ እውን ስለ ዝኽእል ይሕግዞ እዩ ማለት እዩ። እቲ ናህና ግን ሓድሽ ጀነሬሽን ርሒቑ ስለ ዝረሓቀ ካብ ኤርትራ፣ ነቲ ለውጢ እውን ከምፅኦ ብዙሕ ነገራት ኣሎ ዘጋጥሞ፣ ብዙሕ ሳዕቤናት ኣሎ። ኣብዚ ምስ መፀ እውን ህይወቱ ክገብር ይፍትን፣ ኣብ ሓዳር ይኣቱ፣ ቆልዑ ይመፁ። ሕጂ እንታይ ይኸውን ማለት እዩ? እቲ ናህሪ ዝነበረ እውን እንዳ ጎደለ እዩ ዝመፅእ። ሕጂ ወላ ክንሪኦ እንከለና መብዛሕትኡ እቲ ሆሆ ዝብል ኩሉ ግዜ እቲ ገና ኣብቲ ናይ ሓዳር ክስታይ ዘይኣተወ እዩ መብዛሕትኡ ማለት እዩ። ኣብቲ ንኣብነት ሕጂ ክንሪኦ እንከለና ሽዑ ኣብቲ ፋሚሊ ክኣቱ እንከሎ ግን እንዳተቐየረ እዩ ዝመፅእ ማለት እዩ። ስለዚ እዚ ካብቲ ሳዕቤናት ነቲ መንእሰያት ዘጋጥም ዘሎ፣ ኣሕፅር ኣቢለ ክትርጉማ ፈቲነ። I hope ተረዲእኩም ክትኾኑ ተስፋ ገብር። ኣብቲ ካሊእ ነጥቢ ክኣቱ ማለት እዩ ብዓረብ። ኦኬ፣ እቲ መደረ መልእኽቲ ከተሕልፎ ዝደለኻ እዚ እዩ ምሽ ዶ? ዋላ ተወሳኺ ኣለካ ገና ብዓረብ ድሓር ከዓ ትትርጉሞ? ላ፣ ኣሎ፣ እታ ቁፅሪ ሓደ እዩ ወዲእዋ ዘሎ ኣሎ። ኣሎ፣ እዚኣ ቁፅሪ ሓደ ያ። እያ። ቀፅል። ሰለስተ ክፋል ኣለዎ። እታ ሳልሰይቲ ነጥቢ ተሪፋቶ ኣላ። ካልኣይቲ፣ ካልኣይቲ ሳልሰይቲ። ኦኬ። ሕጂ ቀዳማይ ክፋል ወዲኡ ኣሎ፣ ካልኣይ ኦኬ። ሳልሳይ። ኦኬ። እቲኣ ካልኣይቲ ምስ እቲኣ ቀዳመይቲ ተኣሳሰረት ስለ ዝኾነ ተኣሲረት። ሕፅር ኣቢለ ክስታይ ገብር እየ፣ ፀገም የለን። ኦኬ፣ طيب. Go ahead. النقطة الثانية هي عزوف الشباب عن العمل السياسي بشكل عام وعن التنظيمات السياسية بشكل خاص. أولا، من ضمن الأسباب، زي ما ذكرت أنا، يعني كثرة التنظيمات الإريترية. ودي زي ما قلت من جانب فيها إيجابية، ولكن من منظور الشباب، يعني هي نظرة سلبية. يعني أنا الآن أتحدث كجزء من الشباب، لذلك أنا شخصيا كعبد الرازق لا أرى مشكلة في أنه تكون في تنظيمات كثيرة، ولكن الشباب، من منظور الشباب أنه كثرة التنظيمات فيها إشكالية، لأنه يعني عدم الفعالية برضه بتلعب دور كبير. إضافة إلى ذلك أيضا أنه تركيبة التنظيمات السياسية فيها إشكالية، لأنه أغلبية التنظيمات، أنا ما أقصد الكل طبعا، ولكن جزء من التنظيمات الإريترية تركيبتها تكون على أساس دين معين أو قبيل أو منطقة معينة، أو خلينا نقول على المسمى الجديد قومية معينة. فبيكون فيها تمركز يعني. وده طبعا له تأثير كبير جدا، لأنه الشاب برضه بقى يحاول بقدر الإمكان أول ما يجي يشوف التنظيم ويديه صورة معينة يعني، فبالتالي يقول ده تنظيم مثلا فيه 90% مسلمين هم، أو 90% مسيحيين، أو 90% من المنطقة الفلانية. والتصنيفات هذه لها تأثيرات طبعا، وهي من ضمن الأسباب أنه الشباب يبعد عن التنظيمات السياسية. إضافة إلى ذلك عدم توحيد الخطاب، والنقطة هذه بالذات احنا كنا يعني من ضمن أسباب تأسيسنا للحراك الشبابي هي كانت عدم توحيد الخطاب السياسي للتنظيمات السياسية، وكان عندنا حقيقة دور في هذا الاتجاه، بحيث أنه كنا من ضمن المساهمين في مؤتمر أواسا، وكنا داعمين جدا للمؤتمر الوطني، وما زلنا ندعم أي يعني توحيد الصفوف هي بالنسبة لنا الهدف الرئيسي على مستوى التنظيمات السياسية يعني. وبالتالي، وعملنا فيه دور كبير، أنا الآن مش هتكلم فيه لأنه كان دور الحركة، ولكن ممكن في المداخلات نحاول نتكلم فيه حتى التقارب اللي كنا عملناه يعني. فدي ممكن نقطة نقدر نربطها مع النقطة الأولى. እዚኣ ቁፅሪ 2 ዝበልኳ ሕፅር ኣቢለ ክትርጉማ ምስቲ ቁፅሪ 1 ስለ እተኣሳሰር ማለት እዩ። እቲ ቀንዲ እቲ መንእሰያት ምስቲ ውድባት ዘይምስራሖም ምኽንያት ሲ እንታይ እዩ? ወይ እቲ ኣብ ማእኸል መንእሰያትን ውድባትን ዘሎ ጋብ እንታይ እዩ ምኽንያቱ ማለት እዩ? እቲ ምኽንያት እንታይ እዩ ክንብል እንተ ደኣ ኮይንና፣ ንኣብነት ኣብ ውድባት ናይ ኤርትራ እንተ ደኣ ርኢና ብብዝሒ ውድባት ኣለና። ሕጂ እቲ ብዝሒ ናይ ውድባት ኩሉ ግዜ ብደረጃ መንእሰይ ክትሪኦም ከለኻ ከምዚ ፋይዳ ዘይብሉ ኮይኑ እዩ ዝስማዕ። እቲ መንእሰይ ከምኡ እዩ ዝስምዖ። እቲ መንእሰይ ኩሉ ግዜ እንታይ እዩ ዝደሊ? ውሑድ ዝኾነ ውድባት፣ ተራ ከዓ ዘለዎ ኣብ ባይታ ማለት እዩ። ሕጂ መንእሰይ ኩሉ ግዜ እቲ ኣብ ባይታ ስራሕ ስለ ዝደሊ፣ እሱ ከዓ ኣብቲ ብዝሒ ናይ ውድባት ስለ ዘይርእዮ ሓደ ካብቲ ቀንዲ ንዕኡ ዘርሕቆ ይኸውን ማለት እዩ። ካልኣይ ድማ እቲ ኣሰራርሓ ናይቲ ውድባት ንባዕሉ እንተ ደኣ ርኢና ወይ እቲ ስትራክቸር ናይቲ ውድብ እንተ ደኣ ርኢና፣ መብዛሕትኡ ውድባት ሲ ዝበዝሐ ሚእታዊት ናብ ዝንባለ ዘለዎ እዩ፣ ወይ ናብ ሓደ ሃይማኖት ይኸውን ወይ ናብ ሓደ ብሄር ይኸውን ወይ ናብ ሓደ ኣውራጃ ይኸውን። ሕጂ እዚ ንባዕሉ ሓደ ዓቢ ተራ ይፃወት፣ ነቲ መንእሰይ ኣካል ናይቲ ውድብ ከይኸውን መታን ማለት እዩ። ስለዚ እቲ ቀንዲ ነጥቢ ከዓ ምስኡ እቲ ውድባት ንባዕሉ ኣብቲ ናቱ ኣሰራርሓ እውን እንተ ደኣ ርኢና፣ ዳርጋ ካብቲ ዝራኸበሉ ዝረሓሓቀሉ ይበዝሕ ማለት እዩ። ኣብቲ መወዳእታ ሕጂ ንኣብነት ኣብ ደብረ ዘይት ዝተገብረ፣ ዓፎን፣ ኣብ ኣዋሳ ዝተገብረ ባይቶ ንሕና ንኣብነት ከም መንእሰያት ኣብኡ ተሳቲፍና ነርና። ንዕኡ እውን ንድግፎ ኢና። እቲ ቀንዲ ንሕና ሕቶና ኩሉ ግዜ ዝነበረ እውን እቲ ውድባት ሲ ብሓደ ክሰርሕ፣ እቲ ጉዳይ ኣብዚ ግዜ ዘሎ እቲ ስርዓት ከመይ ጌርካ ኣሊኻ ነቲ ህዝቢ ኣብ ሰላም ዝኾነ ኩነታት ተብፅሖ፣ ሽዕኡ ግን ኣብኡ ምስ በፃሕና እውን እቲ ውድባት እንተ በዚሑ ፀገም ዘለዎ ኣይኮነን ማለት እዩ። ከምኡ እውን እቲ ተእሲር ወይ እቲ ኣሰራርሓ ናይቲ ውድባት እንተ ደኣ ርኢና፣ ንኣብነት ኣብ ባይታስ ሓይሊ ዘለወን ውድባት ኣይኮናን። ንኣብነት ኣብ ከባቢ ሃገርና ዘለዎ ሃገራት እንተ ደኣ ርኢና ብዙሕ ተራ የብልናን ከም ውድባት ኣብኡ ዘለና ማለት እዩ። ርክብና ኩሉ ግዜ ጸጥታዊ ዝኾነ ርክብ እዩ ዝኸውን ማለት እዩ ምስቲ ናይ ኣብኡ ዘሎ መንግስትታት ማለት እዩ። እዚ እውን ንባዕሉ ሓደ ኣብ ሓደ ፀገም እዩ ዝእቱ ማለት እዩ። ለኣኑ እቲ ስራሕ ንባዕሉ እቲ ውድብ ወላ ሓንቲ ተራ ክፃወት ኣይክእልን እዩ ኣብቲ ቦታ እቲ። እዚ ካብቲ ቀንዲ ነጥብታት ነቲ መንእሰይ ኣካል ናይቲ ውድብ ዘይምግባሩ እሱ እዩ ማለት እዩ። ስለዚ እዚኣ ከምቲ ዝበልኩ ኣነ ምስቲ ቀዳመይቲ ኣተኣሳሲርና እውን ክንሓልፋ ስለ ንኽእል ኣብቲኣ ቀንዲ ፖይንት ክንመፅእ ሕጂ እቲ ምቅርራብ ኣብ ማእኸል ውድባትን መንእሰያትን ትብል ኣብኣ ክንኣቱ ማለት እዩ። أنا حاحاول الآن إن شاء الله يعني أتكلم في النقطة اللي هي التقارب ما بين الشباب والتنظيمات السياسية. طبعا التقارب ما بين الشباب والتنظيمات السياسية، أنا زي ما طرحت في الأول، هناك في مشكلة ثقة ما بين الشباب والتنظيمات السياسية، والمشكلة هذه زرعها النظام في تشويه صورة المعارضة بشكل عام. فعشان كده يعني لابد من أنه بناء ثقة ما بين التنظيمات السياسية والشباب في المقام الأول. وبناء الثقة تتم عن طريق إقامة ورش عمل بين الشباب والتنظيمات السياسية، ويكون في منصة حوار ما بين الشباب والتنظيمات السياسية، لأنه الشباب لحد الآن بيشوف أن هم بعيدين كل البعد عن التنظيمات، والتنظيمات السياسية بعيدة عنهم يعني. فبالتالي النقطة هذه نقطة مهمة، أن يكون في حوار دائما مع الشباب، عشان الشاب يعيد الثقة أيضا في التنظيمات السياسية. وإحنا صراحة في سويسرا كحركة كنا اشتغلنا في الاتجاه هذا بشكل كبير، وتقريبا عندنا أكثر من 10 شخصيات، قيادات في التنظيمات السياسية، قدمنا لهم دعوات وحضروا معانا، وكان أعطينا فرصة أنه حتى يتحاوروا ويقدموا نفسهم وتنظيمهم ورؤيتهم مع الشباب. ودي كانت صراحة بداية كويسة لنا إحنا، لأنه من خلالها حسينا حتى الشباب اللي موجود في سويسرا أصبح عنده قابلية ومعرفة بالتنظيمات السياسية الأريترية. إضافة إلى ذلك المساهمة أيضا ودعم الشباب في إقامة كيانات شبابية دون التدخل في أعمالها أو في شؤونها الداخلية. ودي طبعا مهمة أيضا، لأن الشاب يحتاج أن يكون عنده حرية، يعني يكون عنده مساحة هو كشاب برضو يشتغل فيها ويتحرك فيها قبل ما يكون في تدخل مباشر من التنظيمات السياسية. الأهم من كده أنه إعطاء الفرصة يعني للشباب في قيادة التنظيمات السياسية. يعني مثلا الآن احنا عندنا تنظيمات سياسية في الساحة فيها كمية كبيرة من الشباب، ولكن الشباب ديل كلهم موجودين كأعضاء. فإعطاء الفرصة لهم في قيادة التنظيمات حتدي يعني طابع أكبر في أنه الشباب ينظروا نظرة مختلفة للتنظيم ويكونوا جزء من التنظيم السياسي. لأنه حتى الفرق ما بين الأعمار بيلعب دور كبير. فالشاب لما يشوف الشاب زيه موجود في قيادة التنظيم ما حيكون عنده مشكلة أنه يكون جزء من التنظيم هذا يعني. أما لما يكون التنظيم كله يعني من المناضلين القدامى، وأنا أكن لهم كل الاحترام والتقدير، وهذا ما تنقيصا منهم، بالعكس أنا كنت أتمنى وما زلت أتمنى أنه يكون لهم مكانة خاصة بالتضحيات اللي هم قدموها، ومكانهم تكون أكبر من أن يقودوا تنظيمات يعني. ولكن القصد هو أنه لما يشوف الشاب شاب زيه في قيادة تنظيم، ما يكون عنده إشكالية أنه يكون هو جزء من التنظيم. حتى يعني العقلية برضو بتكون متقاربة وقريبة من بعض يعني. النقطة الثانية الأخيرة اللي عاوز أقولها برضو هو يعني إشراك الشباب حتى في قيادة المجلس الوطني. يعني المجلس الوطني الآن بتقوده كوكبة من السياسيين البارزين اللي لهم مكانة في الساحة، وصراحة لهم جهد كبير في الفترة اللي فاتت. ولكن أرى، وهذه توصية مني، أنه في المؤتمر القادم يكون أيضا إعطاء فرص للشباب بحيث المساهمة برضو تكون أكبر، ويكون في احتواء للشباب اللي موجود يعني. ኣሕፅር ኣቢለ እውን ብትግርኛ ክትርጉማ ሽዕኡ ኣብቲ ክስታ ክንኣቱ ማለት እዩ። እቲ ቀንዲ ንመንእሰያትን ውድባትን ዘራኽብ ወይ ብሓባር ከስርሖ ዝኽእል እንታይ እዩ እንተ ኢልና፣ ንኣብነት እቲ መንእሰይ መጀመርታ ዕድል ክረክብ ኣለዎ። እቲ መንእሰይ ኣብቲ ውድባት፣ ንኣብነት ውድባት ኣለዉ ብብዝሒ መንእሰያት ዘለዎም፣ ኣብቲ መርሕነት ግን እንተ ደኣ ርኢኻ ብውሑድ ኢኻ ትረኽቦ ማለት እዩ። ኣብቲ መርሕነት ብብዝሒ ስለ ዘይሳተፉ፣ እቲ ኣብ ደገ ዘሎ መንእሰይ ንኣብነት እቲ ውድብ በቲ ኣብቲ ቅድሚት ኣብቲ መርሕነት ዘሎ ጥራሕ ስለ ዝርኢ፣ ምስኦም ከዓ ንዕኦም ንኣብነት ንእሽተይ ስለ ዝኾነ ንዕኡ ዝመስል እዩ ዝደሊ ኩሉ ግዜ። ሕጂ ኣብቲ ውድባት እውን ዕድል እንተ ደኣ ተረኺቡ፣ እቲኦም መንእሰያት ኣብቲ መርሕነት ናይ ውድባት እንተ ደኣ መፂኦም፣ ንዕኦም ዝመስሉ መንእሰያት እውን ክስሕቡ ስለ ዝኽእሉ ማለት እዩ። ድምፅና ይስማዕ እዩ፣ ኣካል ኢና ናይዚ ውድብ እዚ ክብሉ ስለ ዝኽእሉ፣ መፂኦም እውን ክሳተፉ ይኽእሉ እዮም ማለት እዩ ዝብል ርእይቶ ኣለኒ። ከምኡ እውን ሰሚናራት ክግበር ኣለዎ። ፍቱሕ ዝኾነ ዲስካስ ክኸውን ኣለዎ ኣብ ማእከል ውድባትን መንእሰያትን። እቲ ንኣብነት እቲ ንዓና ዘረሓሕቕ ዘሎ እንተ ደኣ ርኢና ሕጂ ርክብ የለን። እቲ ርክብ ዘይምህላው ኣብ ማእከል መንእሰያትን ውድባትን እሱ ንባዕሉ ሓደ ዓቢ ዝኾነ ተራ እዩ ዝፃወት። ሕጂ ንኣብነት ኣብ ኩሉ ኣኼባታት እንተ ደኣ ርኢና፣ ንሕና ፀገም የብልናን። ከም ውድባት እቲ መንእሰይ እንተ ደኣ መፂኡ ሲ ዕድል ክንህቦ ንኽእል ኢና ይበሃል ማለት እዩ። ሕጂ ኣብ ዝኾነ ኣብ ብዙሕ እየ ዝረኣነ፣ ንሕና ዋላ ሓንቲ ሽግር የብልና ምስ መንእሰያት ሲ፣ እቲ መንእሰያት እንተ ደኣ መፂኡ ሓላፍነቱ ክሽከም ይኽእል እዩ ይበሃል። እቲ መንእሰይ ግን ከመይ ጌርና ክነምፅኦ ንኽእል ዝብል ሕቶ ክሳብ ሕጂ ይለዓል ኣይርእዮን ማለት እዩ። ሕጂ ከዓ በዚ ምክንያት እዚ እቲ ቀንዲ ነቲ መንእሰይ ከምፅእ ዝኽእል እቲ ንዕኡ ዝመስል መንእሰይ እዩ ዝብል ርእይቶ ስለ ዘለኒ፣ እዚ ከዓ እቲ ውድባት እውን ሓሲቦምሉ፣ ዝኾነ ሰብ ዘይኮነ፣ ነዚ ጉዳይ እዚ ብቁዕ ዝኾነ ሰብ እውን ኣብ ከምዚ ዝመስል መርሕነት ክመፅእ ከም መንእሰይ እውን ተስፋ ኣለኒ ማለት እዩ። ካልእ እውን እቲ ናይ መንእሰያት ኣሰራርሓ እውን፣ ዝኾነ ኮሚኒቲ ናይ መንእሰያት ክግበር እንከሎ እውን እቲ ውድባት መብዛሕትኡ ግዜ ብኔጋቲቭ ዝኾነ ኣተኣትያ ወይ ኣብ ናቱ ስራሕ ከይኣተወ፣ ነዚ ናይ መንእሰያት ሙቭመንት ክድግፎ፣ ተስፋ ክህቦ ከዓ ይምነ ማለት እዩ። ለኣኑ መብዛሕትኡ እንታይ ኣሎ ሕጂ ንኣብነት እንተ ደኣ ርኢና እቲ መንእሰያት ካብቲ ውድባት ይፈርሕ ኮይኑ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት እንተ ደኣ ርኢና እቲኦም ውድባት ጥራሕ ክርሕቁ ኣለዎም ካባና ዝብል ዘረባ ንሰምዕ ኢና። እዚ ከዓ እቲ ኣሉታዊ ዘይኮነስ እቲ ኔጋቲቭ ዝኾነ ኣተኣታትዋ ናይ ውድባት ወላ እንተዘይበልና ናይ ውልቀ ሰባት እውን ኣካል ናይ ውድባት ዝኾኑ ነቲ መንእሰይ እውን ክትንክፉ ስለ ዝኽእል እዚ ጉዳይ እዚ እውን ክረአ ዘለዎ ጉዳይ እዩ። ከምኡ እውን እቲ ውድባት ንኣብነት ሕጂ ኣብ ባይታ ስራሕ ስለ ዘይተረኽበ፣ እቲ ኩሉ ኣብ ጎረባብትና ዝግበር ዘሎ ንኣብነት እንተ ደኣ ርኢና እቲ ኮንታክት ኩሉ ብደረጃ ናይ ፖለቲካ ክንርእዮ እንከለና ትሑት ዝኾነ ደረጃ እዩ። ንኣብነት እቲኣን ሃገራት ጎረቤትና ዘለዋ ሃገራት ከም ሱዳን ዝብልዎ ንኣብነት መለፍ ኣምኒ እዮም ዝጥቀምሉ። ከም ናይ ሰኩሪቲ ጥራሕ ፋይል ገይሮም እዮም ሒዞሞ ዝንቀሳቐሱ ነቲ ተቃውሞ ናይ ኤርትራ። ሕጂ ብምኽንያት እዚ እውን ካብቲ ናይ ሰኩሪቲ ፋይል ወፂኡ ናብ ፖለቲካ ፋይል ክኸውን ክስዕር ኣለዎ እቲ ውድባት ማለት እዩ። ኣብዚ ግዜ እዚ እውን እቲ ቀንዲ ነጥቢ ዘሎ እውን እቲ መንእሰይ ንባዕሉ እዚ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎስ ብሓይሊ እዩ እምበር ብሰላም ክኸይድ ኣይኽእልን እዩ ዝብል ሓሳብ ስለ ዘለዎ እውን እዚ ጉዳይ እዚ እውን እቲ ውድባት ተዛትዩ እውን ክሰርሓሉ ዘለዎ እዩ። ቅድሚ ሕጂ እውን ተዘሪብሉ እዩ ነይሩ። ክሳብ ሕጂ ግን ዋላ ሓንቲ ዝተገብረ ስለ ዘየለ ኣብ ባይታ ስራሕ ክህሉ እውን ኣገዳሲ ኮይኑ እዩ ዝርኢ እቲ መንእሰይ ማለት እዩ። ሕጂ እዚ ኩሉ ነጥብታት ዝብሎ ዘለኹ ካብኡ እውን ዝበዝሕ ዝረሳዕክዎ ክህሉ ስለ ዝኽእል ኩሉ ነጥብታት እዩ ክብል ከማን ኣይክእልን እየ ማለት እዩ። ስለዚ እቲ ንዓይ ዝመስል እየ ጥራሕ ዝብል ዘለኹ። المهم أنا يعني قبل ما أختم كلامي الآن وأعطي الفرصة، هذا طبعا الورقة اللي قدمتها والأشياء اللي طرحتها هي وجهة نظري فقط، قابلة أن يكون فيها أخطاء وقابلة أنه يكون فيها تعديل. وأنا زي ما قلت صراحة، يعني صعب جدا لما التلميذ يجي ويطرح ورقة على أساتذته. فأنا صراحة يعني ما زلت يعني جاي عشان أستفيد، ولكن هذه من وجهة نظري المتواضعة. في جانب تاني برضو اللي أنا أنشط فيه هنا في الحركة، ممكن في مداخلات نقدر نتناقش فيه. شاكر الفرصة مجددا، وتحية لكم، وشرف عظيم أن أكون موجود بينكم اليوم، وشكرا مجددا. المايك لكم. ترجم ترجم الخاتمة. ትርጉማ ትደሊ እታ ናይ መወዳእታ? ትሮፖ ምቕሉል ስለ ዝኾንካስ ብትግርኛ ክትቀርብ ኣለዋ። እቲ ኣነ ብጣዕሚ እየ ዘመስግን ነዚ ዕድል እዚ ዝሃብኩምኒ ካልኣይ ግዜ። ከምቲ ዝበልክዎ ኣብዚ ዘለዉ ምሳና ዓቢ ዝኾነ ተራ ዝተፃወቱ፣ ካልእ እውን ምሉእ ህይወቶም ምእንቲ ሃገር ዝወፈዩ ስለ ዝኾኑ ኣነ ከም ተማሃራይ ኮይነ ቀሪበ ዘለኹ። ክመሃር እየ ከዓ መፅአ ዝያዳ ማለት እዩ። እቲ ንዓይ ዝመስል ርእይቶ እየ ኣብዚ ዝጠቕሶ ዝፀናሕኩ። ብዙሕ ነገራት ክገድል ይኽእል እዩ። ስለዚ ዝኾነ ጌጋ ከዓ እንተ ደኣ ኢለ ይቕረ ይሓትት ማለት እዩ። እዚኣ እውን ብዓረብ ክትርጉማ ኣለኒ። أنا صراحة إذا كان أخطأت في حق أي حد أو تجاوزت أعتذر مرة ثانية. فأنا صراحة يعني سعيد ومتشرف جدا بوجودي بينكم، والشيء هذا ممكن يعني خلاني حتى ما أكون مرتب أموري كويسة، لأنه الثقل اللي موجود من القيادات له دور كبير جدا يعني. فأنا ما زلت يعني في بداية طريقي، عشان كده يعني أبو ناصر خدتني في موقف لا أحسد فيه يعني. فشكرا مجددا، والمايك لكم. ዋው፣ thank you very much። ብቐዳምነት እንኳዕ እቲ ናይ ባሕሪ ማዕበል ውሒጡ ተፍኣካ፣ ነዚ ኣብቅዓካ። እንኳዕ ካብ ብሱል ጥረ ወፃኻ፣ ነዚ ከማን በቂዕካ። ካልኣይ፣ እስኻ ኣይኮንኳን ሰሩ ትብለና፣ ብሽምካን ብሽም ካልኦት ኩሎም መንእሰያት፣ እንተ ብሰሃራ ዝሓለፉ፣ እንተ ብባሕሪ ዝሓለፉ፣ እቶም ቀዲምና ዝተሰደድና ኣብቲ ናይ ስደት ቦታና፣ ንዓኻትኩም ንምእላይ፣ ንምሕብሓብ ድልዱል ኮሚኒቲታት ኣጥሪና፣ ካውንስሊንግ ኣብ ምሃብን ሳይካትሪስት ኣብ ምድላውን ዘይምብቃዕና፣ ንሕና ኢና ሶሪ ይቕረ በሉልና ኢልና ንሓተኩም። ነቲ ኩሉ ትሕትናኻ ድማኒ ዝለዓለ ክብሪ ኣለኒ። የቐንየልና። ኡስታዝ መዓሾ፣ ዕድል ተሂብካኒ ንእሽተይ። ሕራይ፣ go ahead. ዘኻኽሮ እየ ደሊ። أستاذ عبد الرازق، طبعا العنوان يقول منصة حوار، يعني الحوار ما بين الشباب والتنظيمات. هل عندك أي تصور أنت جاهز به أو رأي، فكر مثلا كيف ممكن يبدأ ولا كيف يكون الحوار؟ يعني إذا أنت عندك شيء قبل ما ندخل للسؤال والجواب ممكن تعطينا يعني فكرة عنه. ወኣነ እንታይ ዝብሎ ዘለኹ፣ እቲ ቀንዲ ኣብታ ኣርእስትና እውን እቲ ዘተ ኣብ መንጎ እቲ ናይ መንእሰያት ምንቅስቃሳትን ምስተን ውድባትን ዝብል ስለ ዘሎ፣ ነዚ ናይ ዘተ ኣገባብ ክኾነሉ ዝኽእል ዝብል ዝገበሮ መጽናዕቲ ወይ ሓሳብ ወይ ርእይቶ እንተሎ ኣቐዲሙ ብዛዕባኡ ሲ ንእሽተይ ገለ ክብለና እየ ዝሓቶ ዘለኹ። تفضل أستاذ عبد الرازق. شكرا، شكرا، شكرا على السؤال الجميل. هو صراحة، يعني أنا من ضمن الأشياء اللي كنت طرحتها للأستاذ صلاح أبو ناصر، أنه الجروب اللي هو حوار الوعي المشترك حقيقة فيه شخصيات يعني دسمة جدا وليها خبرة ومناضلين قدامى وناس ليهم إمكانيات كبيرة، ولا شك أن هم اللي حيكونوا بديل ويحكموا أريتريا بكرة يعني. ولكن الخلل موجود وين؟ أنه اللي أنا شايفه من وجهة نظري أنه الجروب أصبح محصور مثلا في فئة معينة هي من المثقفين. يعني النقاشات اللي بتدور في الجروب هذا لو كانت، يعني لو تمت إتاحة فرصة أن يكون في فرصة أنه الشباب يشاركوا فيها، أو تكون في منصة شبيهة لها تجمع الشباب والقيادات اللي موجودة في الجروب هذا، بيكون يعني بيكون له دور كبير جدا. لأنه صراحة أنا في فترة وجودي في الجروب هذا يعني استفدت أشياء كثيرة، وتعرفت مع ناس ليهم الخبرة والإمكانية ومناضلين قدام، وده خلاني حتى برضو أنه أنا يعني أعرف قيمة هؤلاء المناضلين كمان. فبالتالي أنا أشوف لو أصبحت هناك منصة تجمع الشباب بالقيادات والمثقفين اللي موجودين، الفائدة حتكون أكبر. لأنه الآن النقاشات اللي قاعد تكون، قاعد تكون نقاشات ما بين مثقفين فقط في جروب معين يعني، فالشباب ما قاعد يستفيد منها. فأنا شخصيا أشوف أول خطوة اللي هي الآن موجودة عبر اللقاءات اللي قاعد تحصل في الزوم، دي خطوة هي. ولكن أنا أشوف برضو أنه لو يعني الناس اجتهدت أكثر وقامت ببناء منصة أكبر يجتمع فيها الشباب مع القيادات هذه، بكرة أعتقد ما حيكون عندنا الخلل اللي موجود الآن ما بين الشباب والتنظيمات السياسية يعني. دي كنقطة. النقطة الثانية أنه ممكن مثلا كمثال إحنا في سويسرا، في الحركة، إحنا زي ما كنت بقول حركة الشباب للتغيير في سويسرا هي من أكثر الحركات اللي أعطت فرصة للتنظيمات السياسية. يعني عندنا إحنا أكثر من 10 قيادات في تنظيمات سياسية كنا بنعطيهم فرصة عشان يتواصلوا مع الشباب. وعشان كده الآن إحنا برضو في سويسرا عندنا نسبة كبيرة من الشباب متفهمين الوضع السياسي بتاعت أريتريا، ومتفهمين حتى طبيعة التنظيمات السياسية، ومتعاطفين مع التنظيمات السياسية حتى لو ما جزء منها، ولكن متعاطفين ومتفهمين وما عندهم أي إشكال مع التنظيمات السياسية. فبالتالي أشوف أنه الندوات هذه برضو بتلعب دور كبير جدا في أن يكون في تقارب ما بين الشباب والتنظيمات السياسية بهذا الشكل. وهذه وجهة نظري طبعا. شكرا. شكرا أستاذ عبد الرازق. أستاذ قرماي، إذا تترجم الكلام الأخير هذا. لا، لا، أنا ما حأترجم، أنا حأسأل، أنا شوية تعبان. بالله سلامات. طيب أستاذ إدريس. في سالم إدريس. عشان، يا سالم إدريس، عشان نساعده يعني، إحنا استهلكناه، نعم، زيادة شوية اليوم. أستاذ سالم إدريس. والله يا أخي ጽቡቕ ኣይተኸታተልኩዎን፣ ላኪን እቲ ኣብ መጨረሻ ዝበሎ ኣብ ሰለስተ ነጥብታት ክድምድመን እየ። እሱ ይብል ሓደ ልዝብ ኣብ መንጎ እዚ መንእሰይን እዞም ተቓለስቲ ኣብ ውድባት ዘለዉ ኣብ መንጎኦም ሓደ ርክብ ዝገብር ፕሮግራም ወይም ከዓ ሓደ ሚድያ ኣድላይ እዩ ምእንቲ ህምህም ኣብኡ ክበሃሉ። ምክንያቱ ሕጂ ኣብቲ ዘሎ ጉዳይ ሓደ ጋብ ኣሎ ኣብ መንጎ ክልቲኡ። ስለዚ እዚ ጋብ እዚ ንክነልግሶ እንድሕር ኮይኑ ሓደ ሚድያ ንዓኦም ከራኽብ ዝኽእል ክህሉ ኣለዎ። ኣነ ንገዛ ርእሰይ ከም መንእሰይ ኩሉ ግዜ ኣብዚ ምምፃእ ካብዚ ዝቐሰምክዎ ብዙሕ ነገራት ኣሎ። ዓበይቲ ሰባት ኣብ ቃልሲ ዕድኦም ዝኸፈሉ፣ ብዙሕ ግደ ዝተፃወቱ ዓበይቲ ክኢላታት ኣብዚ ገዛ እዚ ይመፁ። እቲ ኣብዚ ዝመፅእ ሰብ ኩሉ ንቑሑን ፈላጢን ኮይኑ ሓደ ሌቫል ዘለዎ ሰብ እዩ እቲ ኣብዚ ዝመፅእ ዘሎ። ስለዚ ካብ ከምኡ ምዃን እቲ መንእሰይ ዝሓቕፈሉ ቦታ ክህሉ ይግባእ ይብል ኣነ። እዚ ቦታ እዚ ከዓ ጥራሕ ኣብዚ ገዛ ጥራሕ ዘይኮነስ ሓደ ፍሉይ መደብ ዕዮ ነዚ መንእሰይ እዚ ምስዚ ዘሎ ተመክሮ ዘለዎ ሓላፍነት ተሸኪሙ ኣብዚ በፂሑ ዘሎ ኣብ ውድባት ዘለዉ ሰባት ምስኦም ዝዓቕፈሉ ቦታ እንተዝርከብ ፅቡቕ ነይሩ ይብል። ንሕና ካብ ምንቅስቃስ መንእሰያት ኣብ ስዊስራ ዘለና፣ ስዊዘርላንድ ዘለና ብዙሕ ዕድላት ፈጢርና ነርና እዚ ጉዳይ እዚ ንምክያድ። እሱ ከዓ እንታይ እዩ፣ ዳርጋ 10 ካብ 10 ንላዕሊ ዝኾኑ ሰባት ዓዲምና ነርና ኣብ ውድባት ዘለዉ ብዛዕባ ውድባቶም ንክገልፁ፣ እቲ ኣብ ስዊስራ ዘሎ መንእሰይ ከዓ ብዛዕባ እዘን ውድባት እዚኣ ኣፍልጦ ንክህልዎ፣ ኣብኡ ከዓ ኣፍልጦ ጥራሕ ዘይኮነ ኣብኡ ርእይቶታቱ ወይም ሕቶታቱ ክገልፅ። ብኡ መሰረት ሕጂ ኣብ ስዊስራ ዘለዉ መንእሰያት ብዛዕባ ውድባት ዘለዎም ርእይቶ ፅቡቕ እዩ። ፅልምና ኣብ ልዕሊ ውድባት የብሎምን፣ ሕማቕ ተሰማዕነት እውን የብሎምን። እሱ ከዓ ስለዚ ዘካየድናዮ ፃዕሪ እዩ ይብል። እዚ እቲ ብሓፂሩ እቲ ኣነ شكرا أستاذ سالم إدريس. طبعا እቲ ኣእዳው ተላዒሉ ኣሎ። ክንቅጽል ኢና። ብዝተኻእለ ንነፍሲ ወከፍ ናይ 3 ደቂቕ ዕድል፣ ኣብተን 3 ደቂቕ ሕቶ እንተ ደኣ ኣለኩም ብቐዳምነት ኣብ ሕቶታት፣ ከምኡ እንተኾይኑ ግን ገለ ርእይቶኹም እውን ክትገልጹ ትኽእሉ ኢኹም። ኡስታዝ እስማዒል፣ تفضل. لا، لا، ኣነ እየ ነይረ መስለኒ ቅድምሲ። ወዲቕካ። ኦኬ፣ ኦኬ። ሶሪ። ኣነ ኣይወደቕኩን፣ ክዛረብ ኣዛሪብካ ንስኻ እምበር። ያ፣ ያ። تفضل ግርማይ። እወ፣ ድሓር ከኣ ቁሩብ ኮፍ ኢለ ኣለኹ እሞ ግንብው ከይበልኩ። تفضل حبيبي. ብመጀመርታ ብጣዕሚ የቐንየልና መንእሰይ ግሌዋይ። እቲ ኩሉ ዝስምዓኩም ገሊጽካልና። ንሕና እውን ኩሉ እቲ ዝስምዓና ክንገልጸልኩም እሞ ኣብ ፍርቂ መንገዲ ክንራኸብ ተስፋ ገብር። ቀዳማይ ነገር እዚ ሕጂ ኣነ ኣብዚ ዝዛረቦ ዘለኹ ብኡ መዐቀኒ ንኩለን ውድባት ከምኡ ሓሳብን ከምኡ ጸገምን ከምኡ ኣረኣእያን ከም ዘለወን ከፍልጥ ይደሊ። ምኽንያቱ ዋላ እውን እቲ ኣነ ብጭቡጥ ዝዛረበሉ ሸነኽ ጥራሕ ኣልዒለ እንተተዛረብኩ ከም ንዕኡ ፕሮፓጋንዳ ገብር ኣለኹ ወይ እውን ንዕኡ ገለ መኽሰባት ከምጽእ ደሊ ኣለኹ ከየስምዕ፣ ኣብ ዝደለይዎ ክኸዱ፣ ኣብ ዝደለይዎ ስታይ ከብሉ፣ ግን እቲ ከም ደቂ ሰብዓታት ኮይንና፣ ደቂ ሰማንያታት ኮይንና ሎሚ ኣብዚ ውድባት እዚ ዘለና ጸገም ወይ ዘለና ዓቢ ፍርሂ ክገልጸሉ ይፈቱ። ንሱ ኸኣ እንታይ እዩ? ጽባሕ እንታይ ክኸውን እዩ እዚ ኩነታት እዚ? ተረካብን ኣረካብን እንተ ደኣ ዘይሃልዩ፣ ተረካቢ እናሓለፈ ይኸይድ ስለ ዘሎ፣ ኣረካቢ እናሓለፈ ይኸይድ ስለ ዘሎ፣ ተረካቢ ከዓ ጌና ኣብቲ ዝርከበሉ ባይታ ምስኡ ሓደን ክልተን ይበሃል ስለ ዘሎ፣ ካብቲ ብጣዕሚ ዘሸግረናን ዘጸግመናን ነገር ንሱ እዩ። እንተ ብዛዕባ እዚ ክትብሎ ዝጸናሕካ ንመረድኢ፣ ኣብ ዝሓለፈ 26 ወርሒ 6 2025 ኣብ ሬድዮ ባህግና ብቋንቋ ዓረብ ዝፍኖ ገበነኛ ስርዓት ኣስመራ መንእሰያት ኤርትራ ኣብ ንእስነቶም ይቐትል ኣብ ትሕቲ ዝብል ቀጺሉ፣ እቲ ቀንዲ ትሕዝትኡ ምቕታል መንእሰይ ምቕታል ሃገር ምዃኑ ኢሉ ይድምድም ተስታይ። እዚ ግን ከምዚ ይሓስባ እየን ኩለን እተን ውድባት። ካልእ እውን ብ21 ወርሒ 8 እንደገና ኩለን እተን ውድባት ስለ ከምኡ ሓሳብ ከምኡ ጸገማት እውን ስለ ዘለወን፣ ሃጓፍ ወለዶታት ናይ ምርካብ ጸገም ድዩ ወይስ ናይ ተረድኦ ኣብ ትሕቲ ዝብል ኣረካብን ተረካብን ከመይ ገይሮም ክሰርሑ ከም ዘለዎም፣ ከመይ ገይሮም ክቀራረቡ ከም ዘለዎም፣ ኣበየናይ ቦታ ክርከቡ፣ እንታይ እዩ ጉድለት ናይቲ ከረክብ ዘለዎ ሸነኽ። ኣይምሕርን እዩ እዚ መልእኽቲ እዚ። ተመሊስና ኣብቲ ሬድዮ እውን ክንረኽቦ ንኽእል ኢና፣ ኣብ ዩቱብ ስለ ዘሎ። እቲ መንእሰይ እንታይ እዩ ጸገማቱ፣ እቲ ኣረካቢ በዓል ዕድመ ኸ እንታይ እዩ ጸገማቱ ዘብርህ ነገራት ንርኢ ማለት እዩ። ሕጂ ከምኡታት እዚ ዘገለጽክዎ ካልኦት እውን ኣለወን፣ ግን ኣነ እስከ ዋላ ብስም ኩላተን እዛረብ ኣለኹ ክብል ክደፍር። ሕራይ ጽቡቕ። ሕጂ ኣነ እንታይ ክብል፣ ሓንቲ ኣገዳሲት ዘምጻእካያ ነጥቢ ነይራ። ንሳ ኸኣ ንሕና ኣብ ሓደ ወርክሾፕ ኮይንና ማለት ተራኺብና ኣብኡ ሓሳብ ንሓሳብ እንዳተለዋወጥና፣ እንዳተፋለጥና፣ እንዳርኤና፣ ኣረካብን ተረካብን እንዳተፋለጡ ክኸዱ እሞ ኣብቲ ናይ ሓባር ስታይ ክበጽሕሉ ዝኽእሉ ኢልካ ነይርካ። እዚ መዓስ፣ ከመይ፣ ኣበይ ክንጅምሮ ንኽእል? ኩለን እዘን ውድባት እዚኣተን ናይ መንእሰያት ቤት ጽሕፈታት ኣለወን። ከካብ ሓደ ወይ ከክልተ ካብዚ ቤት ጽሕፈታት ናይዘን መንእሰያት ናይዘን ውድባት እዚኣተን ምሳኹም ኣብ ሓደ ገዛ ኣብ ሓደ ዙም ዝርከብሉ መዓስን ከመይን ከም ወርክሾፕ፣ እዚ ሓሳብ እየ ዘቕርብ ዘለኹ፣ ግን እቲ ሓሳብ ንዓኻ ይገድፎ። መዓስን ኣበይን ክንራኸብ ንኽእል? ነዚ ወርክሾፕ ዝበልካዮ እቲ ሓንድን ቀንድን መራኸቢና እዩ እምበር፣ እዚ ሓሳብ እዚ፣ እዚ ትብልዎ ዘለኹም ጸገም ንፈልጦን ዘይንፈልጦን ኣሎ። ናታትና ጸገም እውን ትፈልጥዎን ዘይትፈልጥዎን ኣሎ። ግን እቲ ዓቢ ጸገም እዚ ወለዶ እዚ ሎሚ እንተ ደኣ ዘይተረኪቡ፣ እቲ ኣረካቢ እናሓለፈ እዩ ዝኸይድ ዘሎ። ካብኡ ኣብ ከምዚ ዓይነት ጸገማት እንከሎ እንተ ደኣ ተፈላለዮም ክልቲኣቶም፣ እቲ ዝርከብ ወለዶ ካብቲ ኩሉ ጌጋታት እቲ ኣረጊት ወለዶ ዝጀመሮ ካብኡ ክጅምር ስለ ዝኾነ፣ እንደገና ኣብቲ ንሱ ዝወድኣሉ ጥዑይ ነገራት ኣብኡ ከኣ ንሱ ክኣርግን ክመውትን እዩ። ካብዚ ክንድሕን እዛ ወርክሾፕ እዚኣ ህያው ግበርዋ። የቐንየለይ፣ ወዲኤ ኣለኹ። طيب، باختصار لو تترجم كلامك أستاذ جرماي. طبعا أنا كنت بقول إنه صحيح إنه الأشياء التي طرحتها أيضا في جزء منها بنعرفها وجزء منها نجهلها، ولكن نحن طبعا كتنظيمات، اليوم أنا عندما أتحدث أيضا كل التنظيمات اللي موجودة في الساحة الأريترية لديها نفس التفكير ولديها نفس، حتى لو تحدثت أن الأشياء التي أفهمها أنا والذي أعمل فيها والذي يعني من قريب أراها، حتى لو تحدثت عنها كدليل ملموس، هذا لا يعني أنه أنا قاعد أعمل دعاية أو للتنظيم أو لكي تتنظموا في هذا التنظيم أو ذلك التنظيم، لا. ولكن أنا أعتبر نفسي أن الآن بتحدث عن كل التنظيمات، لأنه بعرف هذه التنظيمات طبعا احنا أجيال واحدة عندهم نفس الإحساس وعندهم نفس التفكير. فبالتالي حتى عشان نعرف إنه يعني قبل كده في 26/6 في منصة الطوق للإنتاج الإعلامي، يعني هو راديو في اليوتيوب موجود. في 26/6 كان كتب رسالة إنه النظام المجرم يقتل شبابنا في مهدها، ولب الرسالة كانت يعني تتمحور في مسألة إنه قتل الشباب هو قتل الوطن. وأيضا بعده بشهرين أيضا في 21/8/2025 كانت أيضا رسالة أخرى للشباب، الفجوة بين الأجيال، عجز في التواصل أم خلل في المفهوم. أيضا هذه كانت تتحدث ما بين الجيل السلف والجيل الخلف، كيف يعني الخلف الصالح يستلم الراية من الخلف أيضا الراحل. فهنا أيضا يعني هذا كله هو أنه حسب فهمنا حاولنا يعني نصل إلى الشباب. واليوم أنت طرحت يعني فكرة جيدة بالنسبة لتقارب الشباب، أنه نحن أيضا كنا نتكلم لازم أن نكون في حظيرة واحدة أو في إطار واحد حتى أن نستلم ونسلم، لأنه هي الطبيعة هي أنه الجديد يولد من القديم، فبالتالي ولكن إذا عاشوا في إطار واحد أو في دار واحد ممكن يتم الاستلام والتسليم بطريقة سلسة، وإلا إذا رحل السلف قبل أن يسلم للخلف، الشيء الذي حيحصل هو صحيح إنه الخلف حيعمل تنظيمه وحيناضل وحيعمل، ولكن يعني حتنقصه تجربة، حيبدأ من حيث ما بدأ يعني الخلف، وحيمشي في الطريق على طول الطريق، وهو يكرر نفس الإخطاءات الذي مر بها سلفه، وثم ينتهي من حيث انتهى سلفه، فبالتالي تكون التجربة ناقصة، وأيضا بهذه الطريقة الوطن يكون يعني في شيء لا يرقبه أحد. فالآن أنت طالما ذكرت أنه يعني نعمل وركشوب أو ورشة عمل من خلالها ممكن نتبادل الآراء ونفهم بعض، ثم يتم التسليم والاستلام. فكيف ومتى وأين نبدأ؟ ممكن كل التنظيمات الإريترية اللي موجودة في الساحة على حد علمي معظمها أو كلها لها مكاتب للشباب، فممكن عضو أو عضوين من كل مكتب شباب هذه التنظيمات تجي تقعد معاكم في زوم، ولا هذا اقتراح مني، ولكن ممكن أن يكون في شيء آخر أنت بتراه. وزي ما يقولوا يعني أضرب الحديد وهو حامي، فهذه الفكرة طالما بدأت يعني يجب أن ترى النور، ودي يعني مسؤوليتكم أنتم، ونحن ما علينا إلا تلبية الأشياء اللي ممكن أنتم تقولوها، أين نلتقي وكيف نلتقي وإيه هي الأجندات التي ممكن الناس تناقشها، دي أنتم تقروها. وشكرا. شكرا أستاذ قرماي. أستاذ عبد الرازق، لو عندك أي شيء تقوله في السؤال اللي قاله أستاذ قرماي. شكرا، شكرا أستاذ قرماي على المداخلة. أنا عندي ممكن الشيء اللي عاوز أضيفه، أعتقد أنه الآن في فرصة مثلا في وسائل التواصل الاجتماعي، وبالتحديد في منصة التيك توك. يعني الآن جزء كبير من الشباب متواجد بشكل كبير في التيك توك. يعني مقارنة لو إحنا شفنا مثلا المنصات اللي كانت قبل التيك توك زي الفيسبوك أو البالتوك وكده، نسبة الشباب اللي موجودة في التيك توك ممكن 10 أضعاف نسبة الشباب اللي ممكن موجودين في المنصات الأخرى. فلو استخدمت التنظيمات السياسية عن طريق مكاتبها الشبابية يعني لو حاولت من خلال المنصة هذه توصل رسالتها، أنا أعتقد أنه حيكون أسهل. وخطوة ورشة عمل، أن الناس ممكن تتقابل أو يكون في حوار، يعني في منطقة ما أو في مكان ما، أنه هذا ممكن يكون كخطوة تانية. الخطوة الأولى بتكون يعني بناء الثقة ما بين التنظيمات السياسية والشباب عن طريق الرسائل اللي قلتها في منصة التيك توك. والخطوة الثانية بتكون عبر اللقاء، سواء يكون مباشر أو يكون في منصات مختلفة، بحيث أن الناس ممكن تصل لمرحلة أنه تأخذ وتعطي مع بعض، وسلم واستلم زي ما قال أستاذنا يعني. فدي ممكن أنا كفكرة أطرحها يعني. شكرا. ኦኬ፣ እንታይ ክብል ጸኒሑ፣ ኣብዚ እዋን እዚ መንእሰያት ብብዝሒ ኣብ ቲክቶክ ስለ ዝርከቡ፣ እዚ መራኸቢ፣ ማሕበራዊ መራኸቢ እዚ እውን ብጣዕሚ ስለ ዝጥቀምሉ፣ ኩለን እተን ውድባትን ሰልፍታትን ዘለወን መልእኽቲ ብመንገዲ እዚ መራኸቢ ብዙሓን ኣቢሎም እንተገይሮም፣ ምስ ብዙሓት መንእሰያት ክራኸቡ፣ መልእኽቶም ከብጽሑን መልእኽቶም ከስምዑን ናይቲ መንእሰይ መልእኽትን እውን ክሰምዑ ይኽእሉ እዮም ዝብል። ካልእ ንስለ ህንጸት እምነት ወይ እምነት ኣብ መንጎ ክልቲኡ ወለዶታት ንምህናጽ ካልእ ተወሳኺ ፕላትፎርም ወይ ባይታ እንተተፈጥረ እውን ጽቡቕ እዩ። ኣነ ብርእይቶይ በዚ ይመስል ከመይ ጌርካ ክግበር ከም ዘለዎ። ስለዚ እታ ከም ቀዳመይቲ ኩሎም ኣባላት ውድባትን መሪሕነት ውድባትን ኣብዚ ይህልዉ ዝኾኑ ምሳና፣ ቲክቶክ ብዙሕ ዘይጥቀምሉ እዩ። ኣብ ገለገለ ውድባት ጥቀምሉ ኮኑ ገለ መንእሰያቶም፣ ግን ብቲክቶክ ኣቢልና ነዚ መንእሰይ እዚ ክንበጽሖ ከም ንኽእል እውን ሓቢሩና ኣሎ። ንሱ እውን ብኡ ኣቢሉ መልእኽቱ ከብጽሓልና ከም ዝኽእል፣ ስለዚ ካብቲ ኣረጊት መራኸቢ፣ ማሕበራዊ መራኸቢታት ከም ፌስቡክ ወይ ካልእ ካልእ ናብዚ ዘሎ ዘመናዊ ቲክቶክ ኣብኡ ገጽና ክነብል ሓቢሩ ኣሎ ክቡር ሓው ወደይ ዓብደራዝቕ። ስለዚ ብሓጽር ዝበለ እታ ዘመሓላለፋ፣ እታ ዝበላ መልእኽቲ ብከምዚ ክትርጉማ። የቐንየለይ። شكرا أستاذ جرماي، كذلك شكرا أستاذ عبد الرازق. أوكي، تفضل أستاذ إسماعيل. مساء الخير، السلام عليكم. أنا حأدخل مباشرة في السؤال. في التعليق أنا حأنتظر يعني الفرصة ثانية. أول شيء شكرا يا عبد الرازق، وتواضعك، أنت الأستاذ، يعني نحن الطلبة اليوم، يعني لأنه صاحب الزمان هو الأستاذ يعني. عشان كده يعني نحن نتعلم منكم يعني كشباب يعني. بقى السؤال اللي عاوز أطرحه هو يعني أول شيء، أنا ما أحسنت في قراءة الإعلان، جيت ساعة متأخر، من اللي سمعته هو اللي شو اسمه، سمعتك تقول يعني الإشكالات اللي قاعد يعني تكون تعرقل العلاقة بين الشاب والتنظيمات، طرحت يعني أول شيء خطاب كلاسيكي وخطاب ما مناسب للزمن، اثنين، وتشكيلات فئوية بأشكالها. هذه الأمور كلها يعني، وبعدين ضعف التمثيل وحاجات كثيرة يعني، من ده سمعت يعني. هسه بقى، دي حقيقة هي يعني، دي حقائق هي، وأنا بعترف بها يعني، بقبلها يعني. لكن ما دام انتوا كشباب عرفتم هذا اللي شو اسمه هذا، يعني أنا عاوز أعرف يعني، عاوز أسأل يعني، هل انتوا كوطنيين يعني بشكل أوسع، بشكل أوسع يعني، أوسع من التنظيمات، يعني تواصل بين الفئات الشبابية يعني، من كل مكونات الوطن الإريتري ذاته يعني. يعني هل تقدر تنورنا أو تجربتكم كشبابنا في سويسرا؟ يعني أنا أتابعكم، يعني بعرف مجهوداتكم. هل في أمل يعني تكونوا، يعني تتواصلوا مع شباب من المكونات اللي اسمه، ويكون هناك قاسم مشترك؟ لكن أنا أعترف لك، يعني في خلال 30 سنة أنا ابن التنظيم وتنظيمات وحاجات كده، يعني صعود الشباب عبر التنظيمات هذا شيء مستحيل، شيء فاشل هو. بنظري أنا، هذا وجهة نظر شخصي كإسماعيل قاعد أتكلم. فهذا الكلام هذا عبر التشكيلات الموجودة في اللي شو اسمه بالأسباب اللي ذكرتها، يعني ما بحبذها، يعني مش بالطريقة، يعني ما حيوصلكم لمرحلة انتوا تستلموا زمام الأمور وبلدكم ومستقبل شعبكم وشعب وطنكم. يعني بقى أنا عاوز أسأل بقى، هل عندكم كده محاولات، يعني محاولات كده تكون، يعني تخلقوا مثلا، يعني زي ما طرحت، يعني وركشوب أو كمان منصات أو برامج كده، يعني يجمع الشباب من كل جهات، يعني من كل جهات، مرتفعات من إلى اسمه صحاوي ولا دنكلي ولا تقرنياوي ولا أي شيء كده. يعني عاوز وجهة نظرك هنا. ኣነ ዝብሎ ዘለኹ ብሓፂሩ እቲ ርእይቶ ኣለኒ ኣብዚ፣ ግን ከዓ ክፅበ ኣብቲ ግዜኡ። ሕጂ ግን ያኒ ኣነ ደንጌ መፂአ ሓንቲ ሰዓት ኣብሊጣትኒ፣ ምክንያቱ ኣይረኣኽዎን ኣብቲ ፅቡቅ ገይረ የንበብክዎን ነቲ ዛሽሞ። ሕጂ በቃ እተን ያኒ ኣብ መንጎ እቲ ዝፀንሐ ሸነኻትኒ እዚ መንእሰይን እቲ ዘየራኽቦም ዘሎ ፀገማት ክገልፅ ርእዮ። ሓደ እቲ ናራቲቭ ወይ ከዓ እቲ ትረኻ እዩ። ያኒ ናይ ቀደም ትረኻ ናይ ኣብዚ ግዜ ዘይከይድ ትረኻ ሓደ። ካልኣይ ፀቢብ ዝኾነ ኣሰራርዓታት ወኣወዳድባታት ኣሎ። ካብ ሃይማኖት ሒዝካ ክሳብ ገለታት ያኒ ኩሉ ዘታሽሙ ዘለካ፣ እዚታት እቲ ዘየራኽብ ዘሎ ዝብል ስለ ዝሰማዕኹ ኣነ በጋ ሓቶ ደልየ ዘለኹ ሲ፣ ያኒ እዚ ካብ ኮነ እቲ ኣብ መንጎ ዝፀንሐኒ እዚ ዘሎ ዝቕፅልኒ ዘየራኽብ ዘሎ ሲ፣ ንስኹም ከም መንእሰያት ሲ ነንሕድሕዱ ክትራኸቡ፣ ያኒ ምስ ኩሎም፣ ያኒ ምስ ኩሎም ነዚ ሃገር እዚ መስሪቱ ዘሎ ሸነኻት ንኩሉ፣ ያኒ ትግርኛ ዝዛረብ ድዩ፣ ደንከል ዝዛረብ ድዩ፣ ሳሆ ዝዛረብ ድዩ፣ ኩልኹም ታሽሙ ጌርኩም ሲ ኣብ ክንዲ ምስ ውድባት ዘይኮነ ሲ ነንሕድሕድኩም ሲ ተራኺብኩም ሓደ ብሪጅ ወይ ከዓ ሓደ ድልድል ዘስርሕ ፕሮጀክትታት ወይ ከዓ ውጥናት እንተትገብሩ ሲ ፅቡቅ እዩ። እሞ ሴን በዚ ሸነኽ እዚ ሲ እንታይ ፃዕርታት ተካይዱ? ኣብዚ ስዊዘርላንድ ዘለኹም ኣነ ይከታተለኩም እየ። ብዙሕ ፃዕርታት ኢኹም ጌርኩም፣ ግን ኣነ ወዲ ውድብ ስለ ዝኾንኩ ኣብ ውድብ ከዓ ዓብየ ጎቢዘ ስለ ዝኣረኩ ብውድባት ኣቢልኩም ያኒ ኣብቲ ክብፃሕ ዘለዎ በፂሕኩም ዓዲ ክትርከቡ ሲ ተስፋ ይትግበሩ። ምክንያቱ ፈሺሉ እዩ እዚ ጉዳይ እዚ ኣይከኣልን። ያኒ ንሳትኩም እውን ኣብ ስዊዘርላንድ ካብ 10 ናይ ላዕሊ ያኒ ፈቲና ኢልካ ኣለኻ። ካብኣታቶም ክንደይ ከም ዝረኸብኩም ኣነ ይፈልጥ እየ። ያኒ ዋላ ሓንቲ ክትጥቀሙ ይከኣልኩምን እቶም ውድባት እውን ክጥቀሙ ኣይከኣሉን። ያኒ ስለዚ ሲ ኣብዚ ሲ እንታይ ክትብለኒ ትኽእል እየ ዝብሎ ዘለኹ ነዚ ወድና ዓብድራዘቅ። ወሽክረን ወዲ ኣለኹ። شكرا، شكرا أستاذ إسماعيل. أستاذ عبد الرازق، المجال لك. شكرا. شكرا، شكرا أستاذ إسماعيل على وجهة نظرك. وحقيقة يعني زي ما ذكرت أنه طبعا في إشكالية موجودة في الساحة الأريترية. الإشكالية اللي موجودة يعني في عدم ثقة موجودة، يعني سواء في التنظيمات السياسية أو في الشباب بشكل عام. وعدم الثقة هذه زي ما قلت أنا، النظام لعب فيها دور كبير جدا، لأنه حتى ذاته إذا كان إحنا نظرنا حتى في مستوى الشباب، الآن الشباب منقسم، يعني منقسم على مستوى كبير، يعني في شكل مجموعات تنتمي لقبيلة معينة أو لدين معين أو لمنطقة معينة. وده طبعا تراكمات هو. يعني حتى إحنا لو رجعنا، يعني الشيء هذا ما وليد اللحظة، الشيء هذا شيء تاريخي كان موجود والآن مستمر. ولكن الشيء اللي عاوز أقوله أنا، وهي وجهة نظرنا احنا حتى ذاته كشباب موجودين في سويسرا. أريتريا أصلا كدولة ما فيها المكونين الأصليين اللي هو المكون المسلم والمكون المسيحي، هذه ما أريتريا. أريتريا ما فيها القوميات الأريترية والقبائل الأريترية المعروفة، ما أريتريا. وإحنا لو حنخرج من المأزق اللي إحنا موجودين فيه، لابد من أن يكون في عمل وطني، يعني، بيمثل جميع المكونات، ويكون لكل المكونات له دور. إذا كان حيكون عمل يمتثل في جهة معينة، فبالتأكيد حيكون، يعني، نفس النظام اللي موجود في أريتريا، لأنه أي إنسان اللي بيحاول يكون بديل على أساس ديني أو على أساس عرقي، بلا تأكيد، بلا شك حيكون دكتاتور. ولكن احنا همنا هو أن الوطن هذا يكون للجميع، والجميع يتساوى فيه، ويتساوى حقوقه على أساس القانون، ويكون عندنا دولة تحكم بالدستور. هذا هو هدفنا. أنا، يعني، احنا كشباب ما عندنا مشكلة، وأنا كعبد الرازق ما عندي مشكلة مع إسياس عشان هو اسمه إسياس، ولا عشان هو مسيحي، ولا عشان هو تجرينيا. أنا مشكلتي معه عشان هو دكتاتوري. واليوم لو يكون أخوي اللي ولدت أمي وأبوي، لو يكون بنفس الأسلوب بتاع إسياس، حكون أنا ضده. فبالتالي المسائل هذه لابد من أن تكون واضحة بالنسبة لنا. إذا كان إحنا حنشتغل ويكون عندنا دولة نعيش فيها بأمن وسلام، فالعدالة لا تتجزأ. يجب أن أي إنسان يلقى حقه. والكلام هذا بقوله صراحة ما مجاملة، لأنه ده هو الهدف اللي احنا بنشتغل فيه بالذات كحركة في سويسرا، وده هو اللي احنا أصلا نبني فيه. ولا شك أنه احنا شغالين في الاتجاه هذا مع الناس اللي عندهم نفس الفكر هذا. صراحة في ظروف حصلت بالذات، يعني، في الحرب الأخيرة اللي حصلت في ما بين تجراي والحكومة الفدرالية في أثيوبيا، والتدخل اللي حصل من أريتريا، حصلت في ربكة في المنطقة، وأصبح عندنا مشكلة. إحنا الآن، يعني، كشباب بنرى أن القضية الآن مش قضية أريتريا لوحدها، إحنا عندنا مشكلة إقليمية، المنطقة كلها أصبحت مترابطة ببعضها البعض، وفي نفس الوقت كمان التأثيرات اللي قاعد تحصل في المنطقة هذه صارت تأثيرات كبيرة جدا ومؤثرة بشكل مباشر. الأشياء اللي بتحصل في داخل إقليم تجراي أصبحت تأثر بشكل كبير جدا في سياستنا احنا كإريتريين. الأوضاع اللي بيحصل في شرق، أو في شرق السودان بيأثر بشكل مباشر فينا احنا كمجتمع وكشعب أريتري. فبالتالي القضايا هذه أصبح لها دور كبير جدا ولها تأثيرات كبيرة جدا حتى في واقعنا احنا. فبالتالي الإشكاليات الآن، المشكلة اللي موجودة الآن، يعني، مشكلة صارت أكبر من مشكلة أنه نظام موجود في أريتريا فقط، يعني. فالشباب الآن قاعد يواجه تحديات كبيرة جدا. فعشان كده أنا أرى أنه في الوقت الحالي الوحدة الوطنية والتماسك هو الحل الوحيد بأنه إحنا، يعني، نخرج من المأزق اللي إحنا موجودين فيه، زي ما أبهاتنا وأجدادنا وجزء من المناضلين الشرفاء اللي موجودين هنا وحدوا نفسهم وأطلقوا الشرارة ونادلوا من أجل تحرير أريتريا، والنتيجة كانت استقلال أريتريا. يجب أن الآن الشباب برضه يوحد صفوفه، والشعب الأريتري على المستوى العام، يعني، تنظيماته وشبابه، يوحد صفوفه عشان نخرج حتى من المأزق اللي إحنا موجودين فيه، يعني. فبالتالي النقطة اللي ذكرها أستاذي أنا أبشره وأكد له فعلا أن الاتجاه هذا هو هدفنا، وهذا الاتجاه اللي إحنا بنشتغل فيه بكل قناعة وإيمان راسخ مننا، يعني. وشكرا، أتمنى أكون جاوبت باختصار. شكرا أستاذ عبد الرازق. أستاذ قرماي، أعتقد جاهز أنت. ኦኬ፣ እቲ ሽግር ይብል መንእሰይ ዓብድራዝቕ፣ እቲ ሽግር ናይ ናይ ምፍልላይን ኣብ መንጎ እቲ ዝነበረን እቲ መንእሰይን ዘሎ እቲ ስርዓት ዓብዪ ግደ ኣለዎ ነዚ ሽግር እዚ ምፍጣር፣ እቲ ዘይምትእምማን ምፍጣርን ምግፋሑን። ንሕና ብንሪኦን ብንኣምነሉን ግን ኤርትራ ብዘይ ኩሎም እቶም ንዓኣ ዘቑሙ ኣህዛብ፣ እምነታትን ቀቢላታትን ወይ ቋንቋዊ ጉጅለታትን ሓደ ዝጎደላ ኤርትራ ኤርትራ ኣይኮነትን ንዓና። ስለዚ ንሓደ ወገን ዝውክል ወይ እውን ንገሊኡ ዘነኣእስ ወይ እውን ንገሊኡ ዘዋስን ስርዓት እንተ ደኣ ክመጽእ ኮይኑ፣ እዚ መቐጸልታ ናይቲ ሕጂ ዘሳቕየና ዘሎ ስርዓትን እንቃለሰሉ ዘለና ስርዓትን እዩ። ስለዚ ኩሉ ዘይትሓቁፍ ሃገር፣ ናይ ኩሉ መሰል ዘይትሕሉ ሃገር ክትህልወና የብላን። ኣነ ምስ ስርዓት ኢሳያስ ዘሎኒ ፍልልይ ኢሳያስ ስለ ዝኾነ ኣይኮነን፣ እንታይ ደኣ ኣግላልን ዲክታቶራውን ስርዓት ስለ ዝኾነ እዩ። ስለዚ ዋላ እውን ወድነይ ሓወይ ንዕኡ ዝመስል ስርዓት እንተ ደኣ መጺኡ ብዘይ ቀልዓለም እቲ ቃልሲ ኣብ ኣንጻሩ እውን ቀጻሊ እዩ። ከምኡ እውን እዚ ዞባና እዚ፣ እዚ ዘለናዮ ዞባ ብጣዕሚ ዝተኣሳሰረ ዞባ እዩ። ስለዚ ኣብ ሓደ ዞባ ዝፍጠር ወይ ኣብቲ ናይ ዞባና ኣብ ሓንቲ ሃገር ዝፍጠር ሽግር ኣብ ልዕሌና ጽልዋ ኣለዎ። ከምኡ እውን ናትና ኣብቲ ዝሓለፈ እውን ርኢናዮ ኢና። እቲ ኣብ ክልል ትግራይ ዝረኽበ ሽግር ኣባና ከንጸባርቕ ተራእዩ። ስለዚ እቲ ሽግር ጥራይ ናይ ውሽጥና ዘይኮነ እውን ናይቲ ዞባና ሽግር እውን እዩ። ስለዚ ግን ንሕና ካብዚ ሽግር እዚ ንምውፃእን ካብዚ ሽግር እዚ ኣብኡ ንዘይምውዳቕን ወይ ኣብኡ ክንገብሮ ዘለና ከምቲ ቅድሚ ሕጂ ኣቦታትና ብሓድነቶም ዓቂቦም ብሓድነት ተቓሊሶም ናጽነት ሃገርና ዘረጋገጹ፣ ሕጂ እውን እንተኾነ ንሕና ሓድነት ናይ ኩሉ እቲ ንኤርትራ ዝቐውም ኣህዛብ ወይ ናይ ኤርትራ ብዙሕነት ብሓደ ተሓቋቒፉ ነዚ ሽግር እዚ ክዋፅኦን ክፈትሖን ኣለዎ ኢልና ኢና ንኣምን። በዚ ከዓ ኢና ክንቅፅልን ክንቃለስን እንደሊ። ኦኬ። شكرا، شكرا أستاذ ግርማይ። طيب، أستاذ إدريس قايم، الفرصة لك. مرحبا، مساء الخير في الجميع. أنا في الواقع عندي تعليق وإضافة، مش سؤال. كنت من الناس من الأوائل الذين حضروا هذه الندوة، فبالتالي إذا في إمكانية تعطوني فرصة للتعليق وإضافة. ممكن 3 دقائق عندك، بإمكانك. شكرا. وحتترجم كلامك كمان بنفس الوقت. أنا عندي مشكلة. ትግርኛ حق بتاع ሸቐጥ، مش بتاع لا، لا، أبدا. نحن عاوزيننا كده ذاته. شكرا، شكرا يا أستاذي. تفضل. تحية طيبة. في البداية أحيي منصة حوار لوعي مشترك والقائمين عليها على جهودهم المباركة. جذبني في الواقع عنوان هذه المحاضرة، حوار بين الشباب وقوة المقاومة، لما يحمله من أهمية في هذه المرحلة الحساسة. وأقول إنني أزعم أمثل حلقة وصل بين قوة المقاومة والشباب، وذلك بحكم انتمائي إلى حزب مقاوم من جهة، وعملي مع فئة الشباب من جهة أخرى في الحراك الشعبي. من خلال تواجدي في هذا الموقع اكتسبت خبرة متواضعة أحب أن أشارككم بها اليوم. اكتشفت أن الكثير من الشباب يحملون نظرة سلبية، بل لا أبالغ إن قلت نظرة سوداوية تجاه قوة المقاومة. أنا آسف جدا، أولا ما حييت الأخ عبد الرازق، دخلت في الموضوع مباشرة. أبشر ولا يهمك، تفضل. ولا يهمك. أحيي الأخ عبد الرازق على هذه المحاضرة القيمة. طبعا هؤلاء الشباب كما ذكر الأخ، وأتفق معه تماما يعني فيما قال الأخ عبد الرازق، وورقة قيمة ومهمة جدا. عندهم طبعا زي ما قلنا نظرة سلبية تجاه المعارضة الإريترية، طبعا لعدة أسباب. جزء كبير من هذه النظرة السلبية تتحمل مسؤوليتها قوات المعارضة نفسها، وذلك لأسباب متعددة، منها تشتت قوات المعارضة وتمزقها، مما أدى إلى إضعاف فاعليتها وتأثيرها. وهنا أنا دائما أحاول أقسم المعارضة إلى جهتين، جهة معارضة منظمة التي تمثلها التنظيمات والأحزاب، وفي معارضة أيضا مستقلة. فللأسف يعني أنا هنا لا أعمم، ولكن كثير من الأخوة الذين يصفون أنفسهم بالمعارضة المستقلة يعتلون منابر الإعلام لتبرير استقلاليتهم، يركزون بشكل مبالغ فيه على إخفاقات المعارضة، مما أعطى انطباعا سلبيا عن القوى المعارضة في الساحة الإريترية، الساحة الإريترية، نعم. ومن الأسباب الأخرى أيضا غياب قوة المعارضة الإريترية عن الساحة الإعلامية وعدم دفاعها عن نفسها بالشكل الكافي، بل إنها كثير ما تجامل بعض هذه الشخصيات تحت ذريعة أنها لا تريد فتح مواجهات داخلية. ومن الجوانب التي تضعف حضور المعارضة أيضا عدم حديثها عن إنجازاتها. هذه المعارضة لها إنجازات ولها إخفاقات. عدم حديثها عن إنجازاتها في وسائل الإعلام، رغم أنه لديها نجاحات ملموسة، من أبرزها نشر الوعي السياسي وسط الإريتريين، المساهمة في تعليم المئات من الشباب الإريتري وتمكينهم من مواصلة التعليم العالي، ترسيخ مفهوم الوطنية ومحاربة الجهوية والقبلية، أيضا ترسيخ الديمقراطية، الممارسة الديمقراطية بين أفرادها. للأسف فإن كثير من الشباب لا يعلمون شيئا عن هذه الإنجازات، وهو ما يفسر النظرة السلبية السائدة تجاه قوات المقاومة والمعارضة الإريترية. طيب، أستاذ إدريس آيم، ممكن نعم. توقف هنا وترجع برضو تكمل. أنت already تكلمت عن إنجازاتها اللي ما تتكلم عنها، لأنه أعطيتك 5 دقائق والمحدد نعم. 3 دقيقة. ممكن ترجع طيب. تكملها إن شاء الله. طيب، شكرا، مرحبا. الله يسلمك. حتترجم أنت بنفسك زي ما قال؟ لا، لا، والله ما أقدر، ما أقدر، سامحني. كنت عايز أتكلم أنا في جزء مهم عن تجربتي في الحراك الشعبي. لا، بس الوقت، لأن احنا حددنا 3 وأعطيتك دقيقتين زيادة كمان يعني. طيب، طيب، مرحبا. طيب، أستاذ قرماي؟ أنا أصل اعتمدت على هو حيترجم، فذاته ما مسكت النقاط. أستاذ إدريس ما موجود، أنا طبعا دخلت كده عشان أساعد أستاذ إدريس نعم. هو ترك علي شو اسمه؟ أستاذ سالم إدريس. أستاذ سالم. أستاذ سالم. والله يا أخي أنا قرماي ترجم الله إليه. لا، لا، أنا جيت أساعدك. خلاص، أستاذ سالم، تابع بلا أستاذ سالم، كويس؟ تابع. أوكي، أنا بعد كده ممكن أتابع، لكن ممتاز. ما، أنا كنت مهتم في لغة يعني آيم. لما يتكلم شوية بياكل شو اسمه، لكن عامة هو يعني ትግርኛ። قاعد يتهم المعارضة على أساس أنه ትግርኛ፣ ብትግርኛ ኡስታዝ ሳሊም። ኣሃ፣ ሶሪ፣ ሶሪ። እቲ ዝብሎ ዘሎ ንሱ ሓውና እድሪስ ዝብሎ ዘሎ፣ እተን ውድባት ንገዛ ርእሰን ፍሽለት ካብአን ይብል። እቲ መንእሰይ፣ ቀዳማይ ነገር እቲ ሓዊ ዓብድረዛቅ ዝበሎ ነገር ኣነ ምስኡ ይሰማምዐ ይብል። እቲ መንእሰይ ኣብ ልዕሊ እተን ውድባት ዘለዎን ርእይቶ ኩሉ ኣለታዊ ርእይቶ እዩ ዘሎ። ኣብቲ ኩለን ኣነ ሕጂ ከም ተመኩሮይ ምስ መንእሰይ፣ ኣብ መንጎ መንእሰይን ኣብ መንጎ እቶም ዓበይቲ ዝበሃሉ ማእከላይ ኮይነ ነፍሰ ስለ ዝቆጽር፣ ኣብ ክልቲኡ ይዋሳእ እየ ይብል። ኣነ ኣባል ናይ ሓደ ውድብ እየ፣ ተቃዋማይ ውድብ። ከምኡ እውን ከም ማእከላይ ነፍሰይ ስለ ዝርእያ፣ ኣብቲ ናይ መንእሰይ እውን ይዋሳእ እየ። ሕጂ ኣብቲ መዋሳኤ ከም ተመኩሮይ ካብኦም ዝቐሰምክዎ እንተ ደኣ ኣሎ ኮይኑ፣ ኣብ ልዕሊ ውድባት ዘለዎም ርእይቶ ኣለታዊ ርእይቶ እዩ። እዚ ኸኣ ካብ ባዶ ዝነቐለ ኣይኮነን። እተን ውድባት ንገዛ ርእሰን ኣብ ልዕሊ እቲ መንእሰይ ዘለዎን ርእይቶን ምስቲ መንእሰይ ክህልዎን ዝግብእ ዝነበረ ርክብን ኮንታክት ዘይምህላዉ፣ እዚ ኣብ መንጎኦም ጋብ ፈጢሩ። ስለዚ ኣብ መንጎኦም ሓደ ንዓኦም ከራኽብ ዝኽእል ነገር ስለ ዘየሎ፣ እቲ ኣለታዊ ሸነኻት ናቶም ካብዚ ዝነቐለ እዩ። ስለዚ እቲ መንእሰይ ከምቲ ዓብዱረዛቅ ዝበሎ፣ ከም ገምጋም ናተይ ኣብ ልዕሊ ውድባት ዘለዎን ኣለታዊ ርእይቶ እዩ ይብል ኣብ መጨረሻ ማለት እዩ። ግን ኣነ ኸኣ ናተይ ተመክሮ ምስቲ ምንቅስቃስ ናይ መንእሰይ ክሕብር ደልየ ነይረ፣ ግን ግዜ ስለ ዘየሎ የቐንየለይ ይብል። እንቋዕ ደሓን መጻእኻ። ንዓብዱረዛቅ ከኣ ሰላምታ ናይ ኣብዚ መንጎና ምርካብካ የመስግነካ ይብሎ። እዚ ብሓጽር ኣተርጉመ ክኸውን ተስፋ እገብር። እንከ ሓንቲ በስ ኣገዳሲት ካብታ ዝጠቐሳ መጨረሻ፣ ሓደ እቲ ናይ ዜና ማዕከናት ናተን ኣዝዩ ድኹም ምዃኑ፣ ሓያል ዝኾነ ናይ ዜና ማዕከን ንምልዕዓልን ንምንቃሕን ነቲ መንእሰይ ኣብኡ ድኽመታት ኣለወን። እሱ ጥራይ ዘይኮነሲ ንሳተን ዝፈጸምኦ ቁም ነገራት ወይ ከኣ ጽቡቕ ስራሓት እውን ነዚ ከቃልዕኦ ዘይምብቅዐን፣ እቲ መንእሰይ ብዛዕባአን ዘለዎ ኣፍልጦ ድኹም እዩ እሞ፣ እቲ ናይ ዜና ማዕከናት ናተን ምድኻሙ ከማን እዚ ኣሉታዊ ተራ ኣለዎ ኢሉ። شكرا، شكرا أستاذ إدريس. نعم، شكرا. أنا والله لو كنت تخلوني أكمل فكرتي لو تسمحوا بس. باهي، طيب، رافعين أيديهم خمسة أشخاص، تسمحوا له؟ لا، لأنه عايز أربط ما بين الاثنين يعني. أيوة، نعم، عندي كلام. لأنه أستاذ إدريس، الفترة الأولى بتكون هي أسئلة فقط. إحنا قلنا بس ممكن يعلق واحد مع السؤال حقه، لكن إذا تبغى مجال أكبر حيكون عندنا، يعني بعد ما نخلص الأسئلة حيكون في مجال للتعليق يعني. فهذا هو السبب يعني، معلش. نعم، ما في مشكلة. أوكي. أستاذ صفر. شكرا جزيلا. أنا عندي تعليق، يعني ما عندي أسئلة، ممكن أخش ولا أنتظر؟ زي ما تحب، يعني 3 دقايق إذا يكفيك تقدر تكمل أو يكفيني، يكفيني إن شاء الله. تفضل، طيب، تفضل. طيب. السلام عليكم ومساء الخير على الجميع. في البدء أشكر الإخوة في المنصة، أستاذ أبو ناصر ومعشو والضيف الكريم الشاب عبد الرازق سعيد والضيوف أو الحاضرين الكرام. لكم التحية جميعا، وسعدنا بهذا اللقاء وبسماع الصوت الشاب، يعني حقيقة فرحنا به، وهكذا مفترض كان يكون من قبل، ولكن أن تأتي متأخرا خير من ألا تأتي، يعني ما في شيء فات، ولقدام إن شاء الله نرمي مع بعض كلنا يعني. أنا حقيقة يعني الأسباب اللي ذكرها ضيفنا الكريم أسباب كلها حقيقية هي ومعروفة، وهو حددها في ثلاث نقاط، بدأها بالتحديات ثم عزوف الشباب، بعد ذلك التقارب بينهما، بين الشباب وبين القوى السياسية يعني. أنا كنت أتمنى قبل أن يدخل مباشرة في التحديات، يعني كنت أتمنى أن يعطي خلفية عن الشباب أنفسهم، يعني من هم هؤلاء الشباب؟ هل هم نوع واحد؟ هم أفكارهم، خلفياتهم، المناطق؟ يمكن الآن حديثه هو كله عن الناس اللي لجأوا من إريتريا يعني. لكن هناك شباب كثر جدا ولدوا في الغربة، في السودان، في الخليج، في الشرق الأوسط، في أوروبا وأمريكا، كثيرين جدا يعني. هؤلاء ليس لهم ذكر وليس لهم أيضا يعني زي ما تقول حساب في الشأن الإريتري يعني. فبالتالي أنا أعتقد يعني في البداية لما نتكلم عن الشباب مفترض نحن نحدد عن من نتكلم، عن أي شباب نتكلم، عن أي جيل نتكلم، لأنه هم ذاتهم كشباب يعني أعمارهم تختلف، تجاربهم تختلف، وخلفياتهم تختلف، وفهمهم تختلف. يعني مثلا الآن ولدوا في الغربة لا يعرفون عن إريتريا شيئا، بينما الموجودين في إريتريا وطلعوا منها معزوفين عن الشباب. إذن الخسران من هو في النهاية؟ إريتريا والشعب الإريتري يعني. فبالتالي أنا أعتقد في البداية كنت أحبذ، ولقدام إن شاء الله يعني يكون في خلفية عن الشباب أنفسهم، حتى الواحد يعرف عن من قاعد يتكلم يعني. الشيء الآخر حقيقة أنا شايف أن الدقائق دي تجري، بالنسبة للمشاركة اللي ذكرها وإنه في يعني حقيقة توسيع الفجوة بين القوى السياسية وبين الشباب، أنا أعتقد هذا الكلام يعني مبالغ فيه، وما في ما يدعو إلى إنه يبقى حديث عام أو يبقى قضية وكذا إلى آخره. بالعكس، الشباب إذا هم يعني انخرطوا في التنظيمات سيجدوا نفسهم في قيادتها، لكن هم عازفين وهم منفصلين وهم بعيدين عن كل البعد. من أين ستأتي بهم التنظيمات إلى رئاستها أو إلى أنشطتها، إلى عملها يعني؟ فبالتالي هناك أعتقد لوم أيضا على الشباب، والشباب أنفسهم يجب أن يعرفوا أيضا سلبياتهم وعيوبهم ومساهماتهم أيضا إلى أي حد ترقى حتى يصلوا إلى المستوى المطلوب، لأنه ما في هنا حد حيرث الآخر يعني، إنما أنت بعملك وبنشاطك وبمشاركتك حتشارك مع من كان قبلك وتساهم معاهم وترث منهم التجربة والنضال والخبرة والعمل، ثم أنت يعني حتى تقود المسألة أنت بنفسك. لكن وأنت بعيد وتلقى اللوم عليهم، أنا أعتقد هنا يعني في فجوة يعني كبيرة موجودة بحاجة إلى ردمها، وإلى يعني حتى لا تكون واسعة وواسعة وفي النهاية يمشي الأمر إلى ما لا نحمد عقباه. فأنا أعتقد الشباب بحاجة إلى أيضا هم يعرفوا سلبياتهم ويعرفوا أيضا يعني مشاكلهم اللي قاعد تخليهم ما ينخرطوا في العمل السياسي يعني. على سبيل المثال يعني الحلول اللي ذكرها جيدة، بناء الثقة ممتازة جدا يعني، لكن عشان يشاركوا هم في القيادات يجب هم يسعوا بأنفسهم ويشاركوا مع التنظيمات يعني. الآن الأنشطة اللي قاعد تقوم الآن، مثلا الشباب في سويسرا أو الآن الحراك في أوروبا وفي الغرب بشكل عام، والناس اللي كانوا قبلهم أيضا بنفس المستوى، شيء جيد، لكن ما في استمرارية وما في تنسيق وما في أيضا يعني نتائج يعني، لأنه في النهاية النظام نفسه يخترق ويكسر هذه الأشياء، وفي النهاية الجهد اللي كان مطلوب يضيع يعني. شكرا أستاذ سفر. نعم. ال5 دقائق خلصت يعني، أعطيتك دقيقة. أنا خلاص أخلص. ما في النهاية أنا أحاول أختم إنه الأسباب دي حقيقية، 90% منها يتحمل النظام، الباقي وزعه على التنظيمات وعلى الشباب أنفسهم يعني، لأنه ما في تنظيم ما يقول لشاب أنت يعني ما تستحق وما تمسك هذا المكان، ما في كلام زي ده. نحن كلنا موجودين في التنظيمات ونعرف التنظيمات، وأيضا الشباب ليسوا كلهم يعني عازفين، إنما مجموعات هي أو فئات هي معينة ممكن هي عازفة، لكن بشكل عام هذه التنظيمات مليئة بالشباب. ليه الناس دائما تقول إنه والله الشباب عازفين؟ الأغلبية نعم، لكن ما كلهم يعني، وبالتالي الحكم يعني بهذه الصورة أنا أراه غير صحيح، وبالتالي يعني هذه القضايا عندما نقدمها بحاجة إلى أنه تدرس بعمق وفهم وتقدم، يعني، حتى الواحد يبني عليها، يعني، عمله أو دراسات مستقبلا، يعني. وشكرا جزيلا. شكرا أستاذ صفر، شكرا أستاذ سالم إدريس. ኦኬ። እዚ ሓውና ካብታ ዝጨረሻ ክጅምር እየ ኣነ። ኣብቲ ምትርጓም ምእንቲ ትጥዕመና። ሓደ ብዛዕባ መንእሰይ እንተ ደኣ ክዛረብ ኮይኑ፣ ዝተፈለጠ ነገራት ኣጽኒዑ፣ እቲ ጉዳይ ናይ መንእሰይ፣ መን መንእሰይ፣ እንተዋይ መንእሰይ ዝብል ኣብኡ መጽናዕቲ ገይሩ ከቕርብ ኣለዎ ዝብል ቃል፣ ንሱ እዩ እቲ ኩሉ እቲ ዘረባኡ ዝሓዘለ። ከምኡውን እንታይ ይብል፣ እዚ መንእሰይ እዚ፣ እዚ ሓውና ዝዛረበሉ ዘሎ መንእሰይ፣ ቀዳማይ ነገር ጎደሎ ኮይኑ ይረኣየኒ ይብል እቲ ቀሪቡ ዘሎ ኣጀንዳ። እሱ ከዓ እንታይ እዩ? ብዛዕባ መንእሰይ ክንዛረብ ከሎና ኣየናይ መንእሰይ እዩ? መንእሰይ ክንብል ከሎና ከዓ ካብ ኤርትራ ዝተሰደደ፣ ብስደት ዝመፀ መንእሰይ ኣሎ፣ ኣብ ኣውሮፓ ዝተወልደ፣ ኣብ ዓዲ ዓረብ፣ ኣብ ካሊእ ኣፍሪቃ፣ ኣብ ኣሜሪካ፣ ኣብ ገለ ብዙሓት ኣለዉ ኣብ ወፃእ ዝተወለዱ። ስለዚ ሲ ሓደ ወለዶ ክንዛረብ ከለና እዚ ወለዶ እዚ ኣበይ ተወሊዱ ኣበይ ነሩ ብዘየገድስ ካብ መንእሰያት መፅናዕቲ ተኻይዱ እዚ መንእሰይ እዚ ዘይምስታፉ እንታይ እዩ፣ ነገራቱ እንታይ እዩ፣ ዓቕምታቱ እንታይ እዩ፣ ንሱ ክወርስ ወይን ከዓ ክሳተፍ፣ እዚ ኩሉ መፅናዕቲ ተወሲዱ ክቐርብ ይግባእ እምበር፣ ሓደ ክፋል ምስኡ ስለ ዝመፃኻ ወይን ከዓ ሓደ ምስኡ ዘራኽበካ ንዓኡ ኣልዒልካ ንክትዛረብ ሲ እቲ ካሊእ ኸ እንታይ ክኸውን እዩ? ኣብ ሓደ ክፋል ናይ ሓደ መንእሰይ ክፋል ኣብኡ እንድሕር ክንዛረብ ኮይና፣ ብዛዕባ ምስታፍ እንድሕር ኮይኑ ከዓ ኣነ ኩሉ ነገር እቲ ዝበሃል ዘሎ ኣወንታዊ ኮይኑ ኣይመስለንን እዩ ብዛዕባ መንእሰይ ዝበሃል ዘሎ። ምክንያቱ እዘን ውድባት እዚአን ይውሓድ ይብዛሕ ናተን መንእሰያት ኣለዋን፣ መንእሰይ ከዓ ይሳተፍ ኣሎ። ኣነ ኣብ ውድብ ኣለኹ። ኣብ ውድብ እውን ክንደይ መንእሰይ ይሳተፍ ከም ዘሎ እውን ይርእየ። ስለዚ እቲ መንእሰይ ንገዛ ርእሱ ባይታ ክረክብ ክስእን ኣብቶም ውድባት ዘይምምፃኡ ንገዛ ርእሱ እዚ ናቱ ሽግር እዩ። ከምተን ውድባት ንብሎ ዘለና እቲ መንእሰይ እውን ሽግር ኣለዎ። ስለዚ እቲ ሽግር እውን ክረኣይ ኣለዎ። እንታይ እዩ እቲ ሽግሩ ኣብ ውድባት ዘይምምፃኡ እንታይ እዩ? እቲ ምእንቲ እቲ ውድባት ክቕበላኦ ባይታ ክሕዝ ክመርሕ ክወርስ እንድሕር ኮይኑ ኣብኡ ክዋሳእ ኣለዎ እምበር፣ ሓደ ክፋል ናይ ሓደ መንእሰይ ሒዝካ፣ ስለዚ ብኡ ተዛሪብካስ ንኻሊእ፣ ነቲ ኩሉ መንእሰይ ብኡ ጌርካ ክትግምቶ እዚ ኣወንታዊ ግምት ኮይኑ ይስምዓንን እዩ ይብል። ደሓንኩም። شكرا أستاذ سالم إدريس. طبعا ንሱ እቲ ብክልተ ሸነኽ ርእይዎ፣ ነተን ውድባት ምውቃስ ጥራይ ዘይኮነ ወይ ነቲ ጋብ ከማን ከም ዓብዪ ጌርና ክንገልፆ ኣይንፈትን ዝብል ከማን ኣብቲ ዘረብኡ ገሊፅዎ እዩ። ምክንያቱ ኦኬ ሽግር ኣሎ። እቲ ሽግር እቲ 80 ካብ ሚእቲ ንስከሞ እቲ ኣብ ሃገርና ዘሎ ስርዓት እዩ። እቲ 20 ካብ ሚእቲ ከዓኒ እተን ውድባት ኩና ወላ እቶም መንእሰያት እውን ናብ ኩሎም ፋሕ ዝብል ሓላፍነታት እዩ ዘሎ። ብወገን እቶም መንእሰያት እውን ኣብ ቦታ ናይ ሓላፍነት ይኹን ወይ ተመክሮ ንምቕሳም ይኹን ገለ ናብቲ ውድባት ክኣትዉ ዘይምኽኣሎም፣ እተን ውድባት እውን ኩለን ኣይብልን እየ ኢሉ፣ ግን ኣነ ዝፈልጦ ዘለኹ ውድብ ከይተረፈ ብዙሓት መንእሰያት ኣሎ፣ ብዙሓት ክሳብ ኣብቲ ናይ ቦታ ናይ ሓላፍነትን ገለን በፂሖም ዕድል ዝረኽቡ ኣለዉ። ስለዚ እቲ ሽግር ሲ ኣብ መንጎ እቲ ውድባትን እቲ ናይ መንእሰያት ምትእኽኻብን እዩ ይብል። أستاذ عبد الرازق، قد يكون عندك أي تعليق مثلا في المداخلات اللي فاتت، أعطيك فرصة. وأستاذ أبو ناصر، أنا بطلع شوية كذا وبرجع لكم. لو تمام، شكرا أستاذ أمين جابر. شكرا، حياك. تفضل عبد الرازق. شكرا، شكرا. أيوة، ممكن أنا باختصار تعليق قصير جدا. أولا أشكر الأستاذ محمد أحمد سفر. أو أيوة، أو الأستاذين يعني، فهمت علي؟ نعم، تحية طيبة لهما، وسعيد جدا أنه أسمع وجهة نظر منهم كمان. حقيقة أنه أنا يعني زي ما طرح الأستاذ سفر، إحنا دائما قاعد نتكلم الآن في شريحة معينة، ربما ممكن هذه ممكن أنا إن شاء الله هستحبها معاي كنصيحة المرة الجاية، أنه لما أتكلم عن الشباب برضو أتكلم عن الفئة المولودة في المهجر أو اللي عايشة في المهجر. ولكن يعني أنا كنت بتكلم بشكل يعني مباشر في جزء كبير من الشباب اللي موجودين في الساحة الآن، هم الشباب القادمين من داخل أريتريا. وما يقارب الآن النشطاء اللي موجودين في الساحة، نقدر نقول أنه الأغلبية منهم هم اللي كانوا في داخل أريتريا، واللي كانوا تحت النظام. فتركيزي كان فيهم أكثر، لأنه هم النسبة الأكبر، وهم النسبة اللي مرت بظروف صعبة أكثر يعني. فبالتالي الحتة هذه يعني أنا من هذا الباب أخذتها، لأنه أنا جزء منهم صراحة يعني، ودي الفئة اللي أنا بعرف عليها أكثر، وعشان كده اتكلمت فيها. وبالنسبة للتنظيمات السياسية الأريترية، هي تنظيمات سياسية أريترية، يعني هي ما تنظيمات غريبة. إحنا يعني اللي موجود هو سوء فهم ما بين الشباب والتنظيمات السياسية، وهدفنا هو أنه إحنا نقرب، أو تكون في يعني خطوات أنه يكون في تقارب ما بين الشباب والتنظيمات السياسية. مش بشرط الشباب يكونوا جزء من التنظيمات السياسية. الشباب من حقهم أن يكون عندهم تنظيمات تمثلهم، ولكن بالنسبة لي أنا في الورقة هذه هو المهم أنه يتم تصحيح الصورة الخاطئة اللي موجودة في عقول الشباب يعني. وده الشيء المهم اللي موجود، لأنه يعني حتى الشباب عشان يشتغلوا مع التنظيمات السياسية في عمل موحد، يجب أن تكون في يعني فهم سليم وصحيح للتنظيمات السياسية. ده هو اللي احنا مركزين فيه أكتر يعني. ولكن أنا زي ما قلت جاي عشان أستفيد أكتر، فبالتالي أقبل النصيحة، وإن شاء الله يعني في المرات القادمة أحاول، يعني لما أتكلم عن الشباب أحاول أشوف من كل الجوانب، والتنظيمات السياسية كمان. يعني احنا جايين عشان نعالج بس الأشياء اللي موجودة، ولكن في جوانب إيجابية كثيرة جدا ما تحدثنا فيها. فإذا كان حنتحدث في الجانب الإيجابي، فأنا هحتاج لحلقة تانية عشان نتكلم في إيجابيات التنظيمات السياسية، عشان لا يفتكر إنه إحنا ماخدين بس الجانب السلبي. يعني إحنا هدفنا هو يعني نشوف وجهة نظر اللي موجودة ما بين الشباب والتنظيمات السياسية. فبس أحب أأكد على الحتة هذه، وشكرا يعني. شكرا أستاذ عبد الرازق. أستاذ إدريس سالم. ኣብኣ ከሎ ዘይትርጉማ ትግርኛ ይፈልጥ እኳ እዩ። أوكي، خلاص، يساعدك برضو أنا، إدريس. من خشم سيده أحسن. لا، لا، خلاص، لا، لا، خليه هو يترجم، عاوزين يساعدني. نريحه هو. أيوة. عاوزين نريحه. تفضل أستاذ حياك عبد الرحمن. الله. ኦኬ፣ ኢዘን እቲ ክብሎ ዝጸንሐ ወድና ዓብድራዝቕ እንታይ ክብል ጸኒሑ? ልክዕ እዩ። መንእሰያት፣ ዝተፈላለዩ መንእሰያት ኣለዉ። ግን ኣነ እቲ መብዛሕትኡ እቲ መንእሰይ በቲ ኩሉ ሽግር ዝሓለፈ፣ እዚ ካብ ኤርትራ ዝመፀ ነቲ ኩሉ ፀገም ርእዩ ዝመፀ መንእሰይ እዩ። ኣነ እውን ኣካሉ ስለ ዝኾንኩ እቲ ናቱ ፀገማትን እቲ ናቱ ሽግራትን እዩ ስለ ዝረአየኒ። ብቁፅሪ እውን ንሱ እዩ እቲ ዝበዝሐ። ስለዚ ኣብኡ ኣተኪረ ተዛሪበ፣ ምክንያቱ ዝፈልጦን ዝነብሮን ሽግር ስለ ዝኾነ እቲ ናቱ ሽግር። እዚ ብሓደ ወገን እዩ። እቲ ካልኣይ ሸነኽ፣ ኣነ ብዚ ክመፅእ እንከለኹ እውን ጥራሕ ነቲ ሒዘዮ ዝመፃእኩ ከቕርብ ስለ ዘይኮንኩ፣ ብዙሕ እውን ክመሃሮ ዘሎኒ ነገራት እውን ስለ ዝረክብ ወይ እውን ክረክብ ኢለ ስለ ዝመፃእኩ፣ እዚ ዝቐረበ ሓሳብ እውን ብድሕሪ ሕጂ እቲ ነቲ ዝቐርብ ሓሳባት ብምሉእ ነቲ ካልእ መንእሰይ ኣብ ስደት ዝተወልደ፣ ኣብ ሃገራት ኣዕራብ ይኹን ወይ እውን ኣብዚ ናይ ኤውሮጳን ኣሜሪካን ዘለዉ ቦታታት ይኹን፣ ንዕኡ እውን ብዘማልአ መፅናዕቲ ሒዝካ ክቐርብ ይከኣል እዩ። ካልእ እቲ ብዛዕባ እተን ውድባት ዝተባህለ ልክዕ እዩ። እቲ ኣብ መንጎ እዚ መንእሰይ እዚ ካብ ደገ፣ ካብ ውሽጢ ኤርትራ ዝመፀ ምስቲ ኩሉ ኣብ ልዕሊኡ ዝተባህሎን ዝንገሮን ዝነበረ ናይ ምትእምማን ጉድለት እውን ስለ ዘሎ፣ እቲ ሽግር ኣብዚ ሸነኽ እዚ ስለ ዝርእዮ፣ ነዚ ሽግር እዚ ንምፍትሑን ከመይ ጌርካ እቲ ዘሎ ጋግ ኣጻቢብካ ከም ዝተኣሳሰርን ከም ዝተሓቋቆፍን ምግባር ነዚ ክልተ ሸነኻት እዩ። እንተ እቲ ብዛዕባ እተን ውድባት እውን ኣሉታዊ ጥራሕ እወታዊ ጎኒ የብለንን ማለት ኣይኮነን ጥራሕ ነቲ ኣሉታዊ ሸነኽ ምትንካፍና፣ ግን ብዛዕባ እቲ እወታዊ ነገራተን እንተ ደኣ ክንዛረብ ኮይንና፣ ተወሳኺ ካልእ ግዜን ካልእ መዓልትን ካልእ ሰፊሕ ምድላዋትን ከድልየና እዩ። ስለዚ እቲ ኣሉታ፣ እቲ ዘሎና ጸገም ንምፍዋስን ነቲ ዘለና ጸገም ንምጽባብን ጥራሕ ነቲ ኣሉታዊ ነገር ተንኪፈ። እዚ ማለተይ ግን ነቲ ዘለዎን ብቑዕን ቅኑዕን ነገራት ረሲዐዮን ወይ ጎስየዮ ሓሊፈ ማለት ኣይኮንኩን። እወ፣ እዚ እዩ እቲ ብሓጺሩ። شكرا أستاذ ግርማይ። أستاذ ተኽለ መለኪን، تفضل. ሰላም ሰላም ኩልኹም። ኣነን ዓብደረዛቅ ክዛረብ ከሎ ኣይነበርኩን፣ ድሒረ መፅኤ ዘስተብሃልክዎ እዩ። ስለዚ ርእይቶይን ሓንቲ ሕቶን ክሓትት እየ ማለት እዩ። መጀመርያ ከምቲ ሓደ ዝበሎ መፅናዕቲ የድሊ ዝበሎ፣ ኣብዚ ሕዋር መፅናዕቲ ገይረስ ንእሽተይ መፅናዕቲ ኣቕሪበ ነይረ ብዛዕባ መንእሰይ። መንእሰይ መጀመርያ ሓድሽ ወለዶ እዩ። ብባህርያቱ ምስቲ ቅድሚኡ ዝነበረ ወለዶ ዝጋጭ እዩ። ነቲ ቅድሚኡ ዝነበረ ወለዶ ብዙሕ ባህልታቱን ኣካይድኡን ንዕኡ ነፃ ዘይገድፎ፣ ነፅነቱ እንታይ ስለ ዝኾነ ኣሎ ዘጋጩ። ውግእ ማለት ኣይኮነን፣ ግን እቲ ምግጫው ኩሉ ግዜ ልሙድ እዩ፣ ዘሎ እዩ። መንእሰይ ናቱ መንገዲ፣ ናቱ ስታይል ዝፈጥር እዩ። ናቱ ኣገባብ፣ ናቱ ኣካይዳ ዝፈጥር እዩ። ከም መንእሰይ ብግሩፕ ድዩ ብሓፈሻዊ ኣተሓሳስባ፣ መንእሰይ ንቕኑዕ ዝብገስ እዩ። ኣብ ሙሉእ ዓለም ድሕር ርኢና፣ እዚ ኩሉ ዝሓለፈ ቃልስታት መንእሰይ እዩ ኣብ ፈቕዶ ዓለም ዴሞንስትሬሽንስ እናገበረ ክስታይ ዝገብር። ናይ ፍልስጤም ርኢና ንኸውን፣ ኣብ ዝተፈላለየ መንገድታት ክንርኢ ከለና መንእሰይ እቲ መጀመርያ ዝወፅእ ደፋር እዩ። ኮይኑ ግን ነታ ዓለም ናቱ ኣረኣእያ እዩ ዘለዎ እዩ ዝብል እቲ መፅናዕቲ ማለት እዩ። እቲ ዝነበረ ወለዶ ዝለመዶ፣ ሒዝዎ ዝመፀ ዝዓበየሉ ኣሎ። መንእሰይ ግን ናቱ ኣረኣእያ ኣለዎ ኣብ ዓለም ዝብል፣ ኣብ ናይ ዓለም ኩነታት ዝኾነ ኣረኣእያ። ሕጂ እንታይ ንምባል እዩ? ኣይናይ እዩ እቲ ኣረኣእይኡ? ክንፍትሾ ዘለና እቶም ዓበይቲ ኢና ማለት እዩ። እንታይ እዩ? ንዓ ድሕሪ ረኺብካ ፍታሕ ከማን ክትረኽበሉ ትኽእል ኢኻ ይብል ማለት እዩ። ስለዚ ንሕና ኢና ክንርድኦ ዝግብኣና ንመንእሰይ። ንስ ካብኡ ይኮናን ክንፅበ ንምባል ዝኣክል እዩ። ዓብድረዛቅ ከም ዝበሎ እቲ ከም መንእሰይ ተበጊሶምሉ ዘለዉ ኣብ ስዊዘርላንድ ብጣዕሚ ፅቡቅ ኣረኣእያ ሒዙ እዩ ተበጊሱ ዘሎ ማለት እዩ። ስለዚ እንታይ ንምባል እየ ዝደሊ ኣነ፣ እዚ መንእሰይ እዚ ሲምፕል መንእሰይ ኣብ ሰላማዊ ቦታ ዝነብር ዘሎ መንእሰይ ኣይኮነን። ከምዚ ሕጂ ክፍለጥ ዝፀንሖ ካብ ዝተፈላለየ ዝመፀ ኩሉ ሽግር ብጭንቀት ዝላደ መንእሰይ ስለ ዝኾነ፣ ኣረኣእይኡ ንሕና ከም ማዕሬና ጌርና ክንሪኦ የብልናን። እቶም ዝነበርና ውድባት ከም ማዕሬና ዘይኮነስ ከም መንእሰይ ክንወስዶ ኣለና። ንሱ ድማ ነቲ ኩሉ ስታይ ርእዩ ተበግሶ ክወስድ ይኽእል። እታ ሕቶይ ንሳ እያ። ተበግሶ ናይ ምውህሃድ ነዚ ተቃውሞ ናይ ኣብ ሓደ ምምፃእ ተበግሶ ክወስድ ዶ ይኽእል እዩ? ክወስድ ይኽእል እዩ። ስለምንታይ? እዚ ማሕበረሰባዊ ፌኖመና እዩ። ኣብ ሕብረተሰብ ድማ ሕጊ ዝበሃል የለን። ኣብ ገለ ዘይሰርሕ ኣብ ገሊኡ ክሰርሕ ይኽእል እዩ። ስለዚ እዚ መንእሰይ ተኣኪቡ ነዚ ናይ ቅድሚኡ ዝነበረ ወለዶ፣ ነዚ ዘሎ ፖለቲካዊ ውድባትን ዝተፈላለዩ ምንቅስቃሳትን ኣብ ሓድነት ገጹ ክደፍእ ተበግሶ ክወስድ ይኽእል ዶ ክብል እፈቱ። የቐንየለይ። ሽኩራን ኡስታዝ ተኽለ። ኡስታዝ ዓብደልራዚቅ። شكرا، شكرا أستاذ تخلي. بالنسبة للسؤال الموجه هو، يعني، أنا أشوف أنه حتى إحنا لو رجعنا في الشباب، الشباب أصلا متأكد أنه في حالة أنه سقط النظام، التنظيمات السياسية هي اللي حتستلم الدولة. الشباب هو عارف الحتة هذه. والشباب عارف أنه مستقبل الحكم في أريتريا حيكون عن طريق تنظيمات سياسية. حتى الشباب اللي موجود الآن، يعني، لو ما ارتقى ووصل لمرحلة أنه يكون تنظيم سياسي، ما حيكون له أصلا الطريقة أن يحكم الدولة. فالشباب الحتة هذه عارفة. وفي نفس الوقت، الإشكالية اللي موجودة الآن زي ما قلت هي موجودة في موضوع التقارب ما بين الشباب والتنظيمات السياسية. فده بيرجعنا وين؟ يعني، معرفة الشباب أن التنظيمات السياسية هي اللي لها مستقبل أنه تحكم أريتريا، حترجع الشاب اللي عنده طموح سياسية يكون جزء من التنظيمات السياسية. ولكن الإشكالية اللي موجودة وين؟ الإشكالية اللي موجودة، البعد اللي موجود ما بين الشباب والتنظيمات السياسية، وده اللي احنا قاعد نحاول ممكن، يعني، نضيق المسافة اللي موجودة، ويكون في، يعني، قبل ما نصل لحكم أريتريا، يعني، عاوزين إنه الشباب يكون لهم أيادي في تطوير التنظيم والمساهمة في التنظيمات السياسية. السؤال اللي موجود فهمته أخ عبد الرزاق، قاعد يقول هل الشباب هذه عنده إمكانية أو في خطة معينة يقدر يجمع بها، يعني، أو يقدر يوحد بها رؤية مع التنظيمات اللي سبقتهم؟ هل في مقدرة لهذا الوضع؟ السؤال ده هو، يعني، بصرف النظر عن تحاليل اللي تحدث عليها، هل في إمكانية من الشباب لتوحيد رؤيتهم مع رؤية التنظيمات اللي سبقتهم؟ هذا هو السؤال، يعني. شكرا أستاذ سالم. نعم. ኣብ ሓድነት ገጾም ክደፍእዎም ኣብ ሓደ ስራሕ أيوة، نحو الوحدة، يعني، على أساس أن يوحدوا نعم. መሊስዋ እኮ እዩ እቶም ሰባት። እንታይ እዩ ክብል ጸኒሑ ኣብቲ ናቱ መልሲ? ልክዕ እዩ፣ እቲ ጽባሕ ኣብ ናይ ምምራሕ ቦታ ክህሉ ዝኽእል እቲ ዘሎ ፖለቲካዊ ውድባት እዩ። እዚ ዘሎ መንእሰይ ከኣ ኣካል ናይዚ ፖለቲካዊ ውድባት ክኸውን ኣለዎ። እቲ ተፈጢሩ ዘሎ ዘይምትእምማን ምጽባቡን ኣካሉን ናይ ምዃን ከኣ ንሕና ኣብዚ ኢና ንሰርሕ ዘለና፣ ኣብዚ ኢና ንደፍእ ዘለና እዩ መስለኒ። ስለዚ ተመሊሳ መስለኒ። شكرا أستاذ ግርማይ። ኣነ ነቶም ውድባት ከተባብዕዎም ብሓደ ክሰርሑ ምግባር እምበር ኣብኡ ምእታው ማለት ኣይኮንኩን። ተኣተው ጽቡቕ። شكرا أستاذ تخلي. عندك إضافة أستاذ عبد الرازق؟ نعم، هي الإضافة بس بسيطة، هو زي ما ترجم الأستاذ سالم، هي نفس الفكرة. يعني، مجرد أن الشاب مقتنع أن التنظيمات السياسية هي البديل في إريتريا، هذا يعني أنه الشاب اللي عنده طموح سياسي حيكون جزء من التنظيمات السياسية. فبالتالي احنا عندنا كده نفس السؤال اللي قاعد يطرح أنه قاعد يجاوب بهذا الشكل. فالحتة الثانية كمان عشان تكون واضحة، أنه الآن مثلا إحنا مشكلتنا موجودة في أنه الشباب شايف أنه هو قادر لوحده يجيب التغيير، ودي مشكلة كبيرة صراحة. أنا شخصيا حتى لو رجعنا مثلا يعني قبل 15 سنة ولا 10 سنة، كان عندنا نفس الأفكار، كنا بنفتكر أنه إحنا لوحدنا هنجيب التغيير، واكتشفنا بعد ذاك أنه الكلام ده خطأ. ما في شاب يقدر يجيب لوحده التغيير مهما كان. يعني الشباب لابد من أنه، يعني أو القوى السياسية الأريترية بكل مسمياتها، بما فيها الشباب والتنظيمات السياسية، لو ما وحدت صفوفها ما حنقدر نجيب التغيير. التغيير ما هو مجرد أنا أجي في منصة من المنصات وأتكلم في التغيير وأجمع كم ألف شخص معاي وبحس أنه أنا كده قادر أجيب التغيير. لا، التغيير أكبر من كده. التغيير بيحتاج لعمل ملموس، التغيير يحتاج لتنظيم، لعمل تنظيمي. التغيير يحتاج لوقت، لمراحل، لجهد. الأمور هذه كشاب في البداية ما تحس بها، بتشوف أن المشوار قصير جدا، ودي كانت بتواجهنا. عشان كده لو لاحظنا مثلا الآن، أنا ممكن لو رجعت ورا، في بداية 2013 بعد عملية فورتو، في حراك شبابي حصل، وحتى الحراك الشعبي اللي موجود الآن على فكرة، يعني في 2013 كان ظهر، ولكن كان فيه قوة من الاندفاع، والشباب اللي كان مندفع وصل لمرحلة أنه دخل في سفارات وكسر الصورة بتاع الطاغية، والكلام ده كله كان شفناه يعني. ولكن بعد ذاك اكتشفوا أن مجرد الحماس الزائد هذا ما يقدر يجيب التغيير، لابد من أنه تنظيم العمل بشكل كبير، ولابد من أنه يكون في يعني عمل منظم لكل الخطوات اللي بتحصل، لكل الحراك اللي موجود. الناس لابد من أنه تنسق مع بعض، الكل لابد من أنه يلعب دور. يعني الإقصاء في حد ذاته حيكون هو السبب الرئيسي في الفشل. فحتى الحراك الشعبي اللي موجود في الوقت الحالي، إذا كان الحراك هذا أصبح حكر في فئة معينة، في مجموعات معينة، أعتقد أنه مستقبله حيكون زيه وزي الحراك اللي كان قبله. ودي نصيحة مني أنا برضو أوجهها للناس اللي موجودة في الحراك، وأنا واحد منهم، بأنه العمل ده ما يتم حكره في فئة معينة. العمل ده لابد من أنه يتوسع، لابد من أن المنظمات المدنية تكون جزء منه، التنظيمات السياسية تكون جزء منه بشكل مختلف، حتى لو ما يكون في تدخل مباشر، ولكن لابد من أنه يكون أي إنسان له دور في العمل هذا، وكده نقدر نمشي لقدام. أما كل ما يتم حجم العمل في فئة معينة، في مجموعة معينة، فالمجموعة هذه حتقدم جهدها بكل ما تقدر، ولكن في النهاية حتلقى نفسها أنه هي ما حتصل، يعني، لأنه الوصول بيتطلب أن الناس توحد صفوفها مع بعض. أنا لحد الآن بقولها، بالذات الناس اللي عايشين في الغرب، الناس اللي عايشين في الغرب، ما في واحد حيقدر في الوقت الحالي يجيب تغيير من الغرب. التغيير حيكون عملية تراكمية. الناس اللي موجودة في الغرب ممكن تدعم ماديا، تدعم سياسيا، ولكن الناس اللي حيجيبوا التغيير هم الناس اللي موجودين في داخل أريتريا والناس اللي موجودين في دول الجوار، وديل بيحتاجوا لعمل مرتب ومنسق ما بينهم وما بين المجاميع اللي عايشة في الغرب من التنظيمات أو من المنظمات الشبابية اللي موجودة. فأنا ممكن أطلت الحديث في هذه النقطة، ولكن حبيت أن أقول أن التغيير لابد من أن يكون تغيير يساهم فيه الجميع، ما يكون حكر في فئة معينة. كل ما يكون حكر في فئة معينة كل ما يفشل، وده من التجارب اللي احنا عشناها، سواء كتنظيمات سياسية، سواء كحركات شبابية، أو أي حراك شعبي كان قبل كده. فأنا أتمنى أن الناس تستفيد من الحتة هذه، وده برضو يدي فرصة أنه التنظيمات السياسية تكون جزء من العمل هذا، بشكل زي ما ذكرت في البداية، ويكون في يعني أي واحد يلعب دوره. فأتمنى أكون برضو شكرا لك. وضحت النقطة هذه. شكرا. شكرا لك. أستاذ جرماي، تفضل. ኦኬ። እቲ ብዛዕባ እቲ ተበግሶ ምውሳድ ዝብል፣ እቲ መንእሰይ ፖለቲካዊ ጥሙሕ እንተ ደኣ ሃልይዎ፣ ኣብቲ ዝካየድ ዘሎ ፖለቲካዊ ሓይልታት ብሓባር ክጽንበሮን ክሰርሕን እዩ። ሓሳብና ነቲ ሃጓፍ ንምጽባብ እዩ። ስለዚ ኣብዚ ግን ንሕና ክንርድኦ ዘለና፣ ቅድሚ 10 ዓመት ዝነበረ ኣተሓሳስባና ከም መንእሰይ፣ እቲ መንእሰይ ንበይኑ ናቱ ውድብ ገይሩ ወይ ናቱ ኣሰላልፋ ኣካይዱ ነቲ ለውጢ ከረጋግጾ ዝኽእል ኮይኑ ይስምዖ ነይሩ። ግን ንበይንና ናይ መንእሰይ ውድብ ፈጢርና ከነረጋግጾ ዝኽእል ለውጢ ከም ዘየሎ፣ ምስቲ ኩሉ ተተሓሒዝና፣ መሳርዕና ኣስጢምና፣ ምስቲ ፖለቲካዊ ውድባትን ወይ እውን እቲ ዓቢ ወለዶን እቲ መንእሰይ ወለዶን ተሓባቢሩ ጥራሕ ከምጽኦ ከም ዝኽእል፣ ነቲ ቅድሚ ዓሰርተታት ዓመታት ዝነበረና ኣተሓሳስባ ብግብሪ ስለ ዝርኤናዮ ክልወጥ ተኻኢሉ ማለት እዩ። ኣብዚ እቲ ጉዕዞ ማለት ቁልጡፍን ሓፂርን እውን ኮይኑ ይረአየና ነይሩ፣ ግን ከምኡ ከም ዘይኮነ እውን ርኢና። ከምኡ እውን እቲ ብስምዒት ተላዒልካ ዝኽየድ ከይዲ እውን ኣብ መወዳእትኡ እቲ ስምዒት ኣብቲ ዝለዓለ ጥርዙ በፂሑ ምስ ሃፈፈ፣ እንደገና ዝኾነ ይኹን ከይገበርካ እንከለኻ ናብቲ ዝነበርካዮ ባይታ ትምለስ ማለት እዩ። እዚ ከዓ ከርእየና ዝኽእል ድሕሪ ናይ ፎርቶ ስጋብ ኤምባሲታት ኣቲኻ ነቲ ኤምባሲታት ምቁፃር ንዑ ዝኣመሰሉ ብዙሕ ብዙሕ ምንቅስቃሳት ተኻይዶም እዮም። ብስምዒት ኣብቲ ዝለዓለ ጥርዚ ናይ ስምዒትና ኣብ ዝነበርናሉ ከምዚ ዓይነት ነገራት ኣካይድና። ግን እዚ እውን ኣብ ዓወት ከምፅኣና ከም ዘይኽእል ርኢና። ስለዚ እቲ ለውጢ እውን ናይ ዝኾነ ይኹን ናይ መንእሰያት ምንቅስቃሳትን ስርርዓትን ይኹን እንተ ደኣ ናይ ዝተወሰነ ጉጅለ ወይ ናይ ዝተወሰኑ ኣካል ዋንነት ኮይኑ መወዳእትኡ ውድቀት ጥራሕ እዩ ክኸውን ዝኽእል። ስለዚ ኣብዚ ብጣዕሚ ተጠንቂቕና እንሪኦን እንጠንቀቐሉን ጉዳያት እውን እዩ ብወገነይ ዝብሎ። ስለዚ እምበኣር እቲ ናይ ዓወትና እነረጋግፀሉ ሓደ እቲ ሃገራዊ መሳርዕና ክተሓሓዝ ኣለዎ። መንእሰይን ኮታ ኩሉ እቲ ወለዶታት ክተሓሓዝ ኣለዎ። እቲ ለውጢ ድማ ክመፅእ ዝኽእል ብእኩብ ድምር ናይቲ ዝተኻየደ ቃልሲ ናይ ኩሉ እምበር ብናይ ሓደ ሸነኽ ብናይ ሓደ ወገን ዝመፅእ ዓወት ኣይኮነን። ከምኡ እውን እቲ ለውጢ ካብ ውሽጢ፣ እቲ ናይ ደገ ሓይልታት ከዓ ነዚ ናይ ውሽጢ ሓይሊ ተወሳኺ ደራኺ፣ ነቲ ናይ ውሽጢ ምንቅስቃሳት ተወሳኺ ደራኺ ሓይሊ ኮይኑዎ እቲ ዓወት ብከምዚ ኣቢሉ እዩ ክረጋገፅ ዝኽእል። እዚ ድማ ካብ ሕሉፍ ተመክሮና ስለ ዝርኤናዮ ደጊምና ነቲ ዝርኤናዮ ተመክሮ በበይንና መንእሰይን ዓበይትን ወይ ሽማግለታትን ኢልካ ዝተፈላለየ ኣገባብ ኣካይዳ ኣዕዋቲ ከም ዘይኮነ ተመክሮና ካብ ዝመሃረና እዩ። ደጊምና እውን ነዚ ተመክሮ እዚ ክንደግሞ ኣይመክርን ኣይንደልን። شكرا أستاذ جرماي. أستاذ عقبة دبوس، تفضل. هلو، هلو، شكرا أبو ناصر. ሰላም ንኩሉ ገዛ፣ ኣባላት ናይ ሕዋር ከዓ የቐንየልና ከምዚ ዓይነት ነገር ምቕራብኩም። ጊለዋይ ከዓ ዓብድረዛቅ ስለ ዝበልኩምስ ኣውስትራልያ ዘሎ ገይረ ወሲደ እየ ነይረ። ምስ ጊለዋይ ንፋለጥ ኢና መስለኒ። ሓደ ግዜ ብሓይሊ ስቴጅ ኣውፂኡ ብዓረብ ተዛረብ ዝበለኒ ግዜ ዝዝክሮ እንተኮይኑ ማለት እዩ። ኣነ ብቲ መርሓባ ጊለዋይ። ኣነ ብቲ ዝበልካዮ ዝሃብካዮ ኩነታት ናይ ውሽጢ ሃገር ምስ ጎረባብትና ዘሎ ብሰሜን ይኹን ብደቡብ ዝገምገምካዮን ማለት ሕፅር ዝበለ ዝሃብካዮ ገምጋምን ናይ መንእሰይ ናብ ስደት ዝኸደ ዘጓነፎ ችግርን ዝገለፅካዮ ይሰማማዕ ምስቲ ዝበልካዮ። ወፅቡቅ ገምጋም ፅቡቅ ኣረኣእያ እውን ሒዝካ ኣለኻ ኢለ እየ ዝሓስብ ብሸነኸይ ማለት እዩ። ግን እቲ ኩነታትና ሕጂ እንተርኢናዮ ብውሽጢ ዘሎ ዘይኮነስ ኣብ ደገ ዘሎ እንተረኣናዮ ብዙሕ ደስ ዘይብለካ ንክትዛረቦ እውን ቁሩብ ዘሰክፈካ ነገራት ይረአ እዩ። ደሓን ብሓፈሽኡ ኣብቲ ተቃውሞ ንበሎ ብዕድመ ከምኡ ክብል ትርኢ ወላ ንርእሱ ብዝተፈላለየ መልክዕ ስጥም ኢሉ ክኸይድ ኣይረአን እዩ። ስለዚ እቲ ሓሳብ ሒዝካዮ መፂኻ ዘለኻ ብወገነይ እቲ ባይታ ፈጢርናስ ሓይልና ክንጥርንፍ ወደሓር እቲ ዝነበረ ምንቅስቃስ እውን ዝቅድም እንተ ደኣ ዝሰርሕ ኮይኑ ብሬክ ምግባር ዘይኮነስ ምስኡ ተሰማሚዕኻ ወይ ዝሓሸ እውን ነገር ኣማዕቢልካ ሓይልኻ ጠርኒፍካ ክትገጥም ዝበልካዮ ኣነ ይድግፎ እየ። እዚ 100 ካብ 100 ናይ ቀደም ናቶም ገይሮም እዮም እቶም ዓበይቲ ባዕሎም ፈልጡ። ዝኾነ መግለፂ ንሃቦም ፍሹላት እዮም ኣይንደልዮምን ዘይኮነስ ወላ እቲ ፍሹል ዝኾነ ትንተና ናይቶም ቀዳሞት ምፍላጥ እውን ሓጋዚ እዩ። ዘይፍሹል ነገር ክትገብር እውን ይሕግዘካ እዩ ማለት እዩ። ስለዚ እታ መሰረታዊት ነጥቢ ኣነ ሒዘያ ዘለኹ ፕላትፎርም እንዳፈጠርካ ዘተ ምግባር፣ ዝተቐራረበ ሓሳብ ምግባር። ምክንያቱ ስርዓት ምስ ተቐየረ ድሕሪኡ ኸ እንታይ ክኸውን እዩ ዝብል ሕቶ ጌና ኣብ ኣየር ዘሎ ጉዳይ ስለ ዝኾነ፣ ኣሰካፊ ከዓ ስለ ዝኾነ ካብ ብሕጂ ክንሓስበሉ ኣለና ኢልካ ዝመፃእካዮ ኣነ ብኡ ይሰማማዕ። እታ ሕቶይ ተኽለ መለኪን ስለ ዝሓተታ ኣይደግማን እየ። ኣነ ከዓ ኣጆኹም ኣይትሕመቑ እየ ዝብል እሞ የቐንየልና። ወዲአ ኣለኹ ዘረባይ። شكرا أستاذ دبوس. شكرا، شكرا أستاذنا. ده تعليق، نشوف اللي بعده إن شاء الله. أستاذ ግርማይ تفضل. الأستاذ عقبازقي دبوس أول يعني حيي الضيف، وثم يتفق مع التقييم بخصوص المنطقة، والتقييم أيضا حول أوضاع الشباب والأوضاع الداخلية. وأيضا يعني هو ذكر أنه لابد من ترابط الشباب مع الجيل الذي سبقه، أو جيل الأبناء مع جيل الآباء. حتى كما ذكر، حتى لو كانوا يعني فشلوا أو يعني فاشلين، لابد من الالتقاء بهم حتى أن تتعلم من فشلهم. فالأشياء الذي قدمتها يعني جملة وتفصيلا كانت جيدة، وأيضا خلق منصة للتلاقي الذي تم ذكرها أيضا، هذه هي من الأشياء المحبذة، وإن كانت كيف سوف تكون حقيقة ماثلة. ولكن طبعا في مجمل حديثه الأستاذ عقبازجي أنه يشكر الضيف وأيضا يتفق مع ما ذهب إليه في كل الاتجاهات في تحليله وتقديمه للورقة التي قدمها. شكرا أستاذ جرماي. تفضل أستاذ كمال. إدريس موجود؟ من سالم، أنا شوية. سالم إدريس. هو بس في ثلاث نقاط اللي ذكرها ممكن مهمة اللي ممكن نقولها. بيقول أنه إذا كان أنه نقول الفشل نتعلم منه بحيث ما يتكرر، على أساس أنه ما تمارس أنت نفس الفشل، تحاور على أساس أنه تستفيد منه عشان ما يتكرر الفشل هذا. هذه نقطة. هي النقطة الثانية بيقول أنا بتفق معاك حول دول الجوار وتقييمك للوضع اللي موجود في دول الجوار. النقطة الأخيرة ممكن بيقول أنه نحن دائما قاعد نتحدث في الوضع الحالي، الوضع فيما بعد التغيير شيء غايب، يعني ما موجود في الحساب، وبالتالي عدم التحدث عليه أو عدم وضع حد عمل معين لما بعد التغيير أيضا شيء يخوف. يعني الشيء هذا شيء يخوف، باعتبار أنه لما يجي التغيير وناس ما تكون مستعدة له، ممكن الأوضاع إلى أين حتتجه. الشيء هذا برضو بيقول أنه شيء مخوف هو. هذه النقاط الأساسية اللي حبيت أضيفها. النقطة الأولى اللي بدأ بها، لو يعرفنا الأخ عبد الرزاق اللي في سويسرا، كان أجبرني على أساس أنه أتكلم باللغة العربية، لو يتذكر بيقول يعني. وشكرا كنقطة. شكرا يعني. سالم، بس من الآن بالله يتابع الترجمة كويس. نعم. تابع للترجمة كويس. لا، أنا متابع، بس للأسف للترجمة ما كنت جاي عشان ما عندي دفتر وقلم، يعني بعض النقاط تفوت علي. ما الواحد اللي عايز يترجم ضروري يكتب، لكن نتعاون أنا والأخ قرماي، ما في مشكلة. أستاذ كمال، تفضل. መርሓባ፣ ስማዕ ዶ ኣለኹ? ስማዕ ኣለኻ። ብመጀመርያ ሰላም ንኹሉ፣ ሰላም ገዛና፣ ሰላም ጋሻና ዓብዱረዛቅ ከኣ በቲ ዝሃብካና ወይ ትህበና ዘለኻ ኣድላዪ ዝኾነ ጉዳያት ኣብ ግምት ኣእቲና ክንዝቲ ዕድል ትህበና ዘለኻ ኣመስግነካ ይፈቱ። ብመጀመርያ ኣነ ሓደ ነገር ክብሎ ዝደሊ ዘለኹ፣ እዚ እቲ ምትርጓም ክግበር እንድሕር ኮይኑሲ፣ እቲ ዝዛረብ ሰብ ብፓራግራፍ፣ ብሰንተንስ፣ ብጁምላ ወይ ብንቑጥ ክዛረብ ኣለዎ ምእንቲ ክትትርጉሞ ክትክእል። ተደይኮነ ሕጂ እቲ ሓደ ዝዛረብ ነበረት 5 ደቂቑ ኣኺሉስ ሓሊፉ ክውስኽ ይደሊ ነይሩ እሞ ኣብዚ ናይ ምትርጋም ጸገማት ይፈጥር እዩ። እሞ ብጽፉፍ ነጥብታትናን ፓራግራፍናን እንዳቐመጥና እንተኸድና ንምትርጓም ክቐልል ይኽእል እዩ። ብዘይ ቀልዓለም ኣነ ክትርጉም ይኽእል እየ ዓረብ፣ ግን ደይታባዓኒ እንታይ እዩ፣ እቲ ብዙሕ ዘረባታትን ሕውስዋሳትን መፂኡ ንክትርጉሞ ኣሸጋሪ እዩ። ስለዚ ግርማይ ግን ኣላህ የኩን መዓክ። ስለዚ ጉዳይ ክኣቱ። ኦኬ፣ ብመጀመርያ እዚኦም መንእሰያት ናብቲ ተቃውሞ ክመፅሉ ዘይከኣሉ ክንጠቕሶ ፀኒሕና እንዲና። ንሕና እተን ውድባት ዝነበርና ኣብ ምፍንጫላትን ኣብ ምራባሓትን ንኸይድ ስለ ዝነበርና ንክመፁ ኣይተባብዑን እዮም ነይሮም። ምክንያቱ እተን ውድባት ከዓ ናተን ሽግር ነይርወን፣ እናተን ሽግር ክፈትሓ ኢለን ክሳብ ሕጂ ኣብኡ እየን ዝቆራቆሳ ዘለዋ። ዋላ ገለ ውድባት ኣብ ሓድነት ይኸዳ እየን ወይ ይኸዳ ኣለዋ። እሱ ከዓ እቲ ፅቡቕ ዕላማታት ናታቱ እዩ። ግን ከመይ ክንረኽቦም ንኽእል እንድሕር ኮይኑ፣ ንሶም ክመፁ እንድሕር ደይክኢሎም ንሕና ክንከዶም ክንክእል ኣለና። ኣብ ኣኼባታቶም ምስኣቶም ዝምድናታት ክንፈጥር ክንክእል ኣለና። ምስኣቶም ሌላታት ክንፈጥር ክንክእል ኣለና እምበሪ ክመፁኻ ምፅባይ ጥራሕ እንድሕር ኮይኑ እቲ መንገዲ ይኽፈት የለን። ድሓር ከ ኣብዚ ሓደ ክረጋገፅ ዘሎ ዝኾነ ይኹን ኤርትራዊ ኣብዚ ናይ ተቃውሞ ዓቕሙ ዝፈቀዶ ክመርሕ ይኽእል እዩ። ዝብል ከነስምረሉ ክንክእል ኣለና። ሕጂ እዚ እንተ ደኣ ኮይኑ እቲ ጉዳይ፣ እቶም ንሕና ንሓደ ዕላማ ኣብ ሓደ ውድብ ክንስዋእ ኢልና ተጋዲልና ዝነበርና ኣብ ሓደ ክንመጽእ ዘይከኣልናስ፣ ስለምንታይ ኢና ነቶም መንእሰያት ዘይመጹ ጥራሕ ንብል ዘለና? ስለዚ ኣብዚ ነብስና ክንውቀስ ኣለና ቀዳማይ። ስለዚ ብኸመይ ኢና ንራኸብ? እቲ መንገዲ ክፍጠር ኣለዎ እሞ፣ እቲ ሕቶ ናተይ ዘሎ ግን፣ እቶም ሓደ ዝነበርና ንመስዋእቲ ተቐሪብና ዝተቓለስና ኣብ ሓደ ደይመጻናስ፣ እቶም መንእሰያት ከመይ ገይሮም ይምጹ? እዚ ሕቶ ዘሎ፣ ስለዚ ክምለሰለይ ተስፋ እገብር። ወዲአ ኣለኹ፣ የቐንየለይ። شكرا. أستاذ ግርማይ جاهز ولا؟ أستاذ ግርማይ؟ الأخ كمال بيقول أنه بالاختصار يعني هو بيقول نحن اللي ناضلنا مع بعض واللي كنا مع بعض واللي نعرف بعض وتجربة واحدة، اللي ما جينا اللي بعدنا البعض، وبالتالي يعني نحن ما ممكن نتهم الشباب على أساس أنه يعني ليش ما جونا أو كمان ليش ما يجوا للتنظيمات، لأن التنظيمات هذه ما قادرة تستوعب بعضها البعض، وهي أصلا نتاج واحد عشان تستوعب الشباب، بيقول. وبالتالي أنا بس يعني هنا، طبعا أنا نسيتها في المقدمة، هو قال إذا كان أنه عايز تترجم يعني كلمة بكلمة ونقطة بالنقطة، المفروض يكون عملية الترجمة حرفيا يعني، بحيث أنه تفهم الرسالة المرادة، وبالتالي أنه إذا كان أنه في تداخلات والكلام يجي متقاطع ويجي ورا بعضه البعض، ما ممكن أنت تترجمه، بيقول يعني في البداية يعني. وفي نهاية كلامه بيقول، شبه سؤال هو تقريبا، بيقول نحن المختلفين واللي ما قادرين نتحد، هل لديك رؤية معينة كيفية توحيد هذه القوى؟ ثم الميزة اللي ذكرتوها على أساس الناس تلتقي وتعمل فيها حوار زي الغرفة أو الميديا اللي تجمعنا، وبحيث أنه نناقش فيها أوضاعنا هذه، كيف حتكون وضعها؟ هذا هو السؤال بتاعي بيقول، وشكرا يعني. شكرا. وتقريبا إذا قصرت حاجة يقدر يكمل الأخ كمال، هو من المتحدثين بالتقرينية يعني. أستاذ عبد الرازق، تفضل. شكرا. بداية أنا أشكر الأستاذ كمال على المداخلة. والسؤال حقيقة أعتقد أنه التنظيمات السياسية هي اللي حتجاوب عليه، لأنه هي العارفة الأشياء اللي موجودة بيناتها، وهي اللي بتعرف الأسباب اللي بتخليها تنقسم وتبعد عن بعض يعني. بالتالي أعتقد أنه الجواب أنتظره أنا معاهم من التنظيمات السياسية. ብሕፅር ዝበለ እቲ ውድባት ባዕለን ክምልሳ ኣለዎ ይብል ኣሎ። ምክንያቱ ንሰን እየን ዝፈልጣ እቲ ኣበይ እቲ ሽግር ተፈጢሩ ዘሎ። ስለዚ ኣነ ምስኡ ኮይነ ነቲ መልሲ ይፅበ ይብል። ብሕፅር ዝበለ ማለት እዩ። شكرا أستاذ سالم. أستاذ هايلة تسفاي، تفضل. هايلة تسفاي. أستاذ هايلة. أوكي، أستاذ برهان رد، تفضل. يا. تفضل أستاذ هايلة. እወ፣ ከመይ ኣምሲኹም? مرحبا، مرحبا. ደሓን ዶ ኣምሲኹም? ደሓን ዶ እንታይ ተገብረ፣ እንታይ ተባህለ እንድዩ? እቲ ቁም ነገር ኣይበጻሕናዮን ገና። ሃገር እንዳጠፈ ሕጂ ኣነሲ ሓንቲ ሕቶ፣ ክልተ ሕቶ ነይራ። ኣነ እታ ሓንቲ እኳ ተመሊሳ እያ። ሕጂ እንታይ ክብል ደልየ፣ ንሕናሲ እንታይ ኢና ንገብር ዘለና? እንታይ ኢና ኸ ክንገብር? ኩሉ ሻዕ ኣብታ ደለናያ፣ ኩሉ ሻዕ ኣብታ ዝነበርናያ። ሕጂ እዚ ወዲ እዚ ኢሳያስ ዝበሃል ሰብ የጥፍኣና ኣሎ። እሱ እዩ ኢትዮጵያዊ። ሕጂ እዚ ዓሊ ኣሕመድ ክመፅእ ከሎ ንሰላም ይመፅእ ይመስለኒ። ንኤርትራ ምልእታ ንኤርትራ ፈሊጡስ እቲ ዶብ ክሕንፀፅ ግብራዊ ክገብሮ ኢሉ ይመፅእ እዩ። ብግዜ ሓደ ኣብ ክልተ ሰለስተ ክስታይ ስለ ዝነበሩ እሱ ግን 100 ካብ 100 ክፈትሖ ኢሉ ይመፅእ እዩ። ኣብ ኢሳያስ ምስ በፅሐ ግን ኣብሰሉት ተቐይሩ። ሕጂ ኣብዚ ዘለዎ ከዓ ኣብ ምጉባጥ በፂሑ። ሃገር ክጎብጥ ንዓሰብ ደይኮነሲ ንኤርትራ ክበልዕ እዩ ሕጂ ሃተፍተፍ ድብል ዘሎ። ግን ነቲ ጉዳይ ክፈትሕ ኤርትራን ኢትዮጵያን ብሓንሳእ ክልተ ሃገራት ኮይነንሲ ብሓንሳእ ብሰላም ክሰርሓ ኢሉ እዩ መፂኡ ትቕድም ክዛረብ ከሎ። ሕጂ ሲ መን እዩ ጥፍኣተኛ? እንታይ እዩ እቲ ሽግርና ሲ እንታይ እዩ? እዚ ኢሳያስ ዝበሃል ሰብ ንሱ እዩ እዚ ኩሉ ዝፈጥሮ ዘሎ። ሕጂ ካብዚ ንኢትዮጵያ ዝመርሕ ዘሎ ሲ እሱ እዩ ኢትዮጵያዊ እዩ ድመስለኒ ንዓይ። ሕጂ ሲ እንታይ ይመስለኩም? ማንም ሰብ እስከ ይመልስ። ንርስዖ ስለ ዝኾንና እዚ ዓሊ ኣሕመድ ሰላም ክገብር ኢሉ መፂኡ፣ ናይ ሰላም ሽና ስታይ ተዋሂቡ፣ ሽልማት ተዋሂቡ ወዘተ። ሕጂ ክጎብጠና ደሉ ኣሎ። እቲ ጉብጣ ናይ ኢሳያስ ድዩ ናይ ዓሊ ኣሕመድ እዩ ክብል ደልየ። የቐንየለይ። الأخ بيقول أولا كيف مسيتوا، كيف قيلتوا؟ بعدين نحن دائما في نفس المكان وفي نفس الزمن وفي، يعني، بنفس الشكل، يعني. يعني، مناقشتنا ووضعنا في نفس المكان، يعني، ما في شيء تغير ولا تغير، يعني. النقطة الثانية، أبو أحمد لما جاء في بدايته جاي بسلام، يعني، باعترافه إريتريا كدولة بخريطتها، ولكن بعد مجيئه لإريتريا الوضع اتغير. الوضع اتغير والمطامح اتغيرت، وحاليا النظام في إثيوبيا طارح أنه القضية مش قضية عصب، يعني، القضية أنه هو عايز يرجع لإريتريا كاستعمار، يعني. إسياس، أنا في اعتقادي إسياس هو الإثيوبي، مش أبو أحمد، يعني. أنا في اعتقادي أنه إسياس إثيوبي، وبالتالي أنه إيش هو الوضع اللي ممكن نحن موجودون فيه حاليا؟ شنو اللي يترتب علينا؟ بيقول، يعني، السؤال، واحد منكم يجاوبني، بيقول. عبد الرازق، تفضل. موجه للقاعة وللضيف، يعني. شكرا. هو طبعا السؤال موجه للجميع، يعني الرد حيكون مجرد تحليلي، وأنا ممكن أعطي الفرصة للناس اللي أفضل مني تحليليا يردوا هم. أنا ممكن خلوني أجاوب في الأسئلة اللي بتخص الندوة بتاعي، يعني، فأترك المايك ممكن لكم. أوكي، تمام. ኣነ እቲ ሕቶ ኣብ ንምሉእ ገዛ እዩ። ስለዚ እቲ ገዛ ካባይ ንላዕሊ ነዚ ጉዳይ ዝፈልጡ ስለ ዘለዉ፣ ኣነ ንገዛ ይገድፎ እዚ ሕቶ እዚ፣ ንዓይ ከዓ እቲ ዝመፃእክዎ መደብ ኣብኡ ግደፍኑ ይብል ኣሎ ሓውና ዓብዱረዚቅ። شكرا أستاذ سالم. أستاذ برهان رد، تفضل. أستاذ برهان رد. ኣለኹ፣ ኣለኹ። ከመይ ኣምሲኹም? ደሓን ኣምሲኹም? ብመሰረቱ የቐንየልና ነዚ መንእሰያትና ስለ ዝዓደምኩምልና ሕዋር ከየመስገናኩም ክንሓልፍ ኣይንደልን። ኣነ ጥራሕ ዘይኮነስ ዋላ ካልኦት በዓልቲ ቤተይ እውን ከይተረፈት። ኣነ ንዓብደረዛቅ ሰላም ክብሎ ኢለ እየ መፅየ እምበር ካልእ ኣይኮነን። ምክንያቱ ዓብደረዛቕ ኮነ ሓዉ ካብ ንእስነቶም ኣትሒዞም ኣብዚ ቃልሲ ብዙሕ ዝቃለሱ ዝነበሩ እዮም። ኣብዚ ደረጃ እዚ በፂሖም መፂኦም ከማን ከም ፖለቲከኛታት ክዛረቡ ክሪኦም ከለኹ ልበይ 120 ናይ ምራኽ እያ ትወቅዕ ዘላ ማለት እዩ። ስለዚ ዓብደረዛቕ እንቋዕ ኣብዚ ኣብፀሓካ። ንምዃኑ ሓንቲ ንእሽተይ ታሪክ ክነግረኩም እየ። ሓዉ ቀዳሚ ንሕናሲ እዚ ዶክተር ገርጊስ መፂኡ ኣብ ጀነቭ ኣኼባ ከካይደሎም ንህግድፍ ድሓር ሓዉ ይብለና ኣሎ። ፓልቶክ እዩ ነይሩ። ሰላማዊ ሰልፊ ክንገብር ኢና ኢሉ። ሕራይ ኢልና ከድና ሽዑ ኣብ ጀነቭ። ኣብኡ ምስ ከድና ገሊኦም ኖ ሕጂ ሰብ የለን ክንከይድ ኣይንኽእል ኢና ገለ ኢሉ። ኖ ክንከይድ ኢና። መንእሰይ እዚ ንውፃእ ብለና ኣሎ ክንወፅእ ኣለና ኢሉ። ኦኬ ኢልና ሓቢርና ሽዑ ከድና። ክንደይ ንኸውን ነርና መስለኩም ሰላማዊ ሰልፊ ዝገበርና? 20 ኣይንመልእን ነርና። ሒደት ኢና ነርና። ድሓር ኣብዚ 20,000 30,000 ዝመፀሉ እዋን ከዓ 20,000 10,000 6,000 ዝመፀሉ እዋን ከዓ ኩሉ ግዜ ኣለዉ ማለት እዩ። እዛ ፖለቲከኛታት ኮይኖም ዓብደረዛቕ ከማን ፖለቲከኛ ኮይኑ መፂኡ ኣብዚ ንዓና ክነግረና እቲ ሽግር ዘሎ ከየመስገንኩ ክሓልፍ ኣይደልን። ሕቶ ኩልኹም ትሓቶ ስለ ዘለኹም ሲ እኹል እዩ። ኣነ ሕቶ ዝሓተሉ ምክንያት የብለይን። የቐንየልና። شكرا أستاذ برهاني. أستاذ سالم، تفضل. شكرا، شكرا لدعوتكم ومشاركين معكم أنا وزوجتي، وأرحب بالأخ عبد الرزاق، ويشرفني على أساس أنه أحضر المشاركة، وهو وأخوه أصبحوا سياسيين وجو في الغرفة يتحدثوا عن السياسة. في قصة حصلت معنا مع أخوه في جنيفة. قال جاي واحد من النظام، وبالتالي عايزين نطلع المسيرة. فأنا قلت للجماعة حنطلع، وهم مستصغروا القضية، لكن طلعنا في النهاية، وعددنا ما كان يكون 20 نفر. لكن فيما بعد يعني استمر الوضع، وحضرنا ل6000 و7000 و5000، وبالتالي قدروا يكونوا ناس سياسيين، هو وأخوه، وقاعدين يلعبوا دور كبير. واليوم يجي عبد الرزاق في الغرفة ونجي نحن نستمع له. أنا ما عندي أسئلة، ولكن جيت على أساس أنه أقول له الحمد لله على سلامتك، وأقدم له تحية وشكرا يعني. شكرا لك. أستاذ باشاي. عايز أسأل، اسمه عبد الرازق ولا عبد الله؟ عشان نكون عبد الرازق، عبد الرازق، عبد الرازق سعيد قليواي. كوركشن، لا، لازم نعمل كوركشن. شكرا. خير، شكرا لك. أستاذ باشاي. መርሓባ። ኣርሒቡ። ኣቡ ናስር፣ ርእይቶ እዩ ዘለና፣ ኣነ ክጸንሕ ዶ ቁሩብ? ኦኬ፣ تمام. طيب، أستاذ إسماعيل، ندي فرصة، الناس اللي ما أخذوا فرصة، ممكن؟ لا، لا، أنا برضو لمداخلة جيت. أنا سألت أول واحد. خلاص، تمام. أستاذ أحمد هبتيس؟ أستاذ أحمد هبتيس. أستاذ መንግስታብ ኣስመሮም፣ تفضل. ናተይ እውን ርእይቶ እዩ፣ ኣቡ ናስር። طيب، ኦኬ፣ ካብ ባሻይ ክንጀምር ይምልሰና። تفضل أستاذ ባሻይ። መርሓባ፣ መርሓባ ኣሕዋት፣ የቐንየልና። መንእሰይ ኣብረዛቕ ከኣኒ፣ ዓብድረዛቕ ከኣኒ፣ thank you very much፣ ብጣዕሚ ተገዲስካ ምስቲ ኩሉ ሽግር ናይ መንእሰያት ዘሎ ምምጻእካ የመስግነካ። መብዛሕትኡ እቲ ናይ ዓብድረዛቕ ተዛረቦ፣ ዓብደራዛቕ፣ ዓብደራዛቕ ሽሙ أستاذ ባሻይ። ما في مانع. كل حد يتفهم يلا. كل ماشي، ماشي، كل واحد. كل حد. ዓብደራዝቕ ዋላ ከመይ? ዓብደራዝቕ፣ ዓብደራዝቕ። ዓብደራዝቕ፣ ኦኬ። ዓብደራዝቕ መብዛሕትኡ ዝተዛረቦ መንእሰይ ዓብደራዝቕ እንታይ እዩ? እቲ ጸገማት ናትና እዩ ማለት እዩ። ካብ ጀሚሩ ኣብ ሃገርና ክነብር ዘይምኽኣሉ መንእሰይ፣ እንደገና ድማ ሓሳረ መከራ ከዓኒ ንክስደድ ተገዲዱ ድማ ኣብ ስደት ዘጋጠሞ ፀገማት ብምሉኡ እዚ ክበሃል ዘይከኣል ግፍዕታት ሰጊሩ ናብዚ መፂኡ እንደገና ከዓ ናይ ናብራ ሽግር ናብዚ ዓዲ ምልላይን ሰሪሕካ ምእታውን ከምኡ እውን ሓዳር ምግባርን ዘይምግባርን ኣብኡ ዘሎ ሓሳረ መከራ ሽግራት ዓለም ለኻዊ ፀገማት ዘሎ ዘጋጥሞም ዘሎ ንቃልሲ ንባዕሉ ዓዳሚ ከም ዘይኮነ ገሊፁ። እቲ ኣብ ርእሲኡ ድማ ህልውና ናይ ውድባት ኣተሃላልዋ ድማ ኣትራክቲቭ ከም ዘይኮነ ንዓኣቶም ሰሓቢ ከም ዘይኮነ እዩ ጠቒሱ ማለት እዩ። ግን ኩለን እተን ኣብ ርእይቶይ ኣብተን ዓበይቲ ውድባት ዘለዋ ፀገማት ናይ ግዳማዊ ዓለም ኣብቲ መንእሰይ ከ ኣለዋ ማለት እዩ። ኩላተን ኣለዋ ማለት እዩ። ከምቲ ግቡእ ከምቲ ድሌት እንታይ ክኸውን ነይርዎ ሽግራት ናትና ንበይኑ ኮይኑሲ ድሓር እቲ መንእሰይ ምቹእነት ረኺቡስ ነቲ ናትና ፀገማት ክፈትሕ እዩ እቲ ጠለብ ነይሩ ማለት እዩ። ኣነ ሕጂ ክሪኦ ዝደሊ እንታይ እዩ ብመሰረቱ እንታይ እዩ እዚ ኩነታት ከመይ ድዩ ከምዚ ኮይኑ ዘሎ ንዓኣቶም ነቶም ዓበይቲ ሸጊሩና ንዓኣቶም ሸጊርዎም እንታይ እዩ እቲ ፀገም እንድሕር ኢልና ከምቲ ዝበሎ ክነብር ዘይከኣለሉ ምክንያት ኣብ ዓዲ መሰረታዊ ሽግር ናትና እቲ ውልቃዊ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ምልካዊ ስርዓት ንሱ እቲ ዘድሊ ነገራት ነቲ ሃገር ዘድልያ ነገራት መንገዲ ስለ ዘይከፈተ ማለት እዩ። ድሕሪ ቃልሲ ናይ ሜዳ እቲ ሃገራዊ ናፅነት ምስ መፀ ብድሕሪኡ እቲ ዘድሊ ዓዳሚ ዝኾነ ንመንእሰይ ይኹን ንዓብዪ ንኩሉ ኣጠቓሊሉ ዝኸይድ ትካላት ስለ ዘይተገብረ ማለት እቲ ዶውላ ዝበሃል ነገር ከምቲ እስማዒል ዝብሎ እቲ ኢንስቲቱሽናል ጋቨርንመንት ስለ ዘይተገብረ ትካላዊት ሃገር ስለ ዘይቆመት ሕጂ እቲኣቶም ኩሎም ዓበይቲ ኩኑ ንኣሽቱ ግዲኦም ከበርክቱ ሲ ኣይክእሉን እዮም። ኣይከኣልን እዩ፣ ኢምፖሲብል እዩ። ጥራሕ ኮለል ክትብል ኢኻ ትነብር፣ ክትስደድ፣ ክትጠሚ፣ ክትዓርቕ፣ ክትበኣስ፣ ናይ ዓበይቲ ድዩ ናይ ንኣሽቱ ድዩ ከምዛ ንገብራ ዘለና ዕንክሊል ከምኣ ክትብል ኢኻ ትነብር ማለት እዩ። ስለዚ ነባር ውድባት ኣብ ግዳም ወፂኦም እውን ክሰልጦም ኣይክእልን እዩ። ምክንያቱ ንሱ ንባዕሉ እቲ ኣብ ዓዲ ዘሎ ስርዓት ንባዕሉ ክንዲ ንሶም ኣትዮም ንዕኡ ዝዕርይዎ ንሱ ንዕኦም ዘበላሽዎም መፂኡ ይበዝሕ። ምክንያቱ ንሱ እዩ ዝሓየለ፣ ንሱ እዩ ዝሃብተመ፣ ንሱ እዩ ኩሉ ነገራት መሓውር ዘለዎ ማለት እዩ። ስለዚ ዓበይቲ ንኹን ንኣሽቱ ኣብ ፀገም ኢና ንርከብ ዘለና ማለት እዩ። በጋ እንታይ ኢና ክንገብር ዘለና? ኣብ ርእሲኡ ድማ ነዚ መዚንና ኣብ ርእሲኡ ድማ ነቲ ዓለም ለኻዊ ነገራት ክንመዝኖ ኣለና። ጥጡሕ ባይታ ከምቲ ናይ ቀደም ኣይኮነን ዘሎ። ቀደም ክንቃለስ ከለና ኣብ ሜዳ ከለና ሬላቲቭሊ ጎረባብትና ሃገራት ዝሕግዛና ናይ ዓለም ለኻዊ ነገራት ክንጠብቆ ንኽእል ነገራት ርግእ ዝበለ ነይሩ ማለት እዩ። ሚድል ኢስት ንባዕሉ ርግእ ዝበለ ኩነታት ነይሩ ሬላቲቭሊ ብተዛማዲ ክንሪኦ ከለና። ሱዳን ዓድናን ቦታናን ናይ ቃልሲ ቦታን ናይ ስደት ቦታን ኮይኑ የገልግለና ነይሩ ማለት እዩ። ሃገራት ኣዕራብ እውን ሬላቲቭሊ ከምኡ ማለት እዩ። ዋላ ኣብቲ ዓለም ለኻዊ ነገራት እንተሪኢና እውን ናብ ኣሜሪካ ክፅጋዕ ዝደሊ ክፅጋዕ ክእል ነይሩ፣ ናብተን ምብራቃውያን ክፅጋዕ ዝደሊ እውን ክፅጋዕ ክእል ነይሩ። ስለዚ ቁሩብ ዝተረጋገአ ኩነታት ነይሩ ማለት እዩ። ሕጂ ነዚ ነገራት ኦብጀክቲቭሊ ብኩሉ ኢና ክንሪኦ ዘለና እምበሪ ቁንጭል ኣቢልና ናይ ዓበይቲ ናይ ንኣሽቱ ናይ ውድባት ናይ ገለ ኣይኮናን ክንብል ዘለና። ካልኣይ ነገር ድማ ኮምፕሪሄንሲቭሊ መንእሰይ ክንብል ከለና እንታይ ማለትና እዩ? ዱ ዊ ሚን ኣብዚ ግዳም ዓለም ዘለዉ ጥራይ? ኣብ ውሽጢ ሃገርና ዘለዉ መንእሰያት ከዓኒ ዝሳቀዩ ዘለዉ ገና ዘይተሰዱ ገሊኦም ወተሃደራት ኮይኖም ገሊኦም እውን ኣብ ዝለኣኽዎም ዝኸዱ ኣብኡ ድማ ኣለዉ ማለት እዩ። እዚኣቶም እዮም እቶም ወሳኒ ግደ ክፃወቱ ዝኽእሉ። ከመይ ገይሩ እዩ ሕጂ ከምቲ ዝበሎ ዓብድራዝቕ መንእሰይ እንተልዩ ዕድል ተትረክብ ነይሩ ኣብቶም ውድባት ኢሉ በቲ ናቱ ኣረኣእያ መንእሰይ ንመንእሰይ ምሰሓቦ ነይሩ እሞ ቁም ነገር ምተገብረ ኢሉ ነይሩ። ግን ብናተይ ኣረኣእያ ኣብ ውድባት ዘለዉ ኣብ ውድባት ኮይኖም መንእሰይ ሲ ናብኡ ናብቲ ሽግር ስሒቦሞም ሲ ቁም ነገር ክገብሩ እዮም ማለት ኣይኮነን። እቲ ቀንዲ ነገር ዘድልየና ዘሎ ከመይ ገይሩ እቲ ኣብ ግዳም ዘሎ ዓብዪ ይኹን ንእሽተይ ምትእስሳር ምስቲ ውሽጢ ዘሎ ይገብር፣ ከመይ ገይሩ ክሰልኹ ይኽእል፣ ከመይ ገይሩ ነብሱ ድማ ከድሕና ይኽእል፣ ከይኣትዎ እቲ ስርዓት ከይበታትኖ፣ ንመንእሰያቱ ኩኑ ንዓበይቲ ኩኑ ሲ ከይበታትኖ እንታይ ዓይነት ጥበብ ክጥቀም ኣለዎ፣ እንታይ ዓይነት መፅናዕቲ ክገብር ኣለዎ፣ እዚ እቲ ዘድልየና ዘሎ። ካልኣይ እቲ ንሕና ኣብ ግዳም ዘለና ክንገብሮ ንኽእል ሶሊዳሪቲ እዩ መብዛሕትኡ። እቲ ስምረት ዝበሃል እውን ሬላቲቭሊ ኢና ደኣ ስምረት ዝገብሩ እዮም ስምረት ክገብሩ ዝኽእሉ እምበር ናይ ግድን ብምልኣት ኩሎም ውድባት ኣብ ሓድነት ክመፁ ኣለዎም ክንብል ኣይንኽእልን ኢና። ንኣብነት እቲ ሽግር ኣብ ውድባት ዘሎ ፀግዕነት ዝበሎ ዓብድራዝቕ ዝምባሌታት ኣብ ኢትዮጵያ ኣብ ገለ ኣብ ትግራይ ትግርኝ ይኹን ኣብ ኢትዮጵያውነት ይኹን ኣብ ገለ ይኹን ዘሎ ዝምባሌታት ብምሉኡ ልክዕ ኣብቲ መንእሰያት እውን ኣሎ። ስለዚ መንእሰይ ሰለክቲቭሊ ኢኻ ክትቃለስ ትኽእል ማለት እዩ። በዓል መን እዮም ክሰምሩ ዝኽእሉ? በዓል መን እዮም እቶም ቀጥ ዝበለ ኣረዳድኣ ናይ ኤርትራዊ ሃገርነት ኣብኡ ጠቢቖም ክቃለሱ ዝኽእሉ ክንሪኦም ኣለና ማለት እዩ። እዚኣቶም ሽዑ ሰሚሮም እቲ ካልእ ሽዑ ኣፅቂጡ ዘሎ ወይ ስቕ ኢሉ ዘሎ ከላም እዚኣቶም ዝብል ዘሎ ሶሊዳሪቲ ይገብር ማለት እዩ፣ ይድግፎም ማለት እዩ። ሕጂ ኩላህና እኮ ሕጂ ሓደ ቁም ነገር ክንርኢ ከለና ንድግፍ ኢና። ንኣብነት ወዲ ዓሊ ክመፅእ ከሎ ኩላህና ደድሕሪኡ መፂና ማለት እዩ። ኩላህና ናብኡ ድህቦ ጌርና ማለት እዩ። ስለዚ ምኽንያቱ እንታይ እዩ ዘድልየና ዘሎ? ናብ ሃገርና ዝጠመተ ኣገባብ ለውጢ ስለ ንደሊ ማለት እዩ። ስለዚ ኮፍ ኢሉ ኣዒሙ ዘሎ ኣካላት እውን ክበራበር ይኽእል ማለት። እምበኣር መሰረታዊ ፀገም ናትና ሕጂ እንታይ እዩ ማለት እዩ? እቲ ኣብ ውሽጢ ዘሎ ዓዲ ስለ ዝኾነ ናብኡ ዘድሃበ ቃልሲ ዝገብሩ መንእሰያት ይኹኑ ዓበይቲ ይኹኑ ብዘየገድስ እምበር ቃልሲ ወለዶ ንወለዶ ይትክኦ እዩ ልክዕ፣ ግን ቃልሲ ብመብልዒ ቁርሲ ጌርካሲ እንኩም እዚ ኢልካ ተረክቦ ነገር ኣይኮነን። ከምኡ ኣይኮነን። ቃልሲ ተኣሳሲሩ ባዕሉ እዩ እቲ ዝኸይድ እምበሪ ንስኻ ንሕና ግዴና ወዲእና ኢና እሞ ግዴኹም እዩ። ኣብዚ ብልሓት ክፍጠር ዘለዎ እንታይ እዩ? ድቃለሱ ኣካላት እንድሕር ኢሎም ታሪኽ እንድሕር ደልዮም ኣድቫይዘርስ የድልይዎም። ኣድቫይዘርስ ከዓ ሰለክቲቭሊ የምፅኡ ካብቶም ተመክሮ ዘለዎም ሰለክቲቭሊ ካብ ሓደ ውድብ ካብ ክልተ ውድብ ዘይኮነሲ ዋላ ውልቀ ሰባት ይኹኑ ካብ ውድባት ኣውፂኦም እውን ወይ ዘይተወደቡ ኣውፂኦም እውን ንዕኦም ዘገልግልዎም ኣካላት ዝምዕድዎም ታሪኽ ዝነግርዎም ሽግር ዝነግርዎም እዩ። ምክንያቱ ተመክሮና ርኢናዮ ኢና። ኣብ ኢትዮጵያ እንታይ ተመክሮ ገጢሙና ርኢናዮ ኣለና። ኣብ ካልእ ዓለም እንታይ ገጢሙና ርኢናዮ ኣለና። ነዚ ኩሉ ኣፅኒዖም ረቂቕ መፅናዕቲ ገይሮም ንቕድሚት ክደፍእሉ ዝኽእሉ መንገዲ ክረኽቡ ኣለዎም። ካልእ ኣብ መወዳእታ ክላበዎ ዝደሊ ሓደ ነገር ሓደ ለበዋ ኣሎ። ንሕና ብዙሕ ቃልሲ ዝተመኮርና ዝኣረግናሉ ኢና። ክንደይ ነገር ተመክሮታት ኣሕሊፍና ኢና። ስለዚ ኣብ ነንሓድሕድና ክንረዳዳእ ክንፍትን ከለና ፖለሚክስ እወ ይከኣል እዩ፣ ግን ከዓ ቀጥታ ብቐጥታ ክንሓቶ ንደሊ ንሓትት፣ ክንወቕሶ ንደሊ ንወቅስ፣ ክንነቕፎ ንደሊ ንነቅፍ ወይ ነብሰ ነቐፌታ ንገብር። ከምዚ ክንገብር ኣለና እምበሪ ኣብ ነንሓድሕድና ዘይደጋፊ ዝኾነ ምምልላሳት ክንገብር የብልና። ኣይበርሃለይን እንድሕር ኢሉ ሓደ ሰብ ንኣብነት ርእየ እየ ከምኡ ዝዛረብ ዘለኹ። እስማዒል ንኣብነት ዘይበርሃሉ ነገራት ኣብርሁለይ ኢሉ ፈቲኑ ነይሩ በቲ ፅሑፍ ማለት እዩ። ግን እቲ ኣብኡ ዝነበረ ምምልላሳት ኣይፈተኽዎን ኣነ። ፖለሚክስ ኣብዚ ይከኣል እኳ እንተኾነ ኣብ ነንሓድሕድና ዘይበርሀ እንተልዩ ከነብርህ እዩ ዝግበኣና እምበሪ ዝባ ዝባ ኢልና ሕርቃናን ወይ ከዓ ቃሕ ዝበለና ነገራትን ክንገብር የብልናን። ክንከባበር ይግበኣና። ንዑ ኢና ኣብዚ ንእከብ ዘለና። ናምበር ዋን ሪስፐክት ክንገብር ኣለና። ካልቸራሊ ኮሚኒኬት ክንገብር ክንክእል ኣለና እንዳበልኩ ብዙሕ የቐንየለይ። ዓብዳረዝቕ ከዓኒ ነዚ ኩሉ ንሕና ንብሎ ኣብ ግምት ኣእቲኻ ሒዝካዮ ትኸይድ ውሰድ፣ ንዕኡ ወሲድካ እንታይ እቲ ግደ ክትገብርዎ ትኽእሉ ኣብ ግምት ኣእቲኻ መደብ ሒዝካ እንተመፃእካና ካልእ መዓልቲ እውን ኣይንፀልእን ኢና። የቐንየለይ። شكرا أستاذ باشاي. يا أخوان، اللايف وقف لمشكلة فنية عند أستاذ أمينو، فحنواصل إن شاء الله بدون ترجمة، لأنه في الغرفة الآن موجودين كلهم بيسمعوا التقرينية تقريبا. እዚ ላይፍ ጠዊሉ፣ ስለዚ ክንቕፅል ኢና ብዘይ ምትርጓም። ኣብዚ ዘለዉ ገዛ ኩሎም ትሰምዑ ትግርኛ። طيب، أستاذ إسماعيل، تفضل. شكرا، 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 أبو ناصر. طبعا، أيوة، أتكلم بالتقرينيا. بالتقرينيا. كويس، أوكي. ኣነ ኣብቲ ባሻይ ተናኺፍዎ ኣሎ እቲ ክብሎ ዘለኹ። ሕጂ ባባ ካብ ሕቶ ወፂና ሲ ኣብዚ ዓብዪ ጉዳይ እዩ ልዒሉ ዘሎ ዓብዱራዚቅ። ሓደ ኣብ መንጎ እቲ ንእሽተይ ወለዶ ቅድሚኡ ዝነበረ ወለዶ ከራኸብ ዝኽእል እሞ ከራኸብ ዝኽእል ናይ ዘተ መድረኽ ወይ ፕላትፎርም እዩ እቲ ርእስቲ እያ። እዚ ግን እንታይ ማለት እዩ ኢልና እንድሕር ዳ ሓቲትና፣ ፅቡቅ ኣሎ። ያኒ እዚ ንሕና ሲ ክልተ ነገር ኣለዋ። ብዙሕ ነገር ኣብ ዝኾነ ይኹን ንዛረቦ ወይ ከዓ ንዛተየሉ ጉዳያት ሲ መሰረታዊ ኢሹስ ዝኾና ወይ ከዓ መሰረታዊ ጉዳያት ዝኾና ንሳተን ከዓ እቲ ህላዌ ናይ ኔሽን እዩ፣ ነስ ኡማ፣ ያኒ ውጁድ ኣልኡማ ወቢና ኣልኡማ። እቲ ካልኣይ ከዓኒ ስቴት ፎርሜሽን ወይ ከዓ ቢና ደውላ። እዘን ክልተ ነገራት እየን። ያኒ እዚ ክልተ ነገራት ካብ ጢልያን ወፂኡ ስጋብ ሎሚ ኣነሴ ብኣገባብ፣ ያኒ ብኣገባብ ብምዕባሌ፣ ታሪኻዊ ምዕባሌ እሞ ናቱ ሓቅታት፣ ናቱ ባህርያት፣ ናቱ ኔቸር ተኸቲሉ ዝኸይድ ኣገባብ ሲ ክንከዶ ኣይከኣልናን። ያኒ ካልእ ምዕባሌታት ስለ ዝመፀ፣ ያኒ ጎበጣ መፂኡ፣ ኢትዮጵያ ሃገር ሒዛ፣ ንኣብነት እቲ ናይ ፌደሬሽን ጉዳያት ኣብ መስርሕ እዩ ነይሩ። ያኒ ኣነሲ እቲ ኡማ ከግብረና ዝኽእል ወይ ከዓ ሰረታት ናይ ኡማ ወይ ናይ ህዝቢ ኣብ ሓደ ሃገር ማለት እዩ። ያኒ nation in a state ማለት ሲ፣ ያኒ الدولة في الأمة في داخل في الدولة። ያኒ እዚ ኣብ መስርሕ እዩ ነይሩ፣ ያኒ ዘይተወደአ ጉዳይ እዩ ነይሩ። ብዛዕባ ቋንቋ፣ ብዛዕባ ገለ ገለ እናተዘረበሉ ከሎ እዩ እቲ ክራይሲስ፣ ዓብዪ ክራይሲስ መፂኡ ኣብኡ እዩ ጠጠው ኢሉ ብረታዊ ቃልሲ ኣቲና። ያኒ በቃ እቲ ተወንዚፉ ዝኾነ ነገር ኣርኪቡና ኣብ እቲ ጉዕዞ ናይ ብረታዊ ሃገራዊ ቃልሲ እውን እንተኾነ፣ ያኒ በቲ ከምቲ ዘዘለናዮ ስለ ንኸውን ገና እቲ እማውነት፣ ያኒ ናይ ሓባር ረቋሒታት ክምስረት ስለ ዘይከኣለ፣ ያኒ እቲ ግርጭታት እናኸደ ይኸይዱ። ያኒ ጀብሃ፣ ኣብ ውሽጢ ጀብሃ ፍልልያት ተራእዩ፣ ኣብቲ ካልእ ድሕሪ ጀብሃ ዝመፀ እውን ዋላ ኣብ ህዝባዊ ግንባር ድዩ፣ ዋላ ኣብ ቅዋት ተሕሪር ድዩ፣ ዋላ ገለ ድዩ፣ እቲ ናይ ፊኣውያ ወይ ከዓ ናይ ወገንነት ጉዳያት ሲ ምስኡ እናተጓዓዘ ይኸይዱ። ያኒ ዝኾነ ይኹን ምዕባለ ኣመዛዝና ናይ ስልጣን ወይ ከዓ ናይ ኣመቃራርሓ ናይ ስልጣን ወይ ገለ ኣብ ጉባኤታት ነብሱ ዝገልፅ፣ ያኒ ጉባኤ ክገበር ከሎ ነብሱ ዝገልፅ ብፓርቲኩላሪቲስ ናትካ ወይ ከዓ ብክሱስያት ናትካ ወይ በቲ ንዓኻ ከርእየካ ዝኽእል ኣገባብ መዚንካ ኢኻ እጃምካ ትደሊ። ያኒ ኣብኡ ከዓ ፍልልይ ይመፅእ። ያኒ ንኩሉ ክማላእ ስለ ዘይኽእል ፍልልይ ይመፅእ፣ ዳሕራይ ምፍንጫላት ይመፅእ። ያኒ ሕጂ በቃ ኣብ መጨረሻ በቃ ሕጂ ከብቅዕ ዝነበሮ ኣብዚ ሃገር ነፃ ምስ ወፅአት ኣብቲ እታ ደውላ እታ ስቴት ፎርም ኣትሊስት ብሕጋዊ ሸነኽ፣ ያኒ ናይ ወፃኢ ሕጊ መሰረት፣ ያኒ ብሃገር ብዓለም ለኻዊ ደረጃ ዋላ እውን እንተተወደአ እቲ ውሽጣዊ ጉዳይ ኣይተኣተወን። ያኒ ኣብዚ ባሻይ ዝብሎ ዝነበረ ከምኡ እዩ ዝብል ነይሩ፣ ባሻይ ኣይተኣተወን። ስለዚ ኢንስቲቱሽንስ ወይ ከዓ ትካላት ክስራሕ ኣይከኣልን። ስለዚ እቲ ካብ ኣርባዓታት ሒዝናዮ ዝመፃና ድሮ ኣርኪቡሲ ዓብዱራዝቅ ከማንሲ ኣርኪቡሉስ ዓብዱራዝቅ ኢሉሲ ኣብ መንጎ ውድባትን ኣብ መንጎ መንእሰያትን ዘየራኽብ ዘሎ ጉዳያት ሲ እዝን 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 እዩ እዩ። መጀመርያ ናራቲቭ ኢሉ ኣምፂኡ፣ ዳሕራይ ናይ ወገናዊ ዝኾነ ተኣሽሙ ካብ ሃይማኖት ክሳብ ኤትኒክ ወይ ከዓ ክሳብ ብሄራት ገለታት ገለ ዝሓወሰ ጉዳያት፣ ኣሰራርዓታት ገለ ገለ ኮይኑ እያ። እዚ በቃ ካበይ ፀኒሕዎ እዩ፣ ያኒ ስለ ዝፀንሐ እዩ። ዓብዱራዝቅ ንእሽተይ ሲ ኣርኪቡሉ፣ ንሱ ከማን ኣርኪቡሉ እያ። ስለዚ ሕጂ በቃ እቲ ፌይለር ወይ ከዓ ያኒ ኣብ ዘይተዓወተሉ ዘሎ እዚ ታሽሙ እቲ ገንዘብ እቲ ጉዳይ ሃገር ካብ ተጨውየ ካብ 93 94 ኣቢሉ ህግድፍ ካብ ጨወዮ ወይ ከዓ ኢሳያስ ካብ ዝጨወዮ እቲ ነዚ ዝተቃወመ ሸነኻት እዩ እዚ ናራቲቭ ክገብር ነይርዎ። ያኒ ነዚ ናብዚ ክእቱ ተኣሽሙ ዝገብር ዝኸውን ዘሎ እዚ ፕሮጀክት መንሽሙ ዝሓቶ ዘሎ ያኒ ከም ወርክሾፕስ ድዩ ዋላ ፕሮጀክትስ ድዩ ዋላ ያኒ ገለታት ዝሓቶ ዘሎ ዓብዱራዛቅ ክገብሮ ዝነበሮ እቲ ንዕኡ ተረዲኡ ክቕፅል እየ ክቃወም ኢሉ ዝኸደ ዝቐፀለ ውድባት እያ። እቲ ውድባት በቃ እዚታት ክዋፅኦ ኣይከኣለን፣ እዚ ክገብር ኣይከኣለን። እዚ ክገብር ስለ ዘይከኣለ፣ ያኒ እቲ ካብዚ ታሽሙ ወፂሲ እቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ዕማም ናይ ፅባሕ ፕሮግራም ወይ ከዓ ናይ ፅባሕ ከም ውድብ ፅባሕ ክገብሮ ዘለዎ ዘይኮነስ ንሱ ንክገብር ንኸተግብር ክገብሮ ዘለዎ ኣብኡ ኢንቨስት ክገብሮ ዘለዎ ወይ ከዓ ኣብኡ ከበርክቶ ዘለዎ ጉዳያት ስለ ዘየበርከተ እዩ። ስለዚ እቲ ውድባት ፕራዮሪቲ ናቱ ወይ ከዓ ቀዳምነት ናቱ ክኸውን ኣይከኣለን እዩ። እንታይ እዩ ክኸውን ዘሎ? ያለ ሃገር ተጨውዩ ኣሎ። ልክዕ በጋ ሓደ ፕሮጀክት እዩ ክገብር ነይርዎ፣ ሓደ ናሽናል ፕሮጀክት እዩ ክሰርሕ ነይርዎ እዚ ውድባት። ያኒ ሎሚ ተመሊሱ ሲ ያኒ ሲ እዞም መንእሰያት እንታይ ክትሕግዙ ትኽእሉ ውድባት ንክቀራረብ ዘይኮነ ንዓታቶም ክሓቁፍ ዝኽእል ሓደ ናሽናል ፕሮጀክት ወይ ከዓ መሽሩዕ ወጠኒ እዩ ክገብር ነይርዎ። ሃገራዊ መርሆ እዩ ኣብ ባይታ ከቐምጥ ነይርዎ እዚ ውድባት። ያኒ ኣብዚ እዩ እቲ ዘይተኻእለ ዘሎ። ያኒ ዋላ እውን እሲ ዋላ እውን ብፅላላት ኣቢሉ ድዩ ዋላ ገለ ኣቢሉ ድዩ ዋላ ገለ ኣቢሉ ድዩ እቲ ሓቂፍዎ ዝመፀ ኮንትራዲክሽንስ ወይ ከዓ ዘጋጩ ነገራት ሲ ኩሉ ግዜ ምስኡ እናኸደ ስለ ዝኸደ ያኒ ዋላ ኣይሰለጠን። ያኒ ዋላ ድሕሪ ኣዋሳ ኣይሰለጠ፣ ዋላ ድሕሪ ኣዋሳ ኣይሰለጠ፣ ቅድሚ ኣዋሳ ኣይሰለጠ፣ ግዜ ብረታዊ ቃልሲ ኣይሰለጠ፣ 1977 ኣይሰለጠ፣ ኣይሰልጥን እዩ፣ ኣይሰልጥን እዩ። ሕጂ በጋ እቲ ክገብር ክኸውን ዘለዎ ሕጂ እቲ ራሽናል ማለት እዚ ነብሱ ናይ ምክልኻል ራሽናል ወይ ከዓ ስነ ሙግት እዚ ውድባት ሲ ካብ ኢዱ ወፂኡ እዩ ዘሎ ሕጂ። ያኒ ሕጂ ክገብሮ ዘለዎ እንታይ እዩ? ያኒ ክገብሮ ዘለዎ ነዞም መንእሰያት ክእክብ ዝኽእል ኣብኡ ኢንቨስት ክገብር ዘለዎ፣ ያኒ ኣብኡ ኢንቨስት ክገብር ዘለዎ ኣብኡ ብኸመይ ገይሩ ኢንቨስት ክገብር ዘለዎ? ሓደ ዜና ንዕኦም ከሰምዕዎ ዝኽእል ዜና ድዩ፣ ናይ ዜና ማዕኸናት ወይ ናይ ዜና መሻርዕ ድዩ ክገብር፣ ዋላ ናይ ጎስጓስ ድዩ ክገብር፣ ዋላ ገለ ድዩ ክገብር ክራኸብሉ ዝኽእሉ እሞ ንሱ በጋ ተመክርኡ ያኒ ክንበበሉ ዝኽእል መድረኻት ወይ ከዓ እንታይ ዝብሎ ስራሓት ወይ ውጥናት እዩ ክሕንፅፅ ዘለዎ። ያኒ ሕጂ በጋ እቲ ሽግር ዘሎ ሕጂ ያኒ ብውድባት ገይርና ናብቲ ሓላፍነትና ክንስከም ክንበፅሕ ኢና ኢሎም ይፅበዩ እንድሕሪ ኣልዮም እዞም መንእሰያት፣ ያኒ ካብ 1942 43 ስጋብ ሎሚ ዘይተፈትሐ ነገር ኣብ ቅድሚ ከሎ ሲ ኣይከፍቅደሎምን እዩ። ሕጂ በጋ እዚ ተሪፉ ዘሎ ዕድል እንታይ እዩ? ሓደ ናሽናል ፕሮጀክት ወይ ከዓ ሓደ ናሽናል ፕሮግራም እሞ ከዓ ኣብኡ ዩኒቨርሲቲ ኣብ ደገ ዘሎ ውድባት ሕጂ ሲ እንድሕር ተሰማሚዑ፣ ያኒ ካፒታል ዘለዎም በዓት ኤርትራውያን ኣለዉ። እንድሕር ንሳቶም ክገዝኦ ዝኽእሉ ተኣሽሙ ኮይኖም ንሳቶም ኣብኡ ኢንቨስት ገይሮም ሲ ክውን ንክገብሮ እንድሕር ደኣ ናብ ዕዳጋ ወሪዱ ምናልባት እቲ ኢምካንያት ወይ ከዓኒ ሪሶርስስ ሲ ኣሎ የለን። ኤርትራውያን ሲ ሎሚ ዓብዪ ሪሶርስ እዩ ዘሎ፣ ያኒ ዘመሓድሮኒ ዝሓቕፎኒ ኣብ ተግባር ዘውዕሎኒ ተሳኢኑ ዘሎ እምበሪ ናይ ሪሶርስ ውሕደት ያለ ኣብ ግዜ ብረታዊ ቃልሲ ካብ ዝነበረ ሲ 100 ግዜ ሕጂ ዘሎ የበዝሕ። ያኒ ክንደየናይ ንኸውን ሕጂ እዞም ተጋደልቲ ዝነበርና እሞ በደገ 10 ዓመት 20 ዓመት ገለ ዝኾንና ሲ 500 ከበርክት ዘይኽእል ክንደይ ኣለውና? ያኒ ክንደይ ኣሎ፣ ክንደይ ኣሎ። ነዚታት ኣብዚ ተጠቂሙ በቃ እታ ናሽናል ፕሮጀክት ነዞም መንእሰያት ዝሓትዋ ዘለዉ ወይ ከዓ ዓብድረዛቅ ኣብ መጨረሻ ሓቲትዋ ዘሎ ያኒ ሓደ ያኒ መነሳ ናይ ርክብ ክኸውን ኣለዎ ዝብል ነዛ መነሳ ወይ ከዓ ነዛ ፕላትፎርም እዚኣ እዚ ዝፀንሐ ጂል ወይ ከዓ ዝፀንሐ ጀነሬሽን እሞ ዝሓልፍ ዘሎ ጀነሬሽን እናደኸመ ከዓ ዝኸይድ ዘሎ ግዜ ከዓኒ ንዕኡ መሓዙ ይኮነ ኣብ ጥቕሙ ዘይኮነ ዘሎ ግዜ እንታይ ክገብር ይኽእል? በቃ እዚ በቃ እዚ እንድሕሪ ገይሩ በቃ እዚኣቶም ደቅና እዚኣቶም እዚኦም እዚ أستاذ إسماعيل ግዜ معلش። እዚ ኒዛም ምስ ወደቐ ኣብ ሓደ ፅፉፍ ዝኾነ ጉዳይ ይኾኑ ኣብቲ ባሻይ ዝብሎ ዝነበረ ናብ ኔሽን ቢልዲንግ ክኣትዉ ወይ ከዓ መኣሰሳት ናቶም ንክሰርሑ ክዳለዉ ኣብ ክንዲ ዝመቃቀሉ ሓደ ኮይኖም እታ ንዓብድራዘቅ ዝሓተትኳ ሕቶ ንሳ እያ እታ ተመልክት ነይራ። ያኒ እንታይ ኣለኩም ነዞም መንእሰያት እዚ ያኒ በብግሩፕ በቢ ከምቲ ውድባት ዘለውዎ ዘይኮነ ሲ ንዑ ካብ ትነቕፉ ካብ ሃለኹም ሲ ንዑ ትነቕፉ ካብ ሃለኹም ሲ ንስኹም ከ እንታይ ትገብሩ ኣለኩም ንክትራኸቡ ብሪጅ ክትሰርሑ ድልድላት ኣብ መንጎ ክትሰርሑ እሞኒ ምስዞም ናይ ቀደም ዝነበሩ ሪሶርስ ተጠቂምኩም ንክትዳለው ዓድኹም ታሽሙ ትገበሩ። ንኣብነት ኣነ ወዲ 77 ዓመት ኮይነ ኣለኹ። ወዲ 27 ዓመት እየ መፅአ። ኣለኹ፣ ወዲ ኣለኹ። ስለዚ سامعك وأخلص، يعني خلاص نقطة، يعني كلمة واحدة بس. يعني እንታይ ክብል ደልየ እዚ፣ يعني እዞም መንእሰያትኒ እዞም ኣብዚኣ ኢና ክንሰማማዕ ዘለና። ኣነ ሲ ወዲ 25 መፂአ፣ ኣነ ዝነበርክዎ እቲ ፕሮግራም ስለ ዝነበረ ቀፂለ ኣብቲ ውድብ፣ يعني ጀብሃ ነይራ፣ ፕሮግራም ነይርዋ። ሕጂ ግን ፕሮግራም የብሎምን። በቃ ነዚኣ ክንገብረሎም ኢና ዘይከኣልና ዘለና። وشكرا، طولت يا صلاح، معليش. ولا يهمك أستاذ إسماعيل، بالعكس كلام مفيد جدا. شكرا حبيبي. تسلم، شكرا لك، شكرا. أستاذ መንግስተኣብ ኣስመሮም، تفضل. شكرا ኣቡ ናስር። ኣለኹ ዶ? ኣለኻ፣ ኣጆኻ። ኦኬ፣ መጀመርያ ከምቲ ልሙድ ምስ ንመጅሙዓት ኣልሕዋር ምስጋናይ ከቕርብ እፈቱ። ከምዚ ዝኣመሰለ ኣኼባ ከዳልወልና ምኽኣሉ። ድሕሪኡ ከዓ ንዓብዱራዝቅ እውን በቲ ዝሃበና ኣስተምህሮ ኣዝየ ኣዝየ ሕጉስ ምዃነይ ክገልጽ እፈቱ። ከምዚ ዓይነት መንእሰያት እዮም ዘድልዩና። ኣብ መሪሕነት ክመፁ፣ ክመርሑ ዝኽእሉ ኣብዚ ደረጃ እዚ ምስ በፅሑ እዮም ማለት እዩ። ዋላ ኣብቲ መግለፂኡ ገለ ገለ ሕቶታት መጀመርያ እንተነበረኒ፣ ድሓር ግን ተሓቲቱ ክምልሾ ከሎ ከዓ ኣዕጋቢ መልሲ እናረኸብኩሉ እየ ኸይደ ማለት እዩ። ብሸነኸይ እቲ መንእሰያት ዓበይቲ እናበልካ ምፍልላይ ካብቲ ዘይቅበሎ ነገር እዩ። ኣነ ዝኾነ ይኹን ውድብሲ ዓበይቲ ክህልዎ ኣለዎም፣ መንእሰያት ክህልዎ ኣለዎም። ድሓር ሲቪላዊ ማሕበር እንድሕር ኮይኑ በበቲ መንእሰይ ምስ መንእሰይ፣ ጓል ኣንስተይቲ ምስ ደቂ ኣንስትዮ እናተሰራርዐ ከዓ እቲ ሲቪላዊ ክስታይ ስርርዕ ወይ ኦርጋናይዜሽን ይህሉ ማለት እዩ። ዘራኽቦም ነገራት ብዕድመ ይኹን ብፆታ ይኹን ብካልእ ክህሉ ስለ ዝኽእል ማለት እዩ። ኣብቲ ፖለቲካ እንድሕር መፂና ግን ክልቲኦም እዮም ዘድልዩ። እቶም ዓበይቲ ኣለዎም ኣፍልጦ፣ ኣለዎም ተመክሮ፣ ኣለዎም ክስታይ። እቶም መንእሰያት ከዓ እቲ ሓይሊ ኣሎ። እቲ ምስ ውሽጢ ዘሎ ዝምድና ንኣብነት ክንገብሮ እንድሕር ኮይና፣ እቶም መንእሰያት እዮም ዝፈልጥዎም። ሕጂ ነቶም ኣብ ውሽጢ ዘለዉ መንእሰያት ንሳቶም ይፈልጥዎም ማለት እዩ። ነቶም ዓበይቲ ከዓ እቶም ዓበይቲ ይፈልጥዎም። ስለዚ እቲ ስራሕ ብመንእሰያትን ብዓበይትን ተሓጋጊዙ ዝኸይድ ደኣ እምበር፣ መንእሰያት ንበይኖም ለውጢ ዘምፅኡ ወይ ከዓ ዓበይቲ ንበይኖም ለውጢ የምፅኡ እዮም ዝብል መግለፂ ዓዲ ዘእቱ ኣይኮነን፣ ወይ ዘውፍር ዘእቱ ኣይኮነን በሃላይ እየ። ከምቲ ዓብድረዛቅ ዝገለጾ ከዓ፣ ኣብ ከይዱ ከይዱ እቲ ኣብ መወዳእታ ዘሎ ለውጢ ካብ ብውሽጢ ሃገር እዩ ዝመጽእ ማለት እዩ። እቶም ኣብዚ ዘለና ሕጂ እንታይ ኢና ክንገብር ንኽእል? ነቲ ውሽጢ ዘሎ ተዋዳዲብናስ ነቲ ውሽጢ ዘሎ ኣካል ክንሕግዝ እዩ ማለት እዩ። ንሱ ከም ድላዩ ብነፃ ኮይኑ ክቃወምን ከብልን ስለ ዘይኽእል፣ ንሕና በዚ ኮይንና ድምፂ ኮይንና ንቃለሰሉ ማለት እዩ። እቲ ጉድለታት ናይ ተቃወምቲ ውድባት ዝበሎ ንሕና እውን ንዛረበሉ ኢና። ብዛዕባ ምፍንጫል ምብዝሑ፣ ውድባት በዚሐን፣ ምፍንጫል በዚሑ፣ ስለዚ ስምረት ንግበር፣ ንተኣከብ እናተባሃልና ጽላላት ንገብር፣ ይዕወት ዘይዕወት ኩሉ ኣለና እቲ ጸገማት ማለት እዩ። ወይ እቲ ጉድለታት ዓብድረዛቅ ዝጠቐሶ ማለት እዩ፣ ቅቡል እዩ ማለት እዩ። እቲ መንእሰይ ዘሕልፎ ዘሎ ስቅያት ከዓ ከምቲ ንሱ ዝገለጾ ንሕና እውን እቶም ኣብዚ ዘለና ንርድኦ ኢና ማለት እዩ። እዚ ኩሉ ዝሓልፎ ሽግራት ካብ ኤርትራ ንደገ ክወፅእ ከሎ እንታይ የጋጥሞ፣ ኣብ ውሽጢ ኤርትራ እንታይ የጋጥሞ፣ ጸገም ናይቲ መንእሰያት እውን ንሕና እተን ዓበይቲ ውድባት እውን ንርድኦ ኢና። ክንሕግዞ ስለ ዘይምኽኣልና እዩ እቲ ጸገምና፣ እንተዘይኮይኑ ሽግራቱ ሲ ብግቡእ ይርድኣና እዩ ማለት እዩ። ስለዚ እተን ዘቕረበን ጸገማት ብጉድለታት ኢሉ ናብ ውድባት ዘምጽኦ ቅቡል እዩ። እቲ ሽግራት ናይ መንእሰያት ዝበሎ እውን ቅቡል እዩ። ግን ነዚ ከዓ ንምፍታሕ እንድሕር ኮይኑ ከመይ ጌርና ሓቢርና ንሰርሕ፣ ከመይ ጌርና እቶም መንእሰያትን እቶም ኣብ ደገ ዘለና ናይ ዝጸናሕና ውድባትን ንራኸበሉ ባይታታት ንፈጥር እሞ ተሓጋጊዝና ከዓ ንዓቢ፣ ንሳቶም ከዓ ወርሱ ማለት እዩ። እናወረሱ ከዱ፣ እቲ ቅድሚኦም ዘሎ ክሓልፍ እዩ። ውዒሎም ሓዲሮም ንሳቶም ናብቲ ቦታቲ ምብፃሕ ኣይተርፎምን እዩ። ስለዚ ንሶም ከዓ ይቕፅልዎ። ብከምዚ ዓይነት ኢና ክንሪኦ ዘለና ዝብል ኣረዳድኣ እዩ ዘሎኒ። ግን ብሓፈሽኡ ኣነ በቲ ዝቐረበ መግለፂ ቅቡል መግለፂ እዩ። ብጣዕሚ ዘሐጉስ እዩ። ከማኻ ዝኣመሰሉ መንእሰያት ክዓብዩ ኢና ንደሊ። ከነውርስ እንተኮይንና ከዓ ኣብ ንኣምኖም መንእሰያት ኢና ነውርሶም። ከምዚ ከማኻ ዝኣመሰሉ ደኣ እምበር ስቕ ኢሎም ተስፋ ቆሪፆም ዘሎን ዘየለን ዝዛረቡ ለውጢ ኣብ ምምፃእ ኣይሕግዙናን እዮም። የቐንየለይ፣ ኣብኡ ወዲአ ኣለኹ ኣነ። شكرا أستاذ መንግስተኣብ ኣስመሮም። أستاذ ግርማይ ዘመኬል، تفضل. أنا شوية حتديني وقت حق المترجم تبعك. لا، لا، أبشر، أبشر. برضو كان في أستاذ إدريس كان أولا ما نهتم كثير، عبد الرازق وعبد الرزاق كلها أسماء الله الحسنى، هي يعني واحدة هي. أكيد، أكيد، أكيد. الرازق والرزاق هو الإله. صحيح. ኣነ እንታይ ክብል ደልየ፣ ቀዳማይ ነገር ኣብቲ ሎሚ ንሕና ዘለናዮ እዚ ናይ ቃልሲ ኩነታትና ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ እዋን ሓርነታዊ ቃልስና ዝተፈልየ ምዃኑ፣ እቲ እንገጥሞ ዘለና ጸላኢ ወይ እቲ ግርጭት ኣብ መንጎ እቲ ንፈልጦ ናይ ቀደም ጸላኢ ግርጭት ዘይኮነ ኣብ መንጎ ካልእ ሓድሽ ዝተፈጥረልና ግርጭት ምዃኑ፣ እቲ ናይ ከባቢና ናይ ዞናና ይኹን ናይ ዞባና ይኹን ኩነታት ተለወጠ ምዃኑ፣ ብኡ ደረጃ እውን ዓቕሚ ናይቶም ብደገን ብውሽጥን ዘለና ክንቃለስ እንደሊ እውን ዓቕምታትና ብቁጠባዊ ይኹን ብካልእ ካልእ ትሕዝቶታት ይኹን ልዕሊ እቲ ናይ ሃገር ሃብቲ ብዘይ ዝኾነ ይኹን ምቁፅፃር ኣብ ትሕቲኡ ገይርዎ ዘሎ ኣብ ድላዩ ከውዕሎ ስለ ዝኽእል፣ ከውፍር እውን ስለ ዝኽእል ይሕይለና ምዃኑ፣ ኣብ ክንዲ ንብትኖ፣ ኣብ ክንዲ ንውጥናቱ እነፍሽሎ፣ ንሕና ክንገብሮ እንሓስብ ዝብትነልና ይበዝሕ ምህላው፣ እዚ ኩሉ ሓቂ እዩ። ነዚ ሓቂ እዚ ፈሊጥና ከዓ ኢና ነዚ ሓቂ እዚ ከመይ ጌርና ክንልውጦ ንኽእል? ገሊኡ ክንሰማምዖ ነቲ ናይ ግዳማዊ ኩነታትን ገለን ዝኣመሰለ፣ ገሊኡ እውን ክንብድሆ፣ እቲ ቃልሲ ከምዚ ጌርና ኢና ክንከይድ። ግን ሓንቲ ኣነ ካብዚ መንእሰይ ግሌዋይ ብጣዕሚ ተስፋ ትህብ ነገር ዝረኸብናያ፣ ብገለገለ እውን ከምኣ እንተዘይትኸውን ከምዚኣ ደኣ ትኹን ዝብል እውን እሰምዕ ጸኒሐ። ንሱ ከዓ እንታይ እዩ? ንሕና ኣብ ትሕቲ ዝኾነ ኩነታት መላግቦ ኣብ መንጎቲ ዝነበረን ኣብ መንጎቱ ዘሎን ኣብ መንጎቱ ውሽጥን ኣብ መንጎቱ ደገን ክንፈጥር እምበር ንሕና ንበይንና እንገብሮ ነገር ዘይምህላው ኣረጋጊጹልና። እዚ ነዊሕ ጌርና ክንሰምዖ ክንደሊ ካብ መንእሰያት፣ ግን ብዝተፈላለየ ምኽንያታት ይበሃል ነይሩ ይኸውን፣ ከምቲ ዝበሃል ወይ ርሒቕና ንኸውን ክንሰምዖ ኣይከኣልናን። እንተ ሓንቲ ምስ ናይ ተፈጥሮ ሕጊ ይኹን ምስ ናይ ማሕበራዊ ሕጊ፣ ማሕበረ ቁጠባዊ ሕጊ ይኹን ዘይትሰማማዕ እንብላ፣ ኣነ እዚኣ ነዞም መንእሰያትና እንተዘይለገስናሎም ምሒሰን። ንሕና እቶም ቅድሜኹም ዝነበርና ኣቦታትኩም ፈሺልና ኢና፣ ስለዚ ናህኩም ግበሩ ዝብል፣ ንሶም ከዓ ጽባሕ ብከምዚ እንተ ደኣ ከይዶም ንሶም ምስ ዓበዩ እቶም ካልኦት መጺዎም ንሕና እውን ፈሺልና፣ ፈሺልኩም ኢኹም ናህና ክንገብር እንዳተባሃልካ፣ ዝኾነ ይኹን ነገር ከይተገብረ ክተርፍ ከም ዝኽእል ናይ ተፈጥሮ ሕጊ ይምህረና። እቲ ኣረጊት፣ እቲ ሓድሽ ካብቲ ውሽጢ ኣረጊት እዩ ዝፍጠር። ኣብ ውሽጢ እቲ ኣረጊት ማዕቢሉ ከዓ ናቱ ሓሳብን ካብቲ ውሽጢ ዝቐሰሞን ኣማዕቢሉ ነዚ ሒዙ ከይዱ ከዓ ኣብ ውሽጡ ከዓ ንዕኡ ወጊድ ዝብሎ ወይ ፖዘቲቭሊ ማለት እዩ፣ ንዕኡ ዘልግሶ ዝትክኦ ከዓ እናፈጠረ ይኸይድ። እዚ ኣብ ማሕበራዊ ስታይ እውን እንተኾነ ልክዕ ከምኡ። ሓሳብ ሲ ኣብ ውሽጡ ሓደ ሓሳብ ካሊእ ንዕኡ ኣውዲቑ ወይ ንዕኡ ተኪኡ ንቕድሚት ዝኸይድ ሓሳብ ኣብ ውሽጢ እቲ ሓሳብ እዩ ዝፍጠር። ናተይ ኣይኮነን ዝበሃል፣ እዚ ናይ ሄገል እዩ። ስለዚ ንሕና ነዞም መንእሰያት ሎሚ እቲ ክፈጥርዎ ደልዮም ዘለዉ መላግቦ ኣብኡ ኣገናዕ እስከ በሉ ንዑ ንሕና እውን ክንብል ደኣ ኣሎና እምበር፣ ንሕና ንገብሮ ነገር የለን፣ ንስኻትኩም ናሃኩም ግበሩ ኢልካ፣ እዚ ማለት ኣብ ማሕበራዊ ቃልሲ ዘይተራእየ ነገር ኢና ንብል ዘለና። ካብ ተመክሮና ክንምለስ እምበኣረ፣ ኣብ ተመክሮና እንተ ደኣ ንድሕሪት ተመሊስና፣ ልክዕ እዩ፣ እቲ ኩነታት ተፈላለዩ እዩ፣ ኣይሰማማዕ እየ ምስቲ ዝተባህለ። ትማል ዝነበረ ወድዕነት፣ ትማል ዝነበረ በዓል ቤታውን ወድዓዊ ሓቅታት፣ ትማል ዝነበረ ግዳማውን ውሽጣዊ ሓግታት፣ ትማል ዝነበረ ግርጭት ኣብ መንጎ ጸላእን ኣብ መንጎ ደቂ ሃገርን፣ እዚ የሎን ይኸውን፣ ብካልእ መልክዑ መጺኡ ኣሎ። ምስኡ ከዓ ነፍስና ከም ምዛ ዓይነት ቃልሲ እዚ ከም ዝቃዶ ክንገብሮ ኣለና እቲ ቃልስና። እንተዘይኮይኑ ግን ትማል እኮ ኩላህና ኣብዚኣ ኣለና መስለኒ። 75 ሲ ከም ብብዝሒ ንሜዳ ዝኣተናሉ ግዜ እዩ ነይሩ። እንታይ ዲና ኢልናዮም ነቶም ቅድሚኦም ዝጸንሑና? ስኻትኩም፣ ስኻትኩም እንዳበልና ኢና ጀሚርና። ደሓር ግን ኣብ ውሽጢ ኮይንና ንብሎ ስለ ዝነበርና ካብኣቶም እናቐሰምና፣ እቲ ናታቶም ዝነበረ ሕፅረታት እናመላእና፣ ነቲ ናህና ሕፅረት እናመልኡልና ተመክሮ ኣቕሲሞም እንደገና ንቕድሚት ክንስጉም ክኢልና። እቲ ናፅነት እውን ብከምዚ ይመፅኡ፣ እናተተኻኽአ ይመፅኡ። ከምኡ ከዓ ይቅፅል። ስለዚ እዛ መንእሰይ ንበይንኻ ኺድ፣ ናህካ ግበር ትብል ግን ፀረ ምስ ናይ ተፈጥሮ ሕጊ ኣይትሰማማዕ፣ ምስ ማሕበራዊ ሕጊ ኣይትሰማማዕ፣ ትኽክል ከዓ ኣይኮነትን። ግን እዞም መንእሰያት እዚኣቶም ሎሚ ካብ ግሌዋይ ዝርአናዮ እዛ ኣገባብ እዚ ዝሓዝዎ ይመስለኒ። ንሕና ብዘይቲ ዝነበረ ጥራይ እቲ ዘሎ ዘይምትእማን፣ ንሱ እውን መብዛሕትኡ ሸነኻቱ እቲ ዘሎ ስርዓት ዝፈጠሮ ምዃኑ እውን ገሊጹ፣ ከምኡ እውን ብባሻይ እውን ክግለጽ ጸኒሑ። ስለ ዝሕይለና እሱ ዝብትነና ይበዝሕ ካብ ንብትኖ ዝብል፣ እዚኣ እውን ኣብኡ እያ ትኣቱ። ስለዚ በዚ ኣገባብ እዚ ነዚ መንእሰይ ኣብቲ ዝነበረ ኣበየናይ ብዘየገድስ፣ ከምኡ እዩ እቲ መላግቦታት ናይ ቃልሲ ፈጢርና ኢና ደኣ ስታይ ክንብል ንኽእል። እዚ ከዓ ንወለዶታትና ከምኡ እንዳበለ እዩ። ጽባሕ እውን ንሶም ንኻልእ ብከምኡ ከረክብዎ እዮም። እቲ ዝመጽእ እውን ኩሉ ግዜ ከምቲ ዝበሃል፣ እቲ ሓድሽ ካብ ውሽጢ ኣረጊት ስለ ዝወፅእ፣ ነቲ ኣረጊት ከዓ ወጊድ ይብሎ፣ ንሱ ከዓ ይቕፅል፣ ኣብ ውሽጡ ከዓ ንዑ ወጊድ ዝብሎ እንዳፈጠረ ይኸይድ። ብከምዚ እዩ እቲ ቃልሲ ዝኸይድ። ነቶም መንእሰያት እውን በዚ ኣገባብ እዚ ከነርእዮም ኣለና እምበር፣ ማለት ንሕጂ ይኮነን ጥራሕ፣ እዘን ናይ ሕጂ ውድባት ኣይኮነን። ብካልእ ኣዘራርባ ዝነበረ፣ እቲ ቅድሜኻ ዝነበረ ናህካ ሞዴል እንተኣሽሙ ፈሺል እዩ፣ ንስኻ ካልእ ግበር ዝበሃል ግን ትኽክል ኣይኮነን፣ ኣዕዋቲ እውን ኣይኮነን። ብኡ ዝኸደ ክስታይ እውን የለን። እዞም ሎሚ ኣብዚ ዋላ ኣብዚ ካልእ ዓለም እንሪኦም ዘለና ኣብ ውሽጢ እተን ኣረግቶት ውድባት፣ ኣብ ውሽጢ ሊበራልስ ይኹና ዋላ ኮንሰርቫቲቭ ይኹና፣ ኣብ ውሽጠን ዝዓበዩን ኣብ ውሽጦም ዝተወልዱ እሞ ከዓ ለውጥታት እውን ብመጠኑ እናርኣዩ ዝኸዱ እንተ ደኣ ርኢና፣ ካብ ብኸዚ ኣገባብ እዚ እምበር ንበይኖም ኣብ ካልእ ማህፀን ኣብ ካልእ ስታይ ዓብዮም ዝመፁ ኣይኮኑን። ኣብ ውሽጢ እቲ ኣረጊት ማህፀን ካብኡታት እናተፈጥሩ ዝኸዱ እዮም። ስለዚ ብዝኾነ እቶም መንእሰያትና ነዛ ኣገባብ እዚ ወይ ነዚ ኩነታት እዚ ካብቲ ዝሓለፈ ናይ 10 ዓመት፣ ቅድሚ 10 ዓመት እኮ ብዙሓት ናይ መንእሰያት ውድባት እየን ተገይረን፣ ግን ንውሕዳት ኣዋርሕ እውን ከትክላ ኣይከኣላን። ብዙሕ ጌጋታት እውን ብዙሕ ክበሃልን ዘይበሃልን፣ ስጋብ ነቲ ቃልሲ ዝትንክፍን ንስውኣቶም ዝትንክፉን ስጋብ ኣብ ከምዚ ሸነኻት እዮም ከይዶም። ካብ ምንታይ መፂኡ እንተ ደኣ ኢልና፣ እዚ ካብቲ ሽፋን ናይቲ ዝነበረ ማሕበራዊ ሽፋን ስለ ዘይተሓወሶ እዩ ኣብ ከምዚ ዓይነት ጌጋታት ክወድቁ ዝቐረቡ። ስለዚ እታ መንገዲ ሒዝኩማ ኣለኹም ግሌዋይ፣ ዓወት ንምነየልኩም። ኣቡ ናስር፣ ሕቶ ንእሽተይ ሓንቲ። በስ ሓንሳብ፣ ኣብዛ ናይ ግርማይ ሕቶ። بس دقيقة أستاذ تخلي، دقيقة بس. أستاذ جرماي، بالله ساعدني في ترجمة الإعلان ده. إن شاء الله الجمعة الجاية ضيوفنا حيكون الأستاذ حسين عيسى والأستاذ سيد عبد الرحمن من القيادات العفرية، وحيكون ندوة بعنوان دور العفر في معادلة البحر الأحمر. شكرا. ዝመጽእ ዘሎ ሰሙን፣ ሕሴን ዒሳ ወመን? السيد عبد الرحمن. ሰይድ ዓብደርሕማን ካብ ውድብ ዓፈር ክኾኑ እዮም። وهي عنوان الندوة؟ دور العفر في معادلة البحر الأحمر. ግደ ዓፈር في معادلة البحر الأحمر. ኣብ ምዕሪት ወይ ቀይሕ ባሕሪ ግደ ናይ ዓፈር ከመይ ከም ዝኾነ ብዛዕባ እዚ ክገልጹ እዮም። ስለዚ ኩላትኩም ናብቲ ዝመጽእ ዘሎ ሰሙን ዋዕላና ትዕደሙ ኣለኹም ማለት እዩ። شكرا أستاذ جرماي. أستاذ تخلي ملكين، تفضل. እወ፣ ንግርማይ ኣነስ እዛ ንበይንኹም ኩኑ ትብል ኣብዚ ገዛ ተዘሪባ ኮይና ድያ ወላስ ብዙሕ ግዜ ዝዝረብ እዚ ዘረባ እዚ። እወ፣ ምስቲ ኣነ ዝበልክዎ ምናልባት ንዕኡ ኣነ ሓደን ኣይኮነን። ካብ ሕማቕ ድልየት እውን ዝብገስ ኣይኮነን እቲ ኣባህላ፣ ዋላ ኣብ ዝኾነ ይኹን እዩ ብዙሕ ግዜ ክደጋገም ትሰምዖ ኢኻ። ግን ከኣ ካብ ምትምናይ ናይ ምዕዋትን ካብ በዚ ደኾን ይሰልጥ እንተዘይኮይኑ ካብ እከይት ድልየት ወይ እኩይ ድልየት ዝብገስ ኣይኮነን። I know that. شكرا أستاذ جرماي. أستاذ عبد الرازق، لو عندك أي تعليق على المداخلات دي، تفضل. افتح المايك. شكرا أستاذ أبو ناصر. أنا أتكلم تقرينيا لأنه ما في ترجمة. لا، تقرينيا، تقرينيا خلاص، ما في بث الآن، والموجودين كلهم يسمعوا تقرينيا في الغرفة. تمام. እቲ ርእይቶ ዝበሃል ዝነበረ ብጣዕሚ ኣገዳሲ ነጥብታት ነይርዎ። ንዓይ እውን ከም ትምህርቲ ብዙሕ እየ ካብ ነጥብታት ሒዙ ዘለኹ። ልክዕ ከምቲ ዝበሃል ዝነበረ፣ እቲ ኩነታት ክንሪኦ ከለና እሱ እዩ ዘጋጥም ዘሎ። ሕጂ ኣብዚ ግዜ እዚ ንኣብነት እንተ ርኢና፣ ህዝብና ከመይ ይነብር ኣሎ እንተ ኢልና፣ እቲ ህዝቢ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ካብ ሕማቕ ናብ ሕማቕ እዩ ዝነብር ዘሎ ማለት እዩ። ሕጂ ንኣብነት ከም ኤግዛምፕል ክጠቅስ እንተ ኮይነ፣ ኣብ ዝቐረበ ግዜ ሕጂ ምስ ሰባት ይዛረብ ነይረ ኣብ ውሽጢ ኤርትራ። እቲ ኩነታት ኣብ ውሽጢ ኤርትራ ክሳብ ክንዲ ምንታይ ሕማቕ ከም ዘሎ ክትፈልጡ መታን፣ ብዙሕ ሕማማት መፂኡ ኣሎ ኣብ ኤርትራ ሕጂ። ብፍላይ ሕማማት ከም ኣዝማቲክ ዝመስል፣ ካንሰር ዝመስል ዓይነት። እዚ ከዓ ብምንታይ መፂኡ እንተ ኢልና፣ እቲ ቀንዲ ናይዚ ጉዳይ እዚ፣ ናይዚ ሕማማት እዚ መምፅኢኡ፣ እቲ ስርዓት ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ነቲ ህዝቢ ወላ ዕንጨይቲ ከማን ክቐርፅ ከልኪልዎ ስለ ዘሎ፣ ሰባት ኣብ ውሽጢ ኤርትራ ኣብ መጎጎስ ፕላስቲክ እንዳእተዉ፣ ማለት ዝተበላሸወ ክዳን እንዳእተዉ፣ በዚ ምኽንያት እዚ ከዓ ኣብ ሕማቕ በፂሑ ኣሎ እቲ ኩነታት። ሕጂ ብጣዕሚ እዚ ነገራት እዚ ክሰምዖ እንከሎ ሓደ ወይ እዚ ነገራት እዚ ክርኢ እንከሎ፣ I think እቲ ናይ ምፍልላይ ናይ ፖለቲካዊ ኣተሓሳስባ እውን ኣብ ግምት ኣይመፅን እዩ። ከምቲ ዝበልክዎ ኣነ ወዲ ሰብ ኩሉ ግዜ እቲ ኩነታት ክፈልጥ እንከሎ ዝያዳ ንታሕቲ ወሪዱ እውን ካብቲ ናቱ ኣረኣእያ እውን ናይ ካልእ ሰብ ኣረኣእያ ተቐቢሉ ክኸይድ ዝኽእለሉ ደረጃ እዩ ዝበፅሕ። ሕጂ እቲ ኣነ ነጥቢ ክብላ ደልየ ዘለኹ እሳ ህዝብና ኣብ ውሽጢ ኤርትራ ብጣዕሚ ኣብ ዝሕማቕ ኩነታት እዩ ዘሎ ሎሚ። ካብቲ ዝሓለፈ ግዜ ምስ ሕጂ ክነተኣሳስሮ እንከለና ካብ ሕማቕ ናብ ሕማቕ እዩ በፂሑ ዘሎ። እዚ ኩነታት እዚ ከምዚ እንተሎ ከዓ ንሕና ንኣብነት ከም መንእሰያት ንኹን ከም ውድባት ንኹን ኣብ ዘየድሊ ነገራት ኮለል ክንብል እንከለና፣ ብፍላይ ከም መንእሰያት ንኣብነት ብዙሕ ግዜ ዝዛረበሉ እዚ ጉዳይ እዚ ኣነ እውን ከም ሼም ኮይኑ እዩ ዝረኣየኒ። ስለዚ እቲ ኣነ ክብላ ደልየ ዘለኹ ሕጂ መወዳእታ፣ ዋላ ንሕና ንኣብነት ሕጂ ከም ምንቅስቃስ ዝመፅእ ዘሎ ሰሙን ጉባኤ ኣለና። ኣብቲ ጉባኤ እውን ኣነ ግዜ ተዋሂቡኒ ወረቐት ከቕርብ ተዳልየ ኣለኹ። እዚ ኣብዚ ዝበሃል ዘሎ እውን ከም ነጥብታት ምሳይ ሒዘዮ ክኸይድ ከም ዝኾንኩ ከረጋግፀልኩም እፈቱ። ብሓንሳብ ከዓ ኣብዚ ዝመፅእ ዘሎ ግዜ እውን ውድባትን መንእሰያትን ብሓደ መስመር ክንሰርሕ መታን በቲ ዝከኣለኒ እውን ኣነ እጃመይ ከብርክት እየ። ለኣኑ ከምቲ ዝበልክዎ መንእሰያት ከም መንእሰይ በይንና ዋላ ሓንቲ ለውጢ ክነምፅእ ኣይንኽእልን ኢና። ውድባት እውን ከምኡ። ኣብዚ ግዜ እዚ ብፍላይ ህዝቢ ኤርትራ ሓንቲ ኢድ ኮይኑ እዩ ለውጢ ከምፅእ ዝኽእል እምበር ሓደ ወገን ለውጢ ከምፅእ ስለ ዘይኽእል እዚኣ እውን ኣስሚርና ክንዛረበላ ከም ዘለና፣ ምስቲኦም መንእሰያት ኣስሚራ ከም ዝዛረበላ ከረጋግፅ እፈቱ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ግዜ እዚ እቲ ህዝቢ ከመይ ጌርና ካብቲ ጨካን ዝኾነ ስርዓት፣ ካብቲ ሕማቕ ዝኾነ ህይወት ዝሕልፎ ዘሎ፣ ንዕኡ ካብዚ ህይወት እዚ ክነውፅኦ፣ ካብቲ ሕማቕ ህይወት ዝሕልፎ ዘሎ ክነውፅኡ እሱ ክኸውን ኣለዎ እቲ ናትና ተራ ማለት እዩ። ኣብቲ ናይ ፖለቲካዊ ኣተሓሳስባ ናይ ምፍልላይ ዘሎ ኣብዚ ግዜ እዚ ግዜኡ ከም ዘይኮነ ክንዘራረበሉ ከማን ክብል ይደሊ ማለት እዩ። እዚኣ ክውስኽ ይደሊ፣ ከምቲ ዝበሃል ዝነበረ፣ ነቲኦም ቅድመይ እውን ዝዛረቡ ዝነበሩ ኩሎም መምህራነይ ከመስግኖም እፈቱ በብሓደ ማለት እዩ። ስለዚ ዝያዳ እውን ኣነ ካባኹም እንዳተማሃርኩ እየ ዝቕፅል ዘለኹ። ስለዚ ቴንክ ዩ። ማይክ ፍሪ እዚኣ ክብል ደልየ ጥላ። شكرا أستاذ عبد الرازق. أستاذ يوهانس برهي، تفضل أستاذنا. ሽኩረን፣ ሽኩረን። ሕዋር ከም ኩሉ ግዜ thank you very much። ኩልኹም ክሳተፉ ዘምሰኹም፣ ልዕሊ ኩሉ ከዓ ዓብዱራዝቕ ከዓ የቐንየልና። ብጣዕሚ እዋናዊ ርእስቲ፣ ጽቡቕ ኣቀራርባ፣ ኣብ መንጎ ሓደ ሓደ እንዳኣተወ ይቆራርፀኒ ነይሩ፣ ግን ዳርጋ ኩሉ ተኸታቲለ እየ። ኩሉ እቲ ዝበሃል ተባሂሉ እንዲ፣ ኣነ ግን ለበዋ ዓይነት ጥራይ ክላቦ ደልየ። ንሕና ናይ ብሓቂ ጸገም ኣለና፣ ከምቲ ክግለጽ ዘምሰየ ኣብ ዓበይትና ዋላ ኣብቶም መንእሰያትና እውን ጸገም ኣሎ። እቲ ጸገም ከዓ ንሓድሕድና ክንናበብ ዘይምኽኣልና እዩ። ክንናበብ እንተ ደኣ ክንክእል ኮይንና ከዓ ኩሉ ዓይነት ሓገዝ እዩ ዘድሊ ማለት እዩ። ልክዕ ከምቲ ዓንተወይ ብስምዒት ኣያ ይስማዕል ክዛረብ ከሎሲ፣ እቶም ናይ ቀደም ኣያታትና መንእሰያትሲ ንገድሊ ክወፁ ከለዉ ዳርጋ ካብ from scratch፣ ካብ ዜሮ እዮም ዝጅምሩ ነይሮም ኩሉ ነገር ማለት እዩ ክጅምርዎ ከለዉ። ግን ከዓ ኣፅኒሖምልናስ እቶም ድሕሮም ዝሰዓብና ከዓ ዘርከብና ከዓ ስዒብናዮ ማለት እዩ። ክሳብ ናፅነት ተጓዒዝና። እቶም ኣያታትና ከምኡ ዝገበሩ ከዓ ኣብ ኣርባዓታት ዝነበሩ ኣቦታትና ኣፅኒሖምሎም ማለት እዩ። ናይ ኣርባዓታት ዝነበረ ቃልሲ ህዝቢ ኤርትራ ንኸይፈላለ፣ እታ ኤርትራ ንኸይትፈላለ፣ እቶም ለባማት ወለድና እንታይ ከም ዝገበሩ ብታሪክ ኩላትና ንፈልጦ ኢና ማለት እዩ። ንኩሉ ገዲፎም ንህዝቢ ኤርትራ፣ ነታ ኤርትራ ኣብ ሓደ ከምፅእ ዝኽእል ነገር ገይሮም ማለት እዩ። ብድሕሪኡ እቲ ብረታዊ ቃልሲ ዝሰዓበ ናይ 30 ዓመታት ከዓኒ ካብኡ ዝመፀ እዩ ማለት እዩ። እዚ መንእሰይ ወለዶ ድሕሪ ናፅነት ብፍላይ ከዓ ንእሽቶ ዝነበረን ዝተወልደን ነዚ ታሪክ እዚ ክርዕሞ ዘይምኽኣሉ ወይ ከዓ ክመሃረሉ ዘይምኽኣሉ ሓደ እቲ ኣብ ዓድና ዘሎ ስርዓት በቲ ንሱ ዝደልዮ እንተዘይኮይኑ ብምልኣት ታሪክ ክምህሮ ስለ ዘይከኣለ እዩ ማለት እዩ። ካልኣይ ኣብ ደገ ምስ ወፀ ከዓኒ እዚ መንእሰይ እዚ እቲ ብደገ ዘሎ ደንበ ተቃውሞ እውን እቲ ኩነታት ህላዌና ከዓ ገሊፅካያ ስለ ዝኾንካ ብዝግባእ ንሱ ከዓ ሓደ ካልኣይ ተወሳኺ ጠንቂ እዩ ማለት እዩ። ኣብ መንጎ እዚ ኩነታት ከዓኒ ብደገ ዝመፅእ ግዳማዊ ፅልዋታት ከዓ ነይሩ እዩ፣ ክሓድ ዘይብሉ ማለት እዩ። ብፍላይ ቅድሚ 2018 ዝነበረ ኩነታት ነዚ መንእሰይ ኤርትራዊ ኣብ ዲያስፖራ ብፍላይ ካብቲ ሃገራዊ ቃልሱ ዘርሕቕ፣ ንብረታዊ ቃልሱ ዝተኻየደ ታሪክ ዝፅይን ብዙሕ ጎስጓሳት ተኻየዱ እዩ ማለት እዩ። እዚ ከምዚ ዓይነት ኩነታት ክኸይድ ከሎ ንዕኡ ቻለንጅ ዝገብር ሓደ ዝተዋሃደ ዝተጠርነፈ ኣካያይዳ ናይቲ ደንበ ቃልሲ ከዓ ኣይነበረን። ሕጂ ግን እዚ ኩሉ ሓሊፉ ዳርጋ ኩሉ ንሓድሕዱ ዝደላለየሉ መድረኽ በፂሕና ኣለና ክንብል ንኽእል ኢና ማለት እዩ። እሞ ከማኻ ዝኣመሰሉ ለባማት ብፍላይ ከዓ እቶም ፍሉይ ተውህቦ ዘለዎም ንኩሉ ሸነኻት ናይ ኤርትራ ኣብ መታሕቱ ኣብ ከበስኡ ኣስላማዩ ከስታናዩ ብቐሊሉ ናይ ምርኻብን ናይ ምቅርራብን ተውህቦ ዘለዎም ማለት እዩ። ፍሉይ ዝኾነ ሓላፍነት ኣለዎም ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ። ሕጂ እቶም ከማኻ ዝኣመሰሉ መንእሰያት ነዚ ዘሎ መንእሰይ ንምቅርራብ ካብቲ ዘለዎ ናይ ተፈላሊኻ ናይ ምስራሕ ኣካያይዳታት ከመይ ገይሩ ንዕኡ ኣርሒቑ ሓቢሩ ክሰርሕ ይኽእል ኣብ ምቅርራቡ ዓቢ ተራ ክፃወቱ ኣለኩም ዝብል እምነት እዩ ዘለኒ። እዚኣ ዓባይ ለበዋ እያ። ናይ ብሓቂ ከዓ ክትሰርሑላ ኣለኩም ባህላ እየ። ዘለና ፀገማት ርዱእ ይመስለኒ። ደጋጊምካ ምግላፁ ምናልባት ንፀላኢኻ ኣሕሊፍካ ምሃብ ክኸውን ስለ ዝኾነ ኣብ ዝርዝር ምእታው ኣድላይ ኣይመስለንን ማለት እዩ። ግን ርዱእ ነገር እዩ። ናይ መንእሰያትና ኣወዳድባ ከመይ ጀሚሩ፣ ብኸመይ ተፈላልዩ፣ ሕጂ ብከመይ ኩነታት ኣሎ ኩላህና ንፈልጥ ኢና። ስለዚ ቀደም ኣያታትና እንተ ደኣ ናይ ብሓቂ ክሳብ ናፅነት ኣብፂሖምና ነይሩ ኮይኖም፣ ሕጂ ከዓ እዚ ሕጂ ዘሎ መንእሰይ ነቲ ዘሎ ናይ ምንቅስቃስ ናይ መንእሰይ ንምቅርራቡ ዋላ እውን ነተን ዘለዋ ውድባትና ኣብኣተን ዓሲሉ ንዓኣተን እውን እቲ መሪሕነታት ባዕሉ ተቋፃፂሩ ናብ ሓደ ከምፀን እውን ይኽእል እዩ ማለት እዩ። ስለዚ መንእሰይ ጥራይ ኣያታቱ ክቐርቦ ጥራይ ዘይኮነ ክሓስብ ዘሎ ንሱ ናብኡ ከይዱ ትራንስፎርም ክገብረን ክኽእል ኣለዎ። ድምፁ ከስምዕ ክኽእል ኣለዎ። እቲ ፀፅብኡ ናይ ዝሓለፈ ወሪሱ ነቲ ክድገም ዘይብሉ ከዓኒ እናተማህረሉ ናብ ሓደ ከምፀንሲ ተኽእሎ ኣሎ ይብል እየ ዘለኹ። ስለዚ በዚ ኣጋጣሚ እዚ ነቲ ኩሉ መንእሰይ እቲ መልእኽቲ ዘሕልፎ ዘለኹ፣ ዓብድራዝቕ ከዓ ናይ ብሓቂ ፅቡቕ ምሸት የቐኒልና። ካብ ብዙሓት ኣያታትና ተማሂርና ኣለና። እሞ thank you very much ተዋህበኒ ዕድል ከዓ። የቐንየልና ኣያና ዮሃንስ በርሀ። ኡስታዝ ተስፋይ፣ ተስፋይ ተኽለ፣ تفضل። ሰላም ሰላም፣ ከመይ ኣምሲኹም? ኣነ ናይ ዓብደረዛቅ ሓሊፍኒ እዩ። ብዝኾነ ግን ደሓን ተመሊሰ ክሰምዖ እየ። ብዝኾነ ግን ናይ ብሓቂ ደስ ዝብል ምዃኑ ካብቲ ኣብቲ ሕቶን መልስን ዝህቦ ዝነበረ ነይሩ። ሓንቲ ግን ክቡራት ኣሕዋት፣ ኣብ ዘለኹም ገዳይም ተጋደልቲ፣ ገዳይም ተቓለስቲ፣ ምኩራት፣ ጸላኢ እንዳ ኣትዩ ኣፍሪሱና ትብል ኣበሃህላ በጃኹም ቱፍ በልዋ። ምክንያቱ ጸላኢ ከፍርሰና ጥራሕ ዘይኮነስ ከጽንተና እዩ ዘሎ። ዓብደረዛቅ ይገልጽ ነይሩ። ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ማይ ዲጋታት መሊኡ እንዳሃለወ ማይ ዝስተ ከማን ከልኪሉ ኣሎ። ዕንጨይቲ ከልኪሉ ሰብ እዚ ዝጠቐሶ እዩ ዘሎ። ካብዚ ዓብደረዛቅ ንላዕሊ ማለት ካብኡ ንላዕሊ ክግለጽ ዝከኣል ነገራት ኣሎ እሞ፣ ከጽንተና እንዳበለ ከሎ ሞራል ከማን ሓደ ሞራላዊ ሓይሊ እዩ ከማን ንዕኡ ነዚ። ሕመቕ ናህና ግን ከም መሸፈኒ ኣይንጠቐመሉ። ሕመቕ ናህና እዩ ከማን ንሱ። እሱ ኣይበዝሕን፣ ንሕና ንበዝሕ። ሕመቕ ግን ንሕና ተጠርኒፍና ብሓቂ ተጸዋዊርና ክንገብሮ ስለ ዘይከኣልና ጥራሕ እዩ ክብል እየ ደልየ እዚ። እሞ ነዚኣ ክትድገም ክትደጋገም እውን የብላን። ልኡኻት ልኢኹ ረኺብናዮም ኢልካ ምዝራብ ከምቲ ኣብ ግዜ ገድሊ ግዜ ቃልሲ ዝነበረሉ እዚኣ እንተኾነት ጽብቕቲ እያ ክብል ይደሊ። ብዛዕባ እዚ ናይ መንእሰያት ብዙሓት ስለ ዝተዘርበ ንዕኡ ምድጋምሲ ብዙሕ ኣድላይነት የብሉን። ምኽንያቱ ክኣርግን ክሓልፍ ዘለዎ ኣየናይ መን እዩ መንእሰይ እንድሕር ክበሃል ኮይኑ እኮ እዞም መንእሰያት ዝበሃሉ ዘለዉ እኮ ኩሎም ልዕሊ 20ን ገለን ዓመት እዮም። እዞም ኩሎም ሕጂ ገዳይም ተጋደልቲ ዝበሃል ዘሎ እኮ ኣብ 20ታት ዕድመ እዩ። በዓል ዘርኣይ ደረሲ ዓቢ ታሪኽ ጽውዖም ዓብ ዓብ ኣለዉ። ደቂ 22፣ ደቂ 20፣ ወዲ 23 ዓመት ኮይኖም ኣብ ዓዲ ጥልያን ኮይኖም ሰሪሖም ተባሂሉ እዚ ታሪኽ ዝመጽእ ዘሎ ማለት እዩ። ካብ ናይ ኣባሓጎታትና ንምምጻእ ክብል ደልየ እሞ ነዚታት ከኣ እቲ መንእሰይን ዓብን ዝበሃል እቶም ኣሕዋት ኢልኩም ኣለኹም። ስለዚ ካብዚ ንውጻእ። እዋናዊ ኩነታት ግን ምድግጋም ዘረባ ጥራሕ ዘይኮነ ግን ከምቲ ክውረስ ዘለዎ ዘሎ እቶም መራሕቲ ናይ ውድባት ኣኸል ተረፍ ዓቕምን ብቕዓትን ዘለኩም ሕድገታት ጌርካን ተጸዋዊርካን ሃገር ኣብ ሓደጋ ኣላ። ሕጂ ኢሳያስ ዕላምኡ ወቅዕ ኣሎ። ኢሳያስ ዕላምኡ ወቅዕ ኣሎ። እዚ ናይ ዓሰብ ዶ ኤርትራ እውን ክንመልሳ ኢና ገዝኡ ውሻጠ ኣርእይዎም እዩ። እሶም ከኣ ስሪኦም እዮም። እዚ ሕጂ ዝጓይዎን ዝኸድዎን ዘለዉ እሞ ነዚ እዋናዊ ኩነታት ንምብዳህ ውድባት ኣብ ምቅራባት ኣለዋ፣ ውድባት ኣብ ስምረት ኣለዋ፣ ውድባት ኣብ ሓድነት ይመጻ ኣለዋ ምባል ዘይኮነስ ተጓይኻ ሃገርን ህዝብን ምድሓን ክግበር ክኽእል ኣለዎ እየ ክብል ደልየ። ካብቲ መስመር ከይወፅእ ምድሓን ንእግሪ መገድኻ ዝመፀካ ሓሳብ ስለ ዝኾነ እቲ ዝብሎ ዘለኹ እሞ ዓብደረዛቅ ግን ኣላህ ይጠውር ዕምረክ። ከማኻ ከዓ ይብዝሑ፣ ብዙሓት ከዓ ኣለዉ። ከምዚ ኣሕዋት ክጠቕስዎ ፀንሑ ብዙሓት ለባማት፣ ብዙሓት ብቑዓት ኣለኹም። ናይ ኣቦታትኩም ናይ ኣቦሓጎታትኩም ውረሻ ዝሓዝኩም እቲ ስለ ዝኾነ በርቲዕኩም ስርሑ እየ ክብል ደልየ። የቐንየለይ። ሽክራን ኡስታዝ ተስፋይ። ናባኻ መድረኽ ኡስታዝ መዓሾ ሰለሙን። ሽክረን ኣቡ ናስር። ሶሪ ጋይስ፣ ከዓኒ ዘይተሓሰበ ፋሚሊ ጉዳይ ረኺበ። ዓም እስማዒል እድሪስ ወኡስታዝ ዘርኡ ብሰለስቴኹም ክንውድእ ኢና። ሕራይ ደሓር ናብቲ ገርገሻ ክንኣቱ ኢና። ኦኬ፣ ኣነ እኳ ብዙሕ ኣይክዛረብን እየ። ሓደ ኣገዳሲ ነገረት ስለ ዝተዛረበ ሓወይ ግርማይ ዘሚካኤል ቁልፊ ዝኾነ ኣገዳሲ ዝኾነ ነገር እዩ ጠቒሱ። ማለትሲ ያንሲ ናይ ኔቸር ጉዳይ ወይ ከዓ ዳያሌክቲክ እንታይ እዮም ስነ ምጉት ናይ ኩነት ናይ ህላዌ ናይ ገለ ዝምልከት ጉዳያት እዩ። ያንሲ ከዓ ብቲ ፖለቲካዊ ሸነኽ ናቱ ሲ ፍልስፍናዊ ሸነኽ ናቱ ሒዙ ስለ ዘሎ ንዕኡ ኣብኡ እየ ኮሜንት ክገብር ክኢለ። ያኔ እሞ ምናልባት ኣብዚ ሲ ገሊና ንዛረቦ ሲ ከም ስቴትመንት ወይ ከዓ ከም ሓደ ያነሴ ጭቡጥ ዝኾነ ዓረፍተ ነገር ከይውሰድ መታን ንዕኡ ንምውዳብ እየ ኮሜንት ክገብር ደልየ። እሱ ከዓ እንታይ እዩ? የስ፣ ያኒ ደፊኒትሊ ያኒ ሲ ዝነበረ ዝፀንሐ ዝኽተልን ዝሓልፍን ሸነኻት ሲ ክላገብ ኣለዎ። ብማሕበራዊ ጉዳይ ይኹን ብዝኾነ ይኹን ሚዛናት፣ ያኒ ሚዛናት ናይ ህይወት፣ ያኒ ፕሮግራማት ናይ ህይወት፣ ያኒ ጠቒሱ ነይሩ። ብዛዕባ መን እዩ? ብዛዕባ ሄገል ከማን ጠቒሱ ነይሩ። እዚ ፍልስፍናታት እዚ ከማን ዘረጋገጾ ጉዳያት እዩ። ያኒ ሕጂ ከዓ ሲ ኣብዚ ምናልባት ሲ ያኒ ውድባት ስለ ዝፈሸለ መንእሰያት ናቶም ክገብሩ ኣለዎም ዝብል መርሆ፣ ጠብዓን ከምኡ ክኸውን ኣይግባእን እየ። ከምኡ ዝበለ ከዓ ዳይረክት ከምኡ ዝበለ ከዓ ብተዛማዲ ኣገባብ እሞ ፖለቲካዊ ገለፃ ናቱ ምሽ ብፍልስፍናዊ ገለፃ ናቱ ከምቲ ግርማይ ዘቐመጦ ዘይኮነሲ ብፖለቲካዊ ፕራዮሪቲስ ጉዳይ ወይ ከዓ ናይ ቀዳምነታት ምስራዕ ጉዳይ ስለ ዘሎ ኣብዚ ግዜ እዚ እሞ ዘየርከበሉ ውድባት ክንዲ ዝፅበዩ እቶም መንእሰያት ንሳቶም እውን እቲ ቦታ ኣለዎ። መንእሰይ ክንብል ከለና እንታይ ማለት እዩ? ማለት ሓደ ሕፁር ጉዳይ ኣይኮነን። ኤላስቲክ እዩ። መንእሰይ እንተኮይኑ ካብ ወዲ 18 ዓመት ክሳብ 49 50 ዓመት ክህሉ ይኽእል እዩ። እዚ መንእሰይ ክትቆፅሮ ትኽእል እያ። ስለዚ እዚ ዝሓቆፈ ሸነኽሲ ሓላፍነት ወሲዱ ንነብሱ ክውድብ ንወስዱ ክውድብ ሲ ዘይከኣለሉ መገዲ ወይ ከዓ ነቲ ሓደ ሲ ንውድባት ዝሓትኽ ወይ ከዓ ውድባት ጠጠው ዘብል ንዕኡ ኸላስ ንወሰን ወጊንካ ሲ ናትካ ግበር ይኹን። ምክንያቱ ዘሪ ዘሪ እቲ ውድባትን እቲ ታሽሙ ሲ ዋና ኣለዎ። ዋና ከዓ እቲ ሃገርን ህዝብን እዩ። ነዞም ደቂ ሰባት ዝፈጠረ ህዝቢ ወመሬት ወሃገር እዚ ኣሎ። ዋናታቱ እዚኦም እዮም እቶም ዋናታት። ስለዚ ንዕኦም ዝምልከት ጉዳያት ሲ ታሽሙ ምግባር ኣብዚ ፀገም ዘለዎ ኣይመስለንን። ፖለቲካዊ ኣገባብ ሲ ውድባት ስለ ዘየርከባሉ ካሊእ መገዲ ካሊእ ኦልተርኔቲቭ ክደልዩ ሲ ዕድል ክወሃቦም ኣለዎ ወይ ዕድል ከዓ ንሳቶም እውን ሲ ተበላሒቶም ሲ ነዚ ዕድል እዚ ክጥቀሙሉ ሲ ኣድላይ እዩ። ኣብ ክንዲ ዝፅበዩ ማለት ሲ እቲ ውድባት እንታይ እዩ ዝብል ዘሎ? ሃገራዊ ፕራዮሪቲ ብፕሮግራማት ናይ ውድባት እዩ። እቲ ማይንድሰት ዘሎ ወይ ከዓ ስነ ኣእምሮ ዘሎ ሕጂ ሲ ሃገራዊ ጉዳያት ብፕሮግራማት ናይ ውድባት ንሱ እቲ ፕራዮሪቲ ዘሎ። እቲ ናይ ሃገራ ቀዳምነት ሲ ነቲ ዋናታቱ ኩሉ ውድባት ነናቱ ፕሮግራምን ነናቱ ንሱ እዩ ተቀዳምነት ዘሎ። ኣብ ክንዲ ናይ ውድባት መፃኢ ተራ ሃገራዊ ፕሮጀክት ወይ ከዓ ብሃገራዊ ዕማማት ኣቢሉ ክንዲ ዝኸውን ኣንፃሩ ይኸውን ኣሎ ማለት እዩ። እዚ ከዓ እቲ ዝዕንቅፍ ዘሎ ኣብቲ ከራኽቦም ዘይክእል ዘሎ ወይ ከዓ ስጥመት ከምፅእ ዘይክእል ዘሎ ክሕግዝ ዘይክእል ዘሎ ምክንያት እዚ እዩ። ስለዚ ኣብሶሉት ኣይኮነን ንምባል እዩ። እቲ ውድባት ፈሺለን እየን፣ ውድባት ገለ እየን፣ ውድባት ፈሺልና ኢና ገለ ከምኡ ይኮነን። ፖለቲካሊ ግን እዚ ሓቂ እዩ፣ ክሰሓት ዘይክእል እዩ። ኣብ 30 ዓመት እንድሕር ደኣ ሰለስተ ውድባት ድየን ሓሙሽተ ውድባት ሲ ፍፁም ዝኾነ ፅላላ ናይ ሓባሪ ረቋሒ ወይ ከዓ ሚኒመም ፕሮግራም ገይሮም ክኸዱ ካብ ዘይከኣሉ ሲ ነዞም እንተኣሽቡ ሲ ሕጂ ሲ 93 ዝተወልዱ መንእሰያት ይመፁ ኣለዉ። ሕጂ ኣብ ኤሮጳ የርክቡ ኣለዉ። ነዚኦም እንታይ እዮም ክገብሩ? ነዚኦም እንታይ እዮም ክገብሩ? Another 10 years, another 20 years። ስለዚ ነዚኣ ሲ በቲ ኣገባባ ወይ ከዓ ኣብቲ ኮንቴክስት ናታ፣ ኣብቲ ኮንቴክስት ናታ፣ ኣብቲ ቀፅሪ ናታ እያ ሰብ ክርዳኣ ዘለዎ። እዚኣ ውድባት ኣይሰርሓን፣ ውድባት ፈሺለን እየን፣ ውድባት ዝናታ ኣብሶሉት እያ። ንዓ ክብል እየ። ወተንኪዩ ነዞም ድሕሪ ዘለዉ ከዓ ዕድል ገብር። ብዓሾ ከመይ ቀኒኻ? ወድሪስ ኣሎ መስለኒ ብቅድመይ፣ ሶሪ። ጽቡቅ ቀኒና ዓም እስማዒል። እድሪስ ናባኻ እዩ። ሽኩራን ማሾ። ሽኩራን። أنا عندي مثال بسيط عايز أدخل به في النقاش هذه ما بين الجيل القديم والجيل الجديد اللي نقول عليه. والمثال هذا يقول زمان كان في ملك يشبه زي السياسي، يعني متعب الشعب، متعبه ومقرف الشعب في الشغل وكذا. فعنده حرماز نقول له نحن، فبقى يأكل منهم الزريعة. بعدين قالوا يا أخي نمشي للملك هذا نقول له أمسك الحيوان بتاعك ولا نحن حنربطه. فقالوا كيف نقول؟ ما اتفقوا، خافوا من يقول يعني. ففي واحد من الشباب، قال: يا أخوانا، أنا أقول، أنتم ناس كبار ممكن تتحشموا، أنا أقول له، قال. فقالوا له: إيش تقول؟ فقال: أنا حقول له، أيها الملك، أيوة، بالتقرا هي القضية، اللي حرمازك، حقول، أنتم تقولوا وراي، اسروا أو قن اسروتوا، يعني هنربطه أو تربطه. فاتفقوا في دي ومشوا للملك. قالوا بعدما جو، قال الولد زي ما قال، اتفقوا بعد السلام وكده، قالوا له: يعني عندنا كلام. قال: ها ملك. قال له: إلا حرمازكا. قال، شاف الشعب كده وراه وسكتوا. بعدين قال: إلا حرمازكا، ثلاث مرة قال. الشعب كله سكت. ففي رجل ذكي كده قال له: السيد حزيلا. يعني في رجل كبير شاف الشعب أنه ما مجاوب مع الولد، قال له: السيد حزيلا. فقال: يا أخي والله الولد هذا أحسن منكم. قال: أمشوا دوروا مرة، قال لحرماز بتاعي: يلا هيا قوموا. فنحن قضيتنا أصبحت كده يعني. فنحن، الإشكالية اللي موجودة دائما الشباب هو اللي يقوم بالتغيير، ولكن الشباب برضو يحتاج للبوصلة. إذا كان ما عنده بوصلة ما يقدر هو يجيب تغيير، لأنه دائما ቆልዓ ይጎይ እምበር ኣይቅድምን يقولوا بالتقرينيا يعني. لكن المثل هذا في السياسة ما ينطبق. ففي بعض الቆልዑት بيجيبوا الهدف يعني. لذلك أنا الإشكالية اللي شايفها في الحراك، أنا كنت في سويسرا دنيا رمضان، نحن تقريبا 400 مسلم، عملوا لنا فطرة لوحدنا، حوالي 13,000 كنا تقريبا يعني في جنيف. فنحن من بلجيكا أخذنا اثنين طائرة ومشينا، شاركنا في الحراك. فبرقد نحمدو لما قام برضو شباب هم كلهم. الإشكالية اللي واجهتهم، والإشكالية اللي قاعد تواجه الحراك الشعبي الحالي هي نفس الإشكالية متشابهة يعني. ألا وهي شنو هي؟ نحن كناس، أنا أعتبر نفسي زي ما قال الأخ أيم من الناس الوسط يعني. أنا تخرجت 82 والتحقت 81 والتحقت بالثورة 82. فمن الجيل الثاني ممكن أنا ولا الجيل الثالث يعني. إيش هو اللي عايز أقوله؟ برقيد نحمدو، بدل ما ينتج قيادة تقوده، اعتمد على الناس اللي كانوا في السوشيال ميديا، يعني زي السلطنة، زي وفوي، زي قبر هويت، زي الفنان هذا اللي برضو جاء من أديس أبابا واعتلى العرش برضو. نفس الشيء الحراك الشعبي حاليا اللي موجود أيضا. أنا قاعد أشوف يعني الناس اللي قاعد تقوده برضو نفس السوشيال ميديا، ود حجاج ود رفشاس وما عارف مين وكذا وكذا. وهم برضو ما أحسن من الناس اللي عايزين يقودوهم، لأنه ما عندهم تجربة. السوشيال ميديا هي مش تجربة سياسية ولا تجربة نضالية، هي مجرد إنسان طالع في الإعلام، مرات سلبيا يشتم ومرات إيجابيا يشتم. والقدرة الشبابية هذه تحتاج زي ما قلنا الرجل العجوز اللي قال عايز كذا، ناس يا تخش في وسطهم وتوجه، يا كمان على الأقل تحضر اجتماعاتهم وترشد، يا كمان يكون في ناس عندها إلمام بالوضع هذا. حتى التنظيمات ما بعيدة من الشباب، داخلة فيهم وموجودين فيهم، لكن ما موجودين على أساس أنه كشباب ጠርኒፎም ንክመርሕዎም ኣይኮነን። كل واحد عايز مصلحته، عايز نفر نفرين يكون في داخلهم وكذا. ودي في النهاية يعني بيمشوا، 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 بيوصلوا للتفتت اللي هو واصل عليه نفس الشيء. العدوى بتاع برقيد نحمدو برضه حتجي للشباب هذا. النقطة الثانية اللي موجودة اللي تخوفك أكثر، الحراك اللي موجود كله حراك ماسك اتجاه طائفي، اللي هو برقيد نحمدو كله مسيحيين، والحراك الشعبي كلهم مسلمين. هنا برضو تحتاج فئة خيرية كده تجي في وسطهم وتعمل فعل الخير وتوحد المجهود الوطني نحو الهدف المنشود، ألا وهو معارضة النظام، وتكون القوى الوطنية في بوتقة واحدة. إشكاليتنا نحن كسياسيين دائما نتحدث في أشياء الحلوة، الأشياء الشوية وعرة والأشياء المرة نتجاوزها، ما نحب نتكلم عليها. أنت إذا كنت مريض ضروري تمشي الدكتور يكشف عليك، لما يعرف مرضك بيعالجك. نحن عندنا أمراض موجودة في داخلنا، أمراض موجودة تجراي تجرينيا، أمراض موجودة سودنة في مجتمع نصه بينادل، لكن عاطفيته الوطنية أكثر من إريتريا للسودان، في عاطفته الوطنية لإثيوبيا أكثر من إريتريا. ففي نشأ جيل جديد بمفهوم جديد. نحن لما قمنا، الأخ إسماعيل كان في الجبهة، أنا كنت في قوات التحرير، معشو كان في الجبهة الشعبية. يعني بصرف النظر عن وجودنا في التنظيمات، أنا كمثال قاعد أضربه، إلا أنت جبهة جنوك عارفك يعني. يعني قصدي في معشو، معشو كان جبهجي عشان كده. أي، أنا عارفه هو جبهة جنوكع، لكن عايز كمثال يعني. جينا نحن على أشياء، برنامج وقيادة ودستور وجيش قائم. فده، زي ما كنتوا تقولوا كلكم، أعطانا خبرة على أساس أنه بصرف النظر عن الصراعات اللي كانت في وسطنا، لكن كان في هدف وطني، ألا وهو شنو؟ كلنا نغير الاستعمار ويكون في وطن ننجمع فيه كلنا يعني. هذا كنا متفقين فيها كلنا. يمكن في داخلنا كانت في ناس تخطط كيف تحكم، لكن غالبية الشعب الإريتري اللي كان حامل السلاح هدفه الوحيد كان كيف إريتريا تنفصل عن إثيوبيا وتكون كيان للإريتريين بصرف النظر بكرة من يحكمها. هذا الإشكالية اللي جابت أيضا نتوج يعني نظام دكتاتوري في إريتريا، لأنه القيادة في جبهة تحرير إريتريا من تأسيسها لدخول الحدود ما وضعت برنامج كيف تحكم إريتريا ومن يحكم إريتريا. لو كان البرنامج هذا ملك للكادر على حسب الديمقراطية الفوضوية اللي كانت في داخل الجبهة، لو استثمرت في ديمقراطية بناءة لبناء دولة مستقبلية، ويكون في برنامج سياسي مطروح يتكودر عليه الكادر بحيث أنه يقود المجتمع، كانت تعالج المسائل اللي ولدت في داخل جبهة تحرير إريتريا من التحزبات، إخوان المسلمين والفوضويين فالول وحركات البعثية والشيوعية وغير ذلك. هذا كله جاء نتيجة غياب برنامج وطني يحتوي الجميع، أن الوطن للجميع ودين لله. الموضوع هذا برضو أيضا نحن ما استفدنا منه كتجربة. المفروض تجربة جبهة تحرير إريتريا، وأنتم كلكم جبهجيين، المفروض كلنا المختلفين في إيش فشلنا كجبهة تحرير إريتريا، المفروض كانت تناقش والناس توصل لوسيلة تنقذ الأمة من الهلاك اللي موجودة فيه. يعني زي ما كان يقول الأخ الضيف، إريتريا اليوم قاعدين ياخذوا منهم حمير، حمير اللي يجيبوا فيهم حطب. أول ما يشوفوا ناس الأمن يهربوا الشباب مساكين ويتركوا الحمير، وتأمم الحكومة حمير. هذا عمر في عهد هايلي سلاسي ما حصل هذا. فأنا إيش عايز أقول؟ الشباب هذيل نحن لا نلومهم ولا هم يلومونا. في مسائل فراغ موجود، جاب موجود بيننا كمجتمع قديم ومجتمع جديد. يكون اللي اتولدوا في أوروبا، اللي في الشرق الأوسط، اللي جو من إريتريا، كلهم حاليا موجودين مع بعض. الشباب اللي موجود في المغترب كلهم موجودين مع بعض. أنا في داخلهم، يعني مشيت هولندا، مشيت فرنسا، مشيت ألمانيا، في كل المظاهرات أنا شاركتها. الشيء الوحيد اللي موجود إيش؟ كل واحد بما لديه قاعد يهتف، لكن مسيرة في النهاية وين هي ما في حد عارف. فحتى الناس اللي قاعدين يقودوهم هم ناس سوشيال ميديا يعني. وبالتالي أنا أقول نحن، برجع في كلامي وأختصر. نحن كتنظيمات يجب بصورة أو بأخرى أنه يكون في برنامج، حتى لو نحن عملنا لقاء في موقع معين مع بعض، النتيجة ما حتكون زي ما نحن نتوقع، ولكن أتمنى نحن نعالج وضعنا الاجتماعي والطائفي والسياسي بحيث أنه نواكب المسيرة مع بعضنا البعض، والله يوفقهم هم، ونتقرب منهم. لو تقربنا منهم حتى كأفراد في داخلهم ووجهناهم، على الأقل يكون نحن خدمنا فيهم، يبعدوا من السوشيال ميديا، لأنه السوشيال ميديا فيها مصائب كثيرة. وأتمنى الأخ عبد الرزاق يكون نبرة ومن ضمن الناس اللي تساهم في هذا الموضوع، لأنه أنت ما ممكن تشتم بعض في سوشيال ميديا وتقود المجتمع الزمن يعني. أستاذ صالح، الزمن، معلش، ممكن؟ حياك الله. ሽክረን ኡስታዝ። ካብ 5 ስጋዕ 7 ደቂቕ ዘሎ ይተንውሕዎ ኢኹም። ናይ ኡስታዝ መምርሒ ስለ ዘይሃብና ኢና ተጸሚምናያ ጸኒሓ። መምህር ዘርኡ፣ ተራኻ እያ። እንታይ እዚኣ መን የውርዳ ኣሎ? ስማዕ ዶ ኣለኹ? ብኣኻ እያ ትውዳእ ግርማይ ደሓነይ። ድሕሪኦም ንስኻ ኢኻ ኣለኻ ዘለኻ። Don't worry። ክንኣቱ ኣይንኽእልን ማለት እዩ። እዋ፣ መለኪን ኢድካ ዘየልዓልካ እኳ። ፈሪሐካ ወዲኤ ኢልካ። በቃ ግርማይ መዛዘሚ ክገብረልና ቅድሚ ግርማይ ክበካ እየ መለኪን እሞ። ኦኬ፣ thank you። መሓመድ ከራኒ ኣሎ ቅድሚ ግርማይ። ኖ፣ ኣለዉ መምህር ዘርኡን ከራንን ክልቲኦም ኣብ ስሩዕ መደብ ኡስታዝ መዓሾ። መርሓባ። ዝተረፈ ዘረባ ምምክን ንገድፎ ናይ ደርደሻ። እዛ ሕጂ ክንወድኣ ማንቲ ክትነውሕ እዚኣ። በቃ እንታይ ክንገብር ኢና? Just for 5 minutes ክንቦም ኢና ዓድል። ኦኬ። ሽክረን። ሄሎ። ንሰምዓካ ኣለና መምህር ዘርኡ፣ ቀጽል። ኦኬ። እወ ናይ ኢንተርነት ሽግር መጓነፈኒ ስለ ዝወዓለ ሲ ስማዕ ከም ዘለኹ ከረጋግጽ ኢለ። ሓጺር ንምስጋና ዝምልከት እዩ ዘለኒ። ክልተ ወገናት ከመስግን እደሊ። ሓደ ሕዋር ከምቲ ልሙድ፣ ብፍላይ ከኣ ሎሚ ድልድል ክሃንጽ ዝተላዕለ መንእሰይ ዓብደራዝቕ ምቕራቦም የመስግኖም። ካልኣይ ንዓብደራዝቕ የመስግኖ። ከምቲ ዝበልክዎ ኣብቲ ዝሓለፈ እዋንሲ ኣብ ንጋባእ ኣብ መንጎ እቲ ነባር ተቓላሳይን ኣብ መንጎ እዚ ሓድሽ ተቓላሳይን ጋግ ኣሎ። ብኸመይ እዩ ድልድል ክስራሕ ዝኽእል ኢልና ዘተ ጌርና ማለት እዩ። ሕጂ ዓብደራዝቕ ንባዕሉ ካብቶም ኤለመንት ንድልድል ዝሰርሑ ኤለመንት ብዙሓት ነገራት ጌርካ ኢኻ ትሰርሖ እቲ ድልድል። ሶ ኤለመንት ናይቶም ድልድል ኮይኑ ባዕሉ መፅዩና ማለት እዩ። ሶ እንታይ እዩ እቲ መምፅኡ ናብዚ ንባዕሉ ነቲ ነባር ተጋዳላይ ዘካይዶ ዘሎ ቃልሲ ምስኡ ክሳተፍ ኢሉ ይመፅእ። ብተግባር ማለት እዩ። ብዘይ ዘረባ እውን እንተርኢናዮ፣ ብዘይ ገለፂ እውን እንተርኢናዮ። ስለ ዝኾነ እዚ ፅቡቕ ኤግዛምፕል ሓላፍነት እውን ነሰክሞ ኣለና። እምበኣርከስ መፂኻ ዘይተዛዘመ ቃልሲ ስለ ዘለዎ እቲ ነባር ተቓላሳይ ኣብ ቃልሱ ይቕፅል ኣሎ። ብዙሓት ከዓ ኣብ ከምዚ እናተቓለሱ ሓሊፎም ኣለዉ። ካልኦት እውን ከነርክብ ኢና። እቲ ቃልሲ ክቕፅል እንድሕር ኮይኑ እዚ ኣብዚ ነባር ተቓላሳይ ዘሎ ሃብቲ ከመይ ገይሩ እዩ ናብቲ ዝቕፅል ወለዶ ከመሓላልፎ ዝኽእል? ምንም እኳ ኩልና እንፈልጦ ትገልፅዎ እንተነበርኩም ንባዕሉ እቲ መንእሰይ ችግራት ዘለዎ ስለ ዝኾነ ብኡ ክሓልፍ ከዓ ናይ ግድን ምዃኑ ክንዝክር ይግባኣና ማለት እዩ። ብዛዕባ እዚ በዓል እስማዒል ተዛሪቡ፣ ግርማይ ተዛሪቡ፣ ብዙሓት ተዛሪብኩም ኢኹም። ስለ ዝኾነ እዚ ክውፃእ ምእንቲ ክከኣል ሓደ ድልድል፣ ሓደ ኤለመንት ካብቲ ድልድል ኮይኑ ምምፅኡ እቲ ዘመስግኖ ማለት እዩ። እዚ ከዓ ሓላፍነት ነሰክሞ ኣለና ስለ ዝመፀ ኣብ ካሊእ እውን ዝሰፍሐ ሜድያታት ብፅሑፍ ይኹን ብሚድያ፣ ብገፅ፣ ብኣፍ ዝግለፅ እናቐረበ እዚ ናይ ምቅርራብ ጉዳይ ክቕፅሎ እተባብዖ። የቐንየልና። ሓይሊ ይሃብካ፣ ኣእምሮኻ ይስፋሕ እየ ዝብሎ ንዓብደራዝቕ። ቴንክ ዩ መምህር ዘሩ ቤላ፣ ፅብቕቲ ኣብ ግዜኻ ወዲኻ። መሓመድ ከራኒ። شكرا لك، شكرا لك. أنا كمان إن شاء الله أتمنى أن أكمل في الوقت. أنا متأسف أول ما حضرت كلام أخونا الشاب عبد الرازق قليواي. لكن أقول، يعني، واحد من مفكرين الجزائريين يقول: "إذا تحرك الإنسان تحرك المجتمع والتاريخ، وإذا سكن سكن المجتمع والتاريخ". أنا، يعني، أستعير من هذه العبارة وأقول: "إذا تحرك الشباب تحرك المجتمع وتحرك التاريخ". هذه لابد شبابنا أن يعوا إليها. يعني أي مجتمع، أي حركة للنهضة لابد أن تكون من الشباب، يعني. وذكروا المناضلين كلهم اللي موجودين، ابتداء من المناضل أستاذ منقستاب أسمروم وآخرين قد يكون موجودين، أنا ما استمعت إليهم من مناضلين القدامى. يعني كانوا شباب وحركوا التاريخ وجاء استقلال إريتريا، يعني. لكن هناك في، يعني، في تحرك هذا الشباب في قضايا حقيقة قاعد نفوتها. أستاذ إسماعيل قال، يعني، بعض منها سماها أمراض وبعض منها إشكاليات. هذه الإشكاليات من أهمها الآن الموضوع اللي قاعد يناقش هو فجوة الأجيال، يعني بين الجيل الآباء وخلينا نقول جيل الأبناء، ويمكن أنا أكون في الوسط. وهذا حقيقة يحتاج مننا إلى دراسة، ما قضايا ارتجالية يعني. من الكتابات اللي قرأتها واحدة عالمة أمريكية اسمها مارغريت ميد تتحدث عن فجوة الأجيال، وهي باحثة أمريكية ومشت على أساس تدرس المجتمعات البدائية. عندما تتحرك من مكان لمكان نتيجة حدث طبيعي أو يعني غيرت مكانها، تغير الدور. يعني في المجتمعات المستقرة هو الأب أو الجد هو اللي يتحكم، وبالتالي بالسهولة أن تتسلسل الأعراف والتقاليد والقيم، تكون سهلة. لما تتحول هذه الأجيال إلى مكان آخر زي نحن الآن، يعني جينا كلاجئين، أبنائنا أحيانا قد يكون أكثر إمكانية منا، والآن ده اللي قاعدنا، الشباب الآن عندهم إمكانيات علمية، عندهم طاقات وكده قد لا نمتلكها نحن، وبالتالي قد تكون السلطة في إيدهم قد تكون موجودة. هذه الفجوة بتاع الأجيال تحتاج مننا حقيقة دراسة علمية على أساس كيف نردمها، ليس بالعواطف، ليس بالشكاوى. لابد أن نستوعب ده شيء طبيعي، شيء طبيعي عندما تنتقل المجتمعات من مكان إلى مكان أن تكون فجوة بين الأجيال، فجوة علمية، فجوة يعني في الثقافات، فجوة في التقاليد، وده يحتاج مننا جهد، وجهد ده أتمنى أخونا عبد الرازق قال إنه هو حيقدم ورقة إن شباب يقدموه من خلال دراسات علمية وهم عندهم مقدرة، يعني حتى ممكن يحضروا فيه دراسات ماجستير ودكتوراه، وبالتالي نحن نتحرك من خلال علم ومعرفة وعقل وليس من خلال عواطف، لأن العواطف دي لقدام ما حتصنع دولة، ما حتصنع مجتمع. دي النقطة الأولى اللي أوصي بها يعني. أيضا إشكالية اللي موجودة، يعني واحد المفكرين اللي يسميها هي يعني بين يعني الصندوق والتفاحة الفاسدة. أين المشكلة؟ المشكلة في التفاحة الفاسدة اللي موجودة في الصندوق أو الصندوق اللي يحتوي هذه. يعني القصد إن هل البيئة اللي صنعت إشكالية هذا الشباب اللي مروا بها من الظروف، أم إن في الأصل هذا الشاب هو فاسد؟ هذا أيضا يحتاج مننا حقيقة، أنا قاعد يعني إلى يعني حوارات هادئة في هذا الموضوع. بيئة الشباب حقيقة يعني أضرتهم كثير، وبالتالي يحتاج مننا أن نفهم أيضا يعني. أيضا نقطة مهمة أراها أخونا عبد الرازق لو يأخذوها في حواراته معاهم، اللي هي سماها أستاذنا إسماعيل أمراض، لكن أنا أعتقد اللي هي إشكالية الانتماء. يعني الانتماءات الفرعية والمشتركات يعني الوطنية. هذه قضية حقيقة تحتاج منا أيضا وقفة هادئة. إريتريا الآن في مرحلة تشكل موجود يعني، وأحد الكتاب السويديين يعني عملوا بحث لأنهم عندهم أيضا مشكلة، يعني الهوية الوطنية السويدية شنو هي يعني؟ واحد كردي وبعدين يطلع تركي ويطلع أفريقي، وبالتالي هو مش كردي ولا سويدي يعني، وبالتالي هو يعني عنده هوية يعني متداخلة زي شبابنا الآن اللي تربوا في السودان هويتهم سودانية وإريتريا، اللي تربوا في الخليج هويتهم خليجية وكذا، اللي تربوا في إثيوبيا نفس الشيء. فعندنا مشكلة حتى موضوع تجراي تجرينيا ده كله عمل لنا لخمة، لأنه هذه قضية الهوية هذه قضية حساسة. واحد الكتاب اللبنانيين عمل فيها بحث وسماها الهوية القاتلة اللي رأيناها في رواندا وغيره، واللي قاعد نراه الآن أيضا في السودان وفي إثيوبيا يعني. فيعني نحن حقيقة يعني لابد أن نقبل عندنا يعني هوية ثالثة مزدوجة. يعني واحد الآن ممكن يكون أصول إريتريا وهو سويدي، أصول إريتريا هو ألماني، هذه النقطة يعني، أصول يمكن إريتريا هو سوداني أيضا، هذه لابد أن نتعايش معها يعني. آخر ما أختم به حقيقة اللي نحن نحتاجه اللي هو من الشباب، اللي سماها بوصلة أستاذنا إسماعيل أيضا، يعني بين عاطفة الشباب وانضباط العقلي والفكري، يعني بالذات في المرحلة الحساسة اللي نحن موجودين فيها يعني. يعني الحماس ده يفتح لك باب، لكن الانضباط يجعلك تدخل وتعبر بسلام يعني. وبالتالي من شبابنا حقيقة أنا أحيانا يعني أقول لهم يعني في قضايا أخلاقية وقيمية، يعني حتى الناس اللي دخلوا الحروب الأهلية في إريتريا وجبهة التحرير وقوات التحرير الشعبية والجبهة الشعبية وكذا، لكن مهما يعني كره هذا الإنسان ما يفوت في عائلته، ما يتعدى في عرض أخته وكذا يعني. الشباب تجد حقيقة هذه القيم أصبحت فيها انفلات غير طبيعي، لا تشبه مجتمعنا الإريتري، ونحن عاوزين نبني يعني دولة ونبني مجتمع، وهذا المجتمع إذا لم ينبني على قيم وانضباط حتكون عنده إشكالية كبيرة حقيقة. وبالتالي لأن الانضباط هو الجسر اللي تعبر به إلى النتيجة وإلى الهدف اللي أنت تراه يعني. آخر شيء اللي أختم به، يعني الرؤية لابد تكون عندنا واضحة، مطالب الشباب لا تكون تقول يعني الآن عندما الثورة الشعبية يقولون إيش اللي أنتم عاوزين؟ نحن عاوزين دولة من مهام حماية حياة الإنسان وأمن الإنسان وأمن المواطن. دي الدولة ما موجودة. أبسط المقومات دي يعني. عاوزين هذه الدولة حماية حريته وكرامة الإنسان. كرامة الإنسان وحريته أيضا في إريتريا مفقودة. خليك من التعقيدات الكبيرة اللي موجودة، أبسط الأشياء دي ما موجودة. وبالتالي أنا أعتقد الشباب اللي ينتظرهم كثير، ونحن موجودين حقيقة في مرحلة خطرة، ليس في حرب حدود، أصبحنا الآن في حرب الوجود، تكون إريتريا أو لا تكون يعني. فعشان ما نعود إلى نقطة الصفر، نحن محتاجين إلى كبارنا ونضالهم وتاريخهم، لأنه دي ذاكرتنا الجمعية اللي نفتخر بها حقيقة. فيها كثير من الإخفاقات، لا بأس، كل مجتمع يمر بضعف وإخفاق يعني، لكن الذاكرة الجمعية دي نضالنا اللي يعني بكل يعني إشكالاته، مهم إن الشباب حقيقة أن يتعايشوا معاه ويستوعبوه ويعتبروه رصيدهم، يأخذوا منه الإيجابي ويتركوا السلبي. وأنا أشكر إخواننا في منبر الحوار، وأشكر عبد الرازق قليواي على حضوره، وكنت أتمنى أن أستمع، لكن الشباب حقيقة مهم أن تركزوا في الأفكار أكثر من العواطف. شكرا لك. شكرا، شكرا محمد، مداخلة قيمة جدا، شكرا. ኣብ ገርገሻ እስታዝ እስማዒል ክትትርጉማ ኢኻ። ኣብ ደርገሻ እስታዝ ግርማይ ንመለኪን ከሕልፎ እየ እሞ ሽዕኡ ከም ናይ ምምሕዳር ናይ መንሽሙ ምስ መዛዘሚኣ ጌርካ ክትቐርብ። ኣስፍ ጅደን እድሪስ፣ ኣብ ደርገሻ ኢኻ ክትዛረብ እስኻ። ደንጒኻ ኢኻ ኣቲኻ። መለኪን እንድያ። መዓሾ ሓወይ፣ ሶሪ ስለ ዘይነበርካ እምበር እድሪስ ቅፅል ኢሉ ነይሩ። ኣሚኖ ጠጠው ኣቢልዎ፣ ግዘ ሓሊፉ ኢልዎ፣ ድሓር ዕድል ክበካ ኢልዎ፣ ስለዚ ክትእትዎ ኣለካ። ሽክረን። ኦኬ፣ ሶሪ። እቲ ውፅእ ነዚ እዩ ዝሃሲ። ሓላስ ክቦ እየ ድሕሪ መለኪን እሞ። መለኪን እንድያሞ። ኣረ ይቐኒየለ። ኣነ ናተይሲ ሓፂር እዩ፣ ብዙሕ ኣይኮነን። ማለት እዚ ርእስታት እዚ ኩሉ ግዜ ንዛረበሉ ኣርእስታት እንድዩ። ናይ ሎም ድማ ብፍላይ ብዛዕባ መንእሰይ ኢልና ሓደ ካብቲ ክበሃል ዝፀንሐ፣ ንኣብነት እዚ መንእሰይ ድልድል ክኾነና ዝኽእል፣ ብፍላይ ከም ውልቀ ሰባት ከም ዓብድራዛቕ ዓይነት ክንርኢ ከለና ኣብዚ ተስፋ ዝህብ እዩ ማለት እዩ። ቅድም እንታይ ነይረ፣ ወላ ብዙሕ ዝተረእየ እንተዘይኮነ ቅድሚ ሕጂ ሕብረተሰባዊ ጉዳይ ስለ ዝኾነ ታሪኽ ክትሰርሑ ትኽእሉ ኢኹም ማለት እየ። እስከ እዞም መንእሰያት ንስኻትኩም መበግስቲ ናይዚ ናይ ውድባት ናይ ሓባር ምስራሕ ኮይንኩም ክትከዱ እንተትኽእሉ ኸ ኢለ ሓቲተ። እታ ሕቶይ ንሳ እያ ነይራ ማለት እዩ። ውድብ ኮይንኩም ድያ ኣይኮነ፣ ፈቲና ጸሊእና ውድባት ኣለዋ፣ ተወዲቦም እዮም ዘለዉ። ውዒሎም ሓዲሮም ኣብተን ውድባት ዝኣትውሉን ደረኽቲ ኮይኖም መራሕቲ ኮይኖም ክኸዱን እውን እቲ ትጽቢታትና እዩ፣ እዚ ፍሉጥ እዩ። ስለዚ እቲ ናታቶም ግደ ኣብ ምቅርራብና እውን ግደ ክጻወቱ ይኽእሉ እዮም። ንምንታይ? ኩሉ ዝጥምቶም ዘሎ ናብኣቶም እዩ ማለት እዩ። ምናልባት እቲ መጀመርያ ዝጀመሩሉ እዋን ኣብኡ ብመደብ ስለ ዘይኣተናዮ፣ ብመደብ ስለ ዘይቀረብናዮ፣ ኣብቲ ቫዮለንስ ጥራሕ ኣተኲርና፣ ኖ፣ ኖ፣ ከምዚኣስ ኣይትግበሩ፣ ኣብ ከምዚ ኢና ኣቲና ኩላህና መስለኒ። እምበር ሕማቕ ስታይ ኣይነበረን እቲ ዝገበርዎ። እዚ ግን መንእሰይ እዩ። እዚ ባህርያት ናይ መንእሰይ እዩ። ሕጂ እቶም ውድባት ድማ ክንርኢ ከለና ብዙሕ ኢና ምኽንያት ነምጽእ። ግን ኣነ ሓደ ተወፋይነት፣ ካልኣይ ፖለቲሻንስ፣ ብቕዓት ዘለዎም ፖለቲሻንስ የብልናን ኣብ ዝብል እየ በጺሐ። ተወፋይነት ክብል ከለኹ ኣነ ኤርትራ ምእታው እየ ዝደሊ። ካልእ እንተለኒ ነገር መጺኡ ማለት እዩ። ኤርትራ ክኣቱ እንተ ደኣ ዝደሊ ኮይነ ግን ናብኡ ገጻ ትደፍኣኒ ኩላ ክጽዕረላ እየ ክፍትን ዘለኒ። ስለዚ ነፍሲ ወከፍ ውድብ ብተወፋይነት ብብቕዓት እንተዝገጥሞ ነይሩ ቀደም ምፈታሕናዮ ነይርና እየ ዝብል። ስለዚ እዚ ሓደ ካብቲ ብዙሕ ዘይትንከፍ ክኸውን ይኽእል እዩ፣ ግን ተወፋይነትን ብቕዓትን የብልናን ከም ፖለቲሻንስ እየ ዝብል። ንምንታይ ዓቢ ጉዳይ ህዝብና ከመይ ኣሎ ክግለጽ ጸኒሑ እዩ። ዘስካሕክሕ በብግዜኡ ክትሰምዕ ከለኻ ዘስካሕክሓካ እዩ። ነዚ እናርኤኻ እንተ ደኣ ብሓደ ክትመጽእ ዘይከኣልካ፣ እንተ ደኣ ብሓንሳብ ክትሰርሕ ዘይከኣልካ፣ እንተ ደኣ መንእሰያትካ ክትእክብ ዘይደሊኻ ሽግር ኣሎ ማለት እዩ ብሓጺሩ። ስለዚ መልክዕ ጥራሕ ኮይንና ክንተርፍ የብልናን። ብግዲ ክንሰርሕ ኣለና በሃላይ እየ። ስለዚ ኣነ ተስፋ እገብር፣ ዓብድረዛቕ ናይ ብሓቂ ተስፋ ዝህብ እዩ። በዚ መሰረት እውን ቀጻሊ ኣብ መጻኢ ጉባኤ ይኹን ኣብ ዝገብሮ ናይ መንእሰያት ርኽክባት ግደ ክጻወቱ ይኽእሉ እዮም። ተራእዩ ዘይፈልጥ ግደ ክጻወቱ ይኽእሉ እዮም። Why not? የለን ሕጊ መንእሰይ ክገብር ኣይክእልን እዩ፣ ክገብር ይኽእል እዩ ዝብል ሕብረተሰባዊ ጉዳይ እዩ። ስለዚ ኣነ በዚኣ ለበዋይ እዚኣ ክዓጹ እፈቱ፣ የቐንየለይ። ናይ ሓበሬታኹም መዓሾ። ኦኬ። ሕጂ ሕራክ ስዌስራ ዘለዉ ማሕበር ዓብድራዚቅ ሕጂ ጉባኤ ቀረባ እዋን ኣለዎም። ወከማን ሓበሬታ ከማን ዓዲምና ካፕቴን ኣመሪካ ዳዊት፣ ላኪን መዓልቲ ኣይወሰናን ከም መንእሰይ ከማን መጠን እዛ ክትፈልጥዋ ከማን ኢለ። የቐንየለይ ማሾ። ዋ፣ ሎሚ እውን ክኣቱ ነይርዎ እንድዩ፣ ዓዲምና ነርና ኣይመፀን እምበር። Anyway, let's go እድሪስ እሞኒ፣ ድሕሪኡ ብስታዝ ግርማይ ክንዓፅዋ ኢና። ሽክራን። ኣይተባዕያ ኢኻ እድሪስ፣ እንድሕር ኣቐዲምካ ተዛሪብካ ፀኒሕካ። እንተወሰዱለይ እቲ ሓሳበይ ከ? ኖ፣ ኖ፣ እስኻ ክትውዳእ ኢኻ ኣንበሳ። ኦኬ። شكرا جزيلا. أنا طبعا حأتكلم عن تجربتي باعتباري عضو في قوات المعارضة الإريترية، وفي نفس الوقت بعمل الآن مع الشباب في الحراك الشعبي. فالحراك الشعبي لما تأسس وقام، طبعا الناس، أي إنسان إريتري عنده روح وطني انتفض وناصر هذا الحراك. طبعا نحن كشباب قوة المعارضة الإريترية نعتبر من ضمن الناس الذين ساهمنا في تأسيس هذا الحراك. ولكن للأسف يعني طبعا تم تشويهنا في وسائل التواصل الاجتماعي من بعض النشطاء طبعا أنا لا أعمم هنا، لكن هؤلاء النشطاء لهم تأثير على الشباب، حتى بعض منهم ساوى ما بين المعارضة، قوة المعارضة الوطنية والحكم الدكتاتوري يعني. فبالتالي طبعا نحن لم نستسلم، ناضلنا وصبرنا وقدرنا، الحمد لله، شو اسمه، قدرنا نكسب ثقة الشباب الذين كنا نعمل معهم والذين كانوا من حولنا. فبالتالي حاولنا نغير نظرة هؤلاء الشباب تجاه المعارضة الإريترية. وأيضا الآن في الوقت الحاضر، قوة المعارضة الإريترية متواجدين في تيك توك. نعم، مش بكثرة، ولكن متواجدين في تيك توك وقاعدين يشتغلوا بكل جهد لتغيير المفاهيم المغلوطة والمضللة والسلبية التي حملها هؤلاء الشباب من المعارضة الإريترية. فالإنسان، نحن طبعا، بعرف الأخ عبد الرازق وبعرف الأخوة الموجودين في سويسرا. في سويسرا بالمناسبة فيها شريحة شباب ناضجين سياسيا، وأنا تواصلت مع الأخ عثمان عليو ومحمد أمان أنجابة. ممكن ما كان في فرصة أتواصل مع الأخ عبد الرازق، لكن تقابلنا في مظاهرة جنيف. نحن مستعدين أن نعمل مع بعض، والعقلاء يجب أن يعملوا مع بعض. فأنا أرى الحراك الشعبي حيكون البوتقة التي إن شاء الله حيستوعب كل الآراء المختلفة ما بين المعارضة الإريترية، قوة المعارضة الإريترية والشباب. فالحمد لله نحن هنا طبعا في تنسيقية بريطانيا، عندنا برنامج متكامل. حنقوم بورش عمل، وفي نفس الوقت حنقيم ندوات، لأن هؤلاء الشباب طبعا، بسبب يعني سنهم، هؤلاء الناس، صغر سنهم، ما عندهم خلفية عن العمل الجماعي، وأيضا ينقصهم الوعي السياسي. فبالتالي حنقوم إن شاء الله بندوات سياسية مكثفة لرفع وعي هؤلاء الشباب. وأيضا نحن كشباب قوة المعارضة الإريترية حاولنا أن هذا الحراك أن يكون مساره مسار وطني لا مسار فئوي، وقاتلنا من أجل هذا والحمد لله. فبالتالي أنا أقول الحراك فيه خير كثير في المستقبل، ولكن يحتاج لجهد وتعب، وهذا ما أحببت أن أقوله، وشكرا. ሽክረን እድሪስ። ዓም ግርማይ ወኩላኩም ምምሕዳር ሒዋር፣ ቅድሚ ኒ ዓብድረዛቅ መዛዘሚ ናይዚ መዓልቲ ምሃብና፣ እስኻትኩም ነዚ ውዕሎ ገምግሙ። ብግርማይ ይጅምር ኣለኹ። ሓንሳብ ዶ መዓሾ? ኖ፣ ኖ፣ ኣብ ገርገሻ ኢኻ። ተሓቶ ነዚ ዝዛረብ ነበረ። ኖ፣ ዩ ካንት፣ ዩ ካንት። ሓዊ ዑመር ኣይን ድኻ በለኒ። ተወዲእዎ፣ ወዲ ዓጣ ሕጂ ናይ ርእይቶ፣ ናይ ሕቶ ተወዲእና፣ ኣብ ገርገሻ ምጽኣያ ክጸንሕ እዩ። ዑመር ኣይም ድዩ? ሓዊ ዑመር ኣይም ድኻ በለኒ። ከማን ወዲ ዓጣ። ወዲ ሓውበይ፣ ወዲ ጸሓፈሉ እንዶ ኣብቲ ታሽሙ። ኸላስ፣ ወዲ ሓውቡ ተኾይኑ ደሓን ተስ። ኦኬ፣ ንሕና ከማን ፈሊጥና። ኦኬ፣ ኪድ። እንዲያውም፣ ኡስታዝ ግርማይ። የቐንየለይ መዓሾ። ኣቐድም ኣቢለ ሓሳበይ ሂበ ነይረ፣ ግን ንኣሽቱ ዝተረፋኒ ነይረናኒ። ሓደ እንታይ ክብል ደልየ፣ ጥቕልል ኣቢላ ክትምልሰለይ ነቲ ሓሳበይ። ሓደ፣ እቲ መንእሰይ ሎሚ መሻርኽቲ ናይቲ ቅድሚኡ ዝነበረ ወለዶ እዩ። ስለዚ ብሽርክነት ኣብ ሓደ ቦታ ይሰርሑ። ጽባሕ ድማ እቲ መጻኢ ብምሉኡ ናቱ ሓላፍነት እዩ። ካብዛ ናይ ሎሚ ሽርክነት ከኣ ነቲ ጽባሕ ዝስከሞ ሓላፍነት ብዙሕ ከተኽስቦን ብዙሕ ከተደልድሎን ትኽእል እያ። ስለዚ እዚኣ ኢለ ሓንቲ ፅውፅዋይ ክነግር፣ ኣቐድም ኣቢለ ቅድሚ ሕጂ እውን ነጊረያ ነይረ። እሱ ከዓ እንታይ እዩ? ግደ ናይቶም መንእሰይን ናይቶም ቅድሚኦም ኣቦታቶም ንበሎ ወለዶ ኣገዳሲ ምዃኑ እተርኢ ኤርትራዊ ፅውፅዋይ እያ። ባይ ዘ ወይ ኣብ ገለ ቀቢላታትና ዝተረኽበት እያ፣ ግን ከምቲ ዝሰማዕክዋን ወይ ከምቲ ዝረኸብክዋን ግን ደሓን ንተሃዋስነቱ ይገድፋ። ሓደ ነዚ ሎሚ ዘለና መራሒ ዝመስል መራሒ ኣብ ሓደ ሕብረተሰብና ኣብ ሓደ እዋን ተረኺቡ። ሕጂ እንታይ ኢልዎም ነቶም መንእሰይ ኣኪቡ ንኩሎም፣ እሱ ሽዑ ሓድሽ እዩ መፂኡ ብስልጣን፣ ብምሉኣቶም ስድራ ቤቶም ክቐትሉ ሓቲትዎም፣ ኣቦታቶም ክቐትሉ። ነዚ እንተ ደኣ ዘይገይሮም ፅባሕ ኣብ ልዕሊኦም እቲ ስጉምቲ እቲ ክውሰድ ምዃኑ እንተ ደኣ ዘይፈፂሞም፣ እምቧእ እንታይ እዩ ዝግበሮ ተባሂሉ ግን ትእዛዝ እዩ። መብዛሕቶም ነዚ ትእዛዝ እዚ ፈፂሞሞ። ሓደ ፈፂሙ ንወላዲኡ ክቐትል፣ ነቲ ኣረጊት ኣቦኡ ክቐትል ፍቓደኛ ኣይኮነን። ብለይቲ ወሲዱ በዓቲ ሓቢእዎ። ሕጂ መዓልታዊ ከይዱ ተን ማዩ ተን መግቡ የብፅሓሉ። እታ ቆፀራ ዝሃቦም ምስ ኣኸለት ኩሎም መፂኦም ተን መንእሰይ፣ ፈፂምኩሞ ዶ እቲ ዝበልኩኹም ነገራት? እወ ፈፂምና ኢሎም። እምበኣር ሕጂ ሓደ ነገር ክሓተኩም እየ፣ ነዚ ነገር እዚ ከዓ ክትፍፅምዎ ኣለኩም። ራይ እንታይ እዩ ኢሎሞ፣ ሓደ ዓቢ እምባ፣ ክንዲ እምባ ሴራ ዝኣክል እምባ ብሓርጭ ጌርኩም ስርሑለይ ኢሉ። ካብቲ ዓበይትታት ታባ ዝኸውን ከዓ ካብ እምባ ዝነኣሰ ማለት እዩ። ማለት ታባ ከዓ ብጠስሚ ጌርኩም ስርሑለይ ኢሉ። እዚ እውን ዝተወሰነ ቆፀራ ሂብዎም። ካብዚ እቲ መንእሰይ ኩሉ ግዜ ብኡ ኣብ በዓቲ ሓቢእዎ ዘሎ ማይን እኽልን ሒዝሉ ምስ ከደ፣ ዋእ ፀገም እምበር መፂኡና ኣቦ ይብሎ። ይህ እንታይ ፀገሙ? ሎሚ ከዓ ኩሎም ቶም መዘናታትካ ኩሎም ተቐቲሎም እዮም። ሕጂ ከዓ ነዚ ምስ ወዳእና በዚ ዝሓልፈልና መሲሉና ነይሩ እምበር፣ ሕጂ ግን ካልእ ትእዛዝ ኣምፂኡልና። እንታይ ኢልኩም? እዋ ሓደ ዓቢ ጎቦ ብሓርጭ ጌርኩም ስርሑለይ ኢሉና እዩ። ሓደ ታባ ከዓ ብጠስሚ ጌርኩም ስርሑለይ ኢሉና እዩ፣ ብልኻይ ገይሩ። ዋ ምስ ደኣ ቀሊሉ እንድዩ። እንታይ ክንድዚ ዘጉሂ፣ ክንድዚ ዘጨንቕ ዘሕስብ ኣሎካ? እምቧ ከመይ ጌርካ ቀሊል? እምቧ ካብዚ ዝቐልል እኳ ዘየሎ። ሕራይ እሞ ከመይ ንገረኒ። በል ንሕና ነዚ ክንገብሮ ድልዋት ኢና ትብልዎ እዩ። ግን ነቲ እምባ ክንሰርሖ ብሓርጭ ጌርና ንፋስ ጠጠው ኣብለልና በሉ። ነታ ታባ ብልኻይ ጌርና ክንሰርሓ ከዓ ፀሓይ ጠጠው ኣብለልና፣ ዕርባ ፀሓይ ኢሎም። እዚአን ክልቲአን እንተጌርካልና ዝበልካና ክንሰርሕ። ሄ ዝሓባእኩሞ ኣረጊት ኣሎ ኢሉ። እዚ ካባኹም ዝመፅእ ሓሳብ ኣይኮነን። ስለዚ እንታይ ክብል ደልየ እዚ ኢለ፣ እቲ መንእሰይ ተበግሶ፣ ሓሳብ፣ ዋዒ፣ ንጡፍ፣ ቅልጡፍ፣ እዚ ኩሉታት ጉልበት ኣለዎ። እቲ ድሒሩ ዘሎ ወለዶ ከዓ ምስኡ ተሓቋቒፉ እንተ ደኣ ሰሪሑ፣ እቲ ሓሳብ፣ እቲ ኣእምሮ፣ እቲ ልቦና ኣሎ። ስለዚ እዚ ክልቲኡ ተዋሂዱ እዩ ሓደ ፍረ ከፍሪ ዝኽእል ክብል ኢለ እየ መዓሾ። በዚኣ ኢለ ንጋሻና ብጣዕሚ የቐንየልና። ክንከታተል ኢና። ኣበየናይ ዌብሳይት ወይ እውን ኣበየናይ መርበብ ሓበሬታ እቲ ዘለዎም ነገራት ኣበየናይ ስታይ ከም ዘብልዎ እውን ሕብር እንተበለና ቅድሚ ምኻዱ ኣበይ ክንከታተሎ ንኽእል እዚ ምንቅስቃሳቶም እዚ ኢለ ደጊመ የመስግኖ። ከምኡ እውን ነዞም ኩሎም ነዚ ምሸት እዚ ነዚ ገዛ ብሓሳብ ከምኡ እውን ብህልውንኦም ዘማምቕዎን ዘህብተምዎን ከም ወትሩ ዓቢ ምስጋናና ንዕኦም እዩ። የቐንየለይ። ታንክ ዩ ኡስታዝ ግርማይ። ኣሚኖ ወይ ኣቡ ናስር። تصبح على خير። ኣነ እውን ብወገነይ ቀዳማይ ነገር ኡስታዝ ዓብድራዝቅ ኣብቲ ነቲ ሰሚናር ክጅምሮ እንከሎ እውን ነቲ ዕድሚኡ ይኹን ወይ ከዓኒ ገና መንእሰይ ኣብ ቅድሚ እዞም ዓበይቲ ካድራትን ተመክሮን ዘለዎም መፅየ ክዛረብሲ ቁሩብ ድፍረት ኮይኑ ተሰሚዕኒ ኢሉ ትሕትናን ምቕሉል ብዝኾነ ኣገባብ እቲ ዘቕረቦ ትሕዝቶ ግን ብኩሉ ኣማና እየ ክብል ኣነ ማለት እዩ። ኣብቲ ኣገባብ ኣቀራርባ ይኹን ኣብቲ ብክልቲኡ ቋንቋ ብፅቡቕ ዓይነት ጌርካ ምቕራብ ይኹን ንኩሉ እቲ ዘቕረቦ ትሕዝቶ ሓደ ካብቲ ኣዝየ ዘድንቆ ኣነ ንባዕሉ ሲ ቅድሚ 12 ወይ 13 ዓመት ዝነበረኒ ተረድኦ ንሕና መንእሰያት ንበይንና ዝኾነ ለውጢ ከነምፅእ ኢና ዝብል ዕግበት ዝነበረኒ ካብ ግዜ ናብ ግዜ ግን እናተረዳእኩን እናተምሃርኩን ከይደ ኢሉ ዝጠቐሳ ብጣዕሚ ኣገዳሲት እያ። ሕጂ ንስለ መንእሰይ፣ መንእሰይ ክበሃል ከሎ እቲ ርሱን ሓይሊ ናይ ሓደ ሕብረተሰብ ገለ ተባሂሉ ዝግለጽ፣ ሕጂ ጥራይ ብሱል ሓይሊ ዘይኮነ፣ ከምዚ ኡስታዝ ዓብድራዝቅ ንሱ ይኹን ብጾቱ ብከምዚ ዓይነት ኣተሓሳስባን ከምዚ ዓይነት ተመክሮን ብልሕን ዘለዎም እንተ ደኣ ኮይኖም ናይ ብሓቂ ዓብዪ ተስፋ ዝህብ እዩ። ብፍላይ ሕጂ ከምቲ ዘበሰረና እውን ናብ ጉባኤ ኣትዉ ምህላዎም፣ ኣብቲ ጉባኤ እውን ወረቐት ከቕርብ ምዃኑ ዝሓበሮ፣ እዚ ንባዕሉ ሲ እቲ ተመክሮ ብዝያዳ እውን ምስ ዓበይቲ ኣያታት እውን ተመክሮታት ዘለዎም ሰባት ተራኺቡ እውን ብዙሕ ነገር ክመሃር እየ መፅየ ዝበላ ናይ ብሓቂ ብዙሕ ነገራት ተማሂሩ። ኣብዚ እውን ነቶም መንእሰያት ምስኡ መሳርሕቱ ንዕኦም እውን ክሕብሮም ኣነ ብጣዕሚ ኣድናቖተይ ክገልጽ እየ ዝደሊ። ብዙሓት ኣጋይሽ ኢና ነምጽእ፣ መንእሰያት እውን ኣምጺእና ኢና ናይ ብዙሕ ምንቅስቃሳት ቅድሚ ሕጂ። ግን ብኩሉ ኣማና ናይ ብሓቂ ኡስታዝ ዓብድራዝቅ يعني كنت يعني ما شاء الله عليك على قد ثقتنا فيك وأكثر كمان، وشكرا جزيلا، يعطيك العافية. ኣቡ ናስር። طيب، أستاذ عبد الرازق سعيد قليواي، ألف شكر لك، قدمت عرض جميل، عرض قوي جدا. وأكيد يعني مع تلاقح الأفكار الموجودة الآن من القيادات الموجودة في المنصة، أكيد الأشياء دي كلها حتنعكس إيجابا في شغلكم. وعموما، شكرا لك وشكرا للجميع في المنصة اللي تفاعلوا مع الندوة. معنا بقى مع شو؟ ዕቑባይ ኣሎ? ዕቑባይ ነይሩ። ኣለኹ፣ ኣለኹ፣ ኣለኹ። ኦኬ፣ let's go ዕቑባይ። ممكن كلمة بس أخيرة قبل ما أخرج لو سمحت لي يعني. ኖ፣ ኖ፣ حيديك كلمة. ኣብ መወዳእታ ስኻ ኢኻ ትዛዝም ኣላ። ኦኬ፣ تمام. ኣንለስ ተሃዊኽካ ትኾንካ ግን ኪድ ሕጂ። لا، لا، لا. لا، لا، ጸገም የለን፣ ኣለኹ። ኦኬ፣ ኦኬ። መርሓባ ዓብድራዝቕ፣ ዓንተይ እኳ ቅድሚ ስሩዕ ዝኾነ ኣኼባ ምጅማር ወደይ ዓብድራዝቕ ኢለካ ነይረ እንዴ። ሕጂ ከዓ ድሕሪ እዚ ዝሃብካና ሰሚናር ክርእየካ ከሎ ሓደ ብሱል መንእሰይ፣ ብሱል ወደይ ተካኤ ምዃንካ ኣነ ኣስተብሂለን ኣስተውዒለን ኣለኹ። ንሕና እዞም ካብዚ ናተይ ዕድመ ሰባት ዘለና መብዛሕትና ማለት እዩ፣ መብዛሕትና ምናልባት መዓሾ ንእሽተይ ዝኾነ፣ ንእሽተይ ከማን ኣይኮነን ንሱ፣ ሕሰቦ ካብ ቃልሲ እንድሕር ጀሚሩ 40ን ገለን ዓመት ኣብዚ ዓዲ እንድሕር ተቐሚጥካ ክሳብ ክንደየናይ ዕድመ ከም ዘሎ ፍለጦ እሞ፣ ንሕና ኣብ ክልተ እየ ዝኸፍሎ። ንሕና እዚ ናትና ወለዶ ኣብ ክልተ፣ ገሌና ክንቅየር ዘይንደሊ ኣለና። ንሕና ታሪክ ሰሪሕና ኢና፣ እቲ ታሪክና እዩ ቁኑዕ፣ እሱ እቲ ዝበለፀ፣ ንቕድሚት ንክንጓዓዝ ሓንጎልና ጠጠው ዘበልናዮ ሰባት ኣለና። ገሌና ከዓ ሓንጎልና ክፍት ኣቢልና ታሪኽና ሒዝናስ ነዞም መንእሰያትና ክንምህር እዩ ንኸይድ ኣለና እንብል ኣለና እሞ እዚ ኩሉ ቫራይቲ ሒዝካ ንስኻ ትኸይድ ስለ ዘለኻ ወለድና ከምዚኦም ድሓስቡ እንዳበልካ ግን ልዕሊ ኩሉ ልዕሊ ኩሉ ናባና ትፅቢት ኣይትግበሩ። ልዕሊ ኩሉ ንሕና ቃልሲ ከነካይድ ከለና ኣቨሬጅ ዕድመ እንድሕር ነይሩ ኮይኑ ኣነ ዋላ እቶም መራሕትና 25 ዓመት እዩ ሰብ በዚ። ንሕና ወለድና ይገደሰና፣ ገለ ይገደሰና፣ ዓበይትና ይገደሰና፣ ዶክተራትና ይገደሰና፣ ብረት ተሰኪምና ኮይንና በቲ ድዩ በቲ ድዩ እቲ ነፃነት መፂኡ እንድዩ እቲ ሓርነት እቲ ፍትሒ ኣብ ህዝብና ክመፅእ እንድሕር ኮይኑ ከዓ ንስኹም ንኩሉ እንዳማዕደኹም ካብ ኩሉ እንዳቐሰምኩም ተመክሮ ኣይ ቲንክ ንዓና እንዳረኣኹም ክትከዱ የብልኩም እየ ዝብል። እታ ዓንተወይ ዝብላ ዝነበሩ እቶም ወጊድ ክንበሃል ወጊድ ተባሂልና ንስኹም ከዓ ሰውራኹም ንቕድሚት ሽኩም ዘርጊሕኩም ክትከዱ ተስፋ ኣለኒ። የቐንየለይ፣ የቐንየለይ፣ ክብሪ ይሃብካ። Thank you። ኣብ መወዳእታ ኣነ ለወባ እያ ዘለሃኒ ዓብድረዛቕ፣ ብግቡእ ኩሉ ክከታተሎ ስለ ዝኾንኩ ደሓር ኣነ ብኣጋጣሚ ኣብዚ ካልጋሪሲ ናይ ግሎባል ይኣክል ኣቦ ወንበር ናይ እቲኦም ግንባር ዝመርሑ ሓደ ሰብሲ ኣብዚ ካልጋሪ ረኺበ። ጥዑም እዝጊ እቲ ኣቦ ወንበር ናይ ግሎባል ይኣክል ምስ ኣዕለልክዎ ከም ነባር ተቃዋማይ ዝሰነቕክዎ ተስፋ ደረት ኣይነበሮን። ካልኦት መንእሰያት እውን በዓል ሰገድ ኣብ ሬድዮ ኤረና ዕላል መዛኑ ኢሎም ዝተኣኻኸቡ ምሁራት፣ ካልኦት በዓል ካፕቴን ኤርትራ ወይ ዳዊት፣ እዚ ሕጂ ዘሎ ግሎባል ይኣክል ዝመርሑ ዘለዉ ከይተረፈ እውን ዝራኸቦም ኣለውኒ። እዚኦም ኩላኩም ተመሳሳሊ ርእይቶ፣ ተጣባቂ ርእይቶ፣ ነዚ ነባር ተቃዋማይ ኢድን ጓንትን ኮይንኩም ክትሰርሑ ትደልዩ፣ ግን ፋሕ ኢልኩም ኣለኹም፣ ተዘሪእኹም ኣለኹም። እስኻትኩም ክትጫነዉ ሓይሊ ክትኮኑ ለወባ ኣለኒ። እንተ ክኢልኩም ነዞም ዝረቑሓልካ ዘለኹ ኣብቲ ጉባኤኹም ዓድምዎም። ተራኺብኩም ነገራዊ ሓይሊ ክትኮኑ ትኽእሉ ኢኹም ዝብል ለወባ እየ ከተሓላልፈልካ ዝደሊ። ሓደ ዓይነት ርእይቶ፣ ተመሳሳሊ መትከል ዘለኩም፣ ግን ኣብ በበይኑ ዳሳት ኣለኹም። እስኻትኩም ትጫነውሉ ገለ ነገር እንድሕር ፈጢርኩም ሓይሊ ክትኮኑ ኢኹም። ነዚ ነባር ተቃዋማይ ድማ ኣጸቢቕኩም ክትማርኽዎ ኢኹም። ብዝተረፈ ንኹሉ ትሕዝቶ ሎማዓንቲ ዘቕረብካዮ ግን ኩሎም ኢሎምኻ እዮም። እቲ ናይ መጨረሻ ዛዛሚ ዕድል ንዓኻ ክበካ እየ። ትፈደል። شكرا، شكرا. صراحة أنا كلمة أخيرة أقولها أنه أشكر مرة أخرى إدارة الغرفة، وأشكر كل المناضلين اللي موجودين، ما يقارب أكثر من 3 ساعات إحنا موجودين الآن. حقيقة اللقاء ده بالنسبة لي أنا، يعني أنا حاسس وكأنه أنا استفدت أكثر من أنه قدمت الورقة هذه يعني. فالنتيجة كانت الفائدة لي أنا أكثر، فعشان كده أنا أشكركم على الفرصة اللي أنتوا أعطيتوني لها وعلى الآراء القيمة اللي كانت موجودة. وبالعكس أنا حسيت بنفسي اليوم أنه صرت أقرب من زمان يعني. وطبيعي أنه المجتمع، يعني في مثل يستخدموه السودانيين بيقولوا: "اللي ما عنده كبير، اللي ما عنده قديم ما عنده جديد" يعني، واللي ما عنده كبير يشتري كبير، يقول يعني. فبالتالي انتوا التاريخ، انتوا يعني لما كنتوا شباب في أعمارنا احنا كنتوا بتنادلوا، كنتوا في الميدان، احنا قاعد ننادل في الميديا. فحتى يعني أنا أخجل أنه أجي قدامكم وأتكلم في قضايا وطنية بهذا الشكل، لأنه يعني لما كنتوا انتوا في أعماري كنتوا بتقدموا الوطن بالدم مش بالكلمة. فصراحة يعني أنتوا دخلتوا التاريخ من أوسع أبوابه، وهدفنا بالنسبة لنا كمان كجيل جديد أنه تكونوا في المقام الأول، مكانكم تكون محفوظة وتاريخكم يكون محفوظ. وكنا نتمنى الحوار هذا يتم الآن في داخل الوطن وليس في الغربة. كنا نتمنى اليوم تكونوا في داخل أريتريا ونستفيد من تجاربكم وأفكاركم هذه في داخل أريتريا، ولكن النظام الجائر اللي موجود في أريتريا حرمنا من هذه اللحظة. وعندنا أمل كبير أنه بإذن الله في وقت قريب جدا اللقاءات هذه تكون في داخل الوطن في كيفية بناء الدولة. نكون تجاوزنا مرحلة إسقاط النظام إلى مرحلة بناء الدولة، وإن شاء الله يعني بالوحدة وبالعمل الدؤوب نقدر نصل للهدف. والأمل كبير يعني، لأنه في الفترة الأخيرة بالذات أنه زي ما احنا شايفين الناس أصبحت فاهمة الوضع أكثر، والناس أصبحت فاهمة حتى مستقبل أريتريا ماشي كيف يعني، والناس بدأت تتنازل حتى من التعصبات اللي كانت عندها. والأشياء اللي احنا بنشوفها في الميديا هذه ما تمثل الشعب الأريتري ولا تمثل الشباب الأريتري. هذه مجموعات بتمثل نفسها وتعكس تربيتها أصلا، فبالتالي هذه ما لها أي تأثير يعني. فصراحة أنا أشكركم مرة ثانية وأقول لكم شكرا، وإن شاء الله يكون فرص ثانية نجتمع فيها ونتعلم منكم أكثر إن شاء الله. شكرا. أستاذ معشو، كلمة أخيرة بس كتوصية أبغى أقولها لأستاذ عبد الرازق. شو؟ أستاذ عبد الرازق، زي ما أنت شفت مثلا المجموعة أو الناس اللي موجودين هنا أكثرنا ناس يعني زي ما ذكرت يعني ناس خبرة وأعمارنا كبيرة والأشياء هذه عادة وجود غياب حنسب هايله، موجود غياب الشباب قلال اللي بيشاركوا معانا، واحنا زي ما في وجودك اليوم استفدنا كثير. فالشباب يا ريت والله، واللينك بنرسل لكم بصفة مستمرة، وعلى أساس تشجعوهم إنهم يحضروا الندوات هذه، يكونوا معانا، بالذات الندوة هذه يعني في حوار لوعي المشترك احنا نقدم بالتنويع كمان يعني في كل الأمور، حتى في أشياء اجتماعية، أشياء تخص الشباب، لنضالنا، للمشاكل الموجودة ما بين المعارضة، وكل شيء بنناقشها بعمق. فلذلك يا ريت لو تنضموا إلينا وتستفيدوا كثير، وإحنا نستفيد منكم كمان كثير. شكرا حبيبي. إن شاء الله، وهذا شرف لنا إن شاء الله. ክንዛዝም ኢና እቲ